شغل ها مکتب شد. اوه akay gül akay jalo dukşo ya hama kısa akay gül şaş akay jalo jon şaş akay gül yakınasa şeyler kadar kavatin da alek salon kuşa akay jalo lüzi saydı cuma hava tamam bu aşırına mere makajon ya akay jalo jon kadar kadar gayra şarkı da akay gül jalo jon ama akay gül buna ge bakda akay jon ben oz bu was turan bugün oyun mekin paran jon akay gül bavalloh billah خوب میشم نه خودم دست نشونم دیدم که زن زگی بخدا می بخدا akay gül jon sonu şuma kadar bخدا خوب میشه رفتیم نماز اکادون خوندم akay jalo jon sayxtar خانم اومدم اکادون اونجا افیل سانتر که نماز خوندم توی خونه رفتم وقت نافس اکادون سوالش وقت akay jalo jon سوالش وقت akay gül رقمی شش من درچی akay jalo رقمی سه من درچی akşam kar partimiz روز بچه‌ها نشستن دیگر با فکرم پاول می‌آیش برای چی اینا باشه میدونم اکو میدونم اخم میگیم او شهر صحرا چور پان akay شهر صحرا akay شهر نقش کن بریم شهر صحرا چور رقم پان بریم دارسی شهر نقشون هم کسا میدونم شهر پانانگو akay jalo jon ayma samimi نمیشه چیزی هم خالی داشته akay برادر جون خوشم اکدم برادر akay برادر رقمیان akay ما ات خفت دما باوری نداری نه akay جون ای نره akay jalo بریم akay برادر جون خوشم رقم یکی درام میگیریم بوزا سر میکنیم بخشش ها تون خای پارتون بوزی من پیش بر تو سخن که akay گیر تو سخن که دمیشه بکنم بتون شیدا akay برادر جون خوشم شری پران شما شیدا من دالش پلنگو میدونیم بوزیا سر میکنیم شما اکو یا قاکی میزنیم روز سعید جمعه هم اتونم مباران شروعینا میریم دالش میدونیم شر پلنگو میدونیم اکما میگیم سرش میکنیم او akay گرگالی جون akay جون فهمید akay گرگالی جون گفتی که پارتو بوزی من سر کن من گفتم شرینا گاب نه گفتم سخن که دمیشه کنم بولم دست بدون bu چی گفت معلومه میگم او akay بخا سلام علیکم akay بخا رقم یک دروژ گیریت akay تجیک یک درا گیریستان آن akay تجیک جون akay داوله هم رقمون پرشه شروینار میلیسته او شتامه گیریم بوزا ساوی که یکم خود میرم akay داوله جو سلام علیکم خوشم akay کاکت بانون شما akay جون هم اکثر شما بخشای ما تو هیچ کانترکت دری فیلسافی دی akay هر جمعه میخوام بتونم مثلا روز سعید جمعه مطمئن بورا اومد akay برادر اومد میریم گیر هول اکو رقمون خالی میشه اون دو رقمی فقط تست خالی میشه من خستم میکنه شرینا سالش میکنه شیر پلنگو akay رومانیان سلام علیکم بله akay اون چخ تاکت جکی من اکو بودن akay رومانیان خوشون akay داولا بجو akay بخیر akay میری داشتی هم اکثر شو شرینا زنده سربارند خانواده‌اش هم در دوری و هم در پسری من داشت این ناتون شرینا شون اکو هم اکثر شون akay رو تو سلام میکنیم میریم در دارشی tamam باید akay بندر روما اول akay تجیکی خدا کنیم akay روما من دارشی تو سوال میکنیم شرینا تو در کلیم برو یعنی یکم تو روما تو میریم دارشی اومد اکو اومده تایم کدوم پول پارتن شرینا پول تو میاد من دارش هم اکثر شوش پرانو زنده و سربراند خانواده‌اش زنده و akay روما جو شون اکو هم اکثر شون بخشش کی کانترکت این روز جداد کننده بگیم بیسوری رو جداد کننده بیسوری رو بکناش کنات کنن دارشی این نه کنه
بریم رقم یک. میرسیم اکای تجکی جون، اکای دوابی جون، اکای روما جون میرسیم. بازی را سر میکسد فرید. زنده باش اکای روما جون. شما نمکسد. اکای گرگ رقم 6500 اکای گرگ مو او 1900 دیگه شمونا میریم دارشی. اکای جلود 1900 دیگه شمونا میریم دارشی. اکای شیر 45 اکای 600 دیگه شمونا میریم دارشی. اکای باخر رقم یک رقم دو اکای باخر رقم دو 400 پافتای انا 200 رو دیگه شمونا میریم دارشی. رقم شد یا رقم دو رقم سه رقم چهار رقم پنج شش رقم. اکای بارودار رقم هفت اکای بارودار رقم 600 پافتی 500 دیگه ماکا. بریم اون رقم جلوجون شیر دیگه کجا ما دوخی پرید کنیم. بریم خشک پالانکو رقم یک بکشویم. یک 20 دو 22 رقم سه شیرینه 10 رقم 4 20 رقم 5 21 رقم 6 21 رقم 7 22. اکو مرحمت وارم دوشه پالانو 300 روبلی صاحبان رقم مرحمت رفتن دارش. اکو وارش رقم 2 رقم 7 300 مرحمت کجونه ما 6 اکای گرگانه دروریم اکای گرگ رقم 6 میرین دارشی. صاحبان رقمو شیر نه 4 و 5 ناره شیر 4 و 5 اکای دمی رکتا اکای جلود رقم 3 اکای جلود رقم 3 اکای بخیر یک پاس تجکی رقم 1 اکای تجکی رقم 1 میرین دارش. همه کسا شان شیر پالانگو زنده و سربالان باشین. همه دان بود دوری میرین دارشی. اکای تجکی میپارتن شیرینات میرین شان اکو همه کسا شان شیر پالانگو دونی شان رقم طرف کس میدن حضور اشتا اوشا اکای شیر نه رکت همی کشون اکای 200 دوری اکای 400 دوری 200 گمی پارتن میرین دارشی. زنده و سربالان شیر پالانگو همه دا بود دوری و همه دا پیشایی میرین شان اکو همه کسا شده. اوه رقم دو خیلی 500 کی میره اکا میگم رقم دو خیلی 500 کی میره و هزار و 800 اوش رقم دو نشون داد رقم سه میریم رفتن دلشی 3 4 5 6 7 8 9 10 میریم دلش اکا گیر رقم 6 وقت اونا 600 دیگر رقم 4 5 اکا شیر شما 400 پافتی بود 200 رو دیگر رقم سه اکای جلوجون در رقم سه اکای خانه 600 رو دیگر رقم یا اکای تجکی اوش پول دومکا بریم هم اکا سخشان شای پالانگو و زنده و سربالان وشه هزار رمت کنید در بار مونید اکا آمده میکفانی شای پالانگو اگه اونسونی بریم بکفانی شای نه اگه اونسونی بریم اوه اگه بریم میکفانی خشای نه همه در اوش شای پالانگو 1800 رو لکه شای نرمه نکرد 4 و 5 پاپای گم نیست شیری سهرو 4 و 5 میگه پاپای تمام اکای 4 و 5 پاپای خده من دارشی رقمی سه اکای جلود 22 4 یک دو 500 اوکی 20 یک دو 500 اوکی شینا رقم 5 20 رقم 6 یک دو اوکی بدای 20 رقم 7 20 رقم 1 12 رقم 2 11 اکادم بگو رقم 3 اوشتاکر رقم شو بریم رفتیم هم اکتا شد پالانگو زنده اکای جلوجون اوشتی چارشه نه شاید هم اکتا دوست بیو که هم بار شامگه من درچه یا رقص کنید با هم یا رقص کنید با هم اکای جلوج اوش آبار شده نه اوش آباره من درش هم اکتا شد زنده باشین
او میگیم شیطان او میگیم تو اکادمی علایتی شما چیگه میشون شما در اکوها مقصد شده زنده و سربالا موشه میره رقمی 13 رقمی 4 رفت میشه خوش چا اکوها میگیم زرگی و اوش شوه اکای جلو جان شیدن اوش او میگیم شیطان اما اکثر شما یفتیم اکای تیگر شیطان اکای گر شیطان 500 یه زنده و اکای جلو جان اکای جلو 800 10300 کارتا تا بوزی اکای شیر 45 او اکای بختیو او اکای برودار شیطان 400 برین دارش شما هم اکثر اکمی 4 10 جلاکی زنده و شیطان 5 20 اکمی شهر 22 اکمی 7 21 اما باشه تعمیم چپا شده اکمی 1 22 اکمی 2 10 اکمی 3 20 اما باشه چپا چکنه شده اینا میرم اکادمی 22 وارا میدونی شیطان وارا میدونی 300 روبل ایمیلیم دلشی شیرینم وارش رقمی 6 رقمی 1 کوه کوه برادر وارا میدونی 300 روبل شیطان میریم تا 3 ندارن گاب نیست ندارن که اکای برادر همینجایی اکای بخد جلو دکه 3 اکای بخد رقمی 2 میریم اکای شیر سهرو اکای شیر نار میگیره اکای شیر نار شیر سهرو مرحمت که وارا میگی شیر میدورویم شیر پلنگو میدورویم گاب نیست که خلوش اخید نگیرتا اکای برادر همینجایی اکای برادر اکای شیر سهرو پاس میگه بسیم برا باشه نه اکای بخدو خود رکتا میکنی او نمیگی ته هفته دگیرتان تجرکه هفته گیرتان میرین تجرکه رقمی هفت اکای دولت بیگ 4 و 5 دواره کدامش میگیری شیر نه وارا 300 روبل اکای دولت بیگ 4 و 5 کدامش تو شیر نه 4 و 5 4 و 5 5 4 خویمون میریم دالشی میریم ها نبود بوی شیطان کدام اوشا 1500 رقمی 4 خویمون شیرینم تجرکه رقمی که اکو رقمی 4 خویمون میریم دالشی کس او گوه نمیدونم کس او گوه پاید باکس نمو او اکای تجرکه اکای گل بگو تو شغل شکنه شیرینم اکای گل چلا یه باشه تاریخ کن میریم دالشی زینده و شیرینم ها اکثر شن دوست اون باشه او اکای روش چور تمام اکا چور پا پختو اکای شیر سارو 4 و 5 دواره میگی شیر نه شیر سارو 4 و 5 دواره میگی اول اکای رو مجموع سور چی میگه اکا جمع میرین اکا میشنشون چون اکا میهاف میرین نه بوشه میدارشون اکای رو با چور اکتر شیر نه اکای رو مجموع چور اکتر میشه شیر پالنجون میرین دارش هم اکتر شونید اکای جلال رقمی 3 اکای جلال رقمی 3 ده ازور او نونه شیرن رقمی ده اکای بخا پول او شیرن رقمی هم اکای تو تجربه رقمی میکنیم اکای دولت ویگ 700 پاوی چلاست بهتر بس دست پدی دست چی تمور چی استغفرالله که تمور والله نیست از دست بعد که اکای خالی ما هیچ چیزی باور نمیکنم تمور شدن اکای دولت ویگ رقمی اکای دولت ویگ رقمی 5 اختار 400 روبل دیگر دونه دست ما بره دلشی اکای تجربه جان کو چانس پارت شدن او تجربه 300 پارت او میشین اکای رو ماجون چور اختار اکتا چور گنو اکای رو ماجون چور اختار به میکا فونشن اکتا کشیدن به شما کجون شما هم اکتا اکو ماده شدن به هم اکتا شون شد پرانگو این نار توم زنده باشین سلامت باشین خشون او میگه من دلشی اکو می اکای رو ما خلاص گیر اکای دولت جو دبوزی پاسو خلاص که خوله میشه شد صبر میکنین یکم تجربه دیم خطا کنیم اکای سوم اکای رو ما
Akay Roma akay teceken ücren şer palango. Akay Roma akay teceken ücren şerina. Birên ya gonsîn birên şer palango. Akay dağlavî xeter xema ve gonsîn bira. Haf bira gonsîn şerina. Birên ya gonsîn. Akay teceken bira xetam gas. Akay dağlavî nemiga. Birên ya gonsîn za pas birên. Haf xeterken kimira akay Roma amcê şerina. Sol kaçarsa kimira. Birên kapının şerina. Çeşit. Akay barodardom hiç ne çorsadır da varones ki bulurum taşıyla. Se خود رفتن همین فایده باشه. چرا با که درسته. هفت. یوزده akay barodardom نتیجه şeyler. دو چور ششتاده اوکی بریم. یک. 20. دو خطی چور میاد şeyler. چور هفت falan ama şimdi dur. دو. 20. Okuyun buna ne gifti ki akacon dalı boş bir dur. Akami say. Da. Akami çor. Sivsey. Panç. Bistiyar. Şaş. Bistiyar. Şaşkal akay tebrik. او شاکای روماجان 1300 بود. بله 1200 دست ما داشت فعلا. اکای تجربه دست ما 600 دوری. اکای دعوی دست ما 400 دوری. اکای میاد که دو پاسپوری شدن. اکای با خرخه میاد که دو پاسپوری. میری دلشی. اکای 5. اکای با خرخه میاد که دو پاسپوری شدن. پاس تجربه رقم بگی اکای دولت بگی رقم بگین شدن. اکای تجربه رقم میاد که در رقم بگین شد پلنگو. اکای انا دولت رقم بگیرین. 4 5 پاسپور گام نیست. میری دلشی. اکای با خجون خشون اکای. اکای گری 400 شدن. اکای جلو 1900 شدن. اکای شهر 4 5 شهر پلنجون. راکت شدن. خوشگی. اکای تجربه اکای شهرجون یا رقم بگین شد پلنگو. اول درآمد ما در رقمتون خدمت دونید برای کارتان پرشا بازی رفتن سر کردنش. دیم ده رقمتون بچه‌ها دم جان تجربه رقم بگی با خودش رقم دیگه میتون بچه‌ها بدون موضوع شیر نه بازی ما در کنی شد پلنجون. من دارشی. تو تیم بازی رقم تجربه یک من اکل تجربه مون رقم یک گیرتا گاب نیست. اکجون رقم یک اختر 500 دیگه دونا. اکل برادر 300 اکل دولت به داخل درامتون شیر نه. اکل دولت به رقم درامتون شیر نه. انا میمونتاس 300 روبل دیگه من دارشی. اکل دولت به داخل اکل روماجان خود دست ما 1200 دور شیر نه. میرم اکو هم دادبود بولی هم مدا پیشایی اکل 4 5 اکل تکجون 400 200 دیگه. اکای دولت بگ جا اختر شد پلنجون رقمی دخشان همه کسا. رقم 5 22 6 20 7 اکای برادرم 7 10 رقم 1 21 رقم 2 22 رقم 3 20 رقم 4 21 اکادون مرحمت برامده بوسه خرید سویگو رقم مرحمت ده اختر که دولبه افیره پیش شدند میریم اکو وارا 300 روی رفتیم شروع نار همه کسا شمالی وارش رقمی 2 رقمی 5 میریم 4 3 1 6 سارو 4 تجربه رقمی 1 اکای جلون رقمی 3 اکای گرگالی رقمی 6 گرگالی رقمی 6 7 چانسو دورا اکای برادر رقمی 7 بدرو منسون اکای برادر رقمی 7 برین شای پلنگو قدم بده 1800 آش بدن شوا او بگیم این درس رقمی 6 آش شوا کدوم را آش شوا برین دگونسون برین شیرینه
برین یک آوسمی کس میره اوشایا قطع که میره پانسد شیر پرانگو رقم یا پانسد خطمه که میره و او نمیگه اکه تجه که او اکه گل او کارتون بیتا اکه رو ما همجه شیر نه اکه رو ما جون همجه شیر پران میرین دارش رقم شاش اوشا 1200 روز کدوم میزنه 1800 روز کدوم میزنه میرین دارشی رقم 4 اکه شیر صد پارتون شیر نه تجه که اکه دسته دیگر میمونه اکه جلو جون در رقم صدقه او 1600 میمونه رقم 6 اکه گرگ او گرگ اون صد دیگر شونه رقم 7 اکه برادر او او میمونه نره اکه روماجون 1 2 3 4 5 هم کساف شون شد اکه روماجون چلا چخره چلا شده چلا او کوروما را چلا چخره تعریف کوفی اکه روما اوج برین رقم 7 البس هفنی 5 شده رقم 6 توی بریم کدوم میده تا اینجا زنده و شاکر روما قیمت اخیر نمیشه ارزونه رقم 6 بریم رقم 6 11 رقم 7 20 1 22 رقم 2 شون اکو 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 هم اکثر شون شد پالانگو زینده و بود باشین 30 5 6 نرو شو اکا من دارشی او اکا جمشد سلام علیکم خوشون اکا جمشد جون شیدر اکا جمشد سوزی شو اکا میونه 20 رقم 5 کرد او شو اکا 6 سلام من دارشی رقم 6 اکای برادر پاستور اکای برادر میره دارش اکای برادر پاستور اکا شون هم اکسا شد پالانگو زینده سلبالان و سنابول شد هم در بود بوری و هم در پاستوری میره دارشی رقمی 7 پاستور اکا جون نباشد اکای رامتون بود اکای برادر پاستوری رقمی 7 اکای شمشو جون سلام علیکم نرد بیرون خوشما اکا جون اکای علی جون خوشما اکای داود شبیس اکای علی جون میسه میشوان اکای روما 7 اکسل میره دارشی Soy düşerse hafif dakika rometin. Akay şuracan kuşan şeyine ali ham akta kuşan şey parango verin. Akay gırk şey paran o akay jalot şey paran 1600 ve 1500. Ve ham aksa akay şey 1500 ve 100 minutli. Teceka kalon sad. Akay barodar ne sakamın. Akay Roma rakami haf şeyine 1100 nakacım. Akay davlatbek 200 nakar. Reşit hoygo. Tamam akay şamşocu meyse o çakıt nabat akay şamşod. اکای جمع شدن اکای علیا اکای شمشون شده رقم 6 20 میرسیم خالی بشم و جنگ شد پالانگو 7 22 یا گابریس 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 شدن 20 اکادونو گویا برای دیگر رقمی 7 رقمی برای هم مرحمت شد پالانگو 300 دلمی شدن هم اکسا خوش اومدین روزی ساعت جمعه ده هم تا بردم بولاک شد او مگه میره 300 برا میره برا درور اکو 300 مرحمت سویبو رقمو اکا جالود سه اکا عجب او اکا سینی پریوت او شون اکا جنوی ما هم اکسا شونه اکای شیر 4 و 5 اکای عجب بود و خطی تو گپ چپ دیگه کرد اکای گرگ رقم 6 رقم 2 دوباره خالی مونده اکای دولت بگ مدرو شینا رقم 2 سویبوش اکای دولت بگ در کی میگه شینا بازی پراشا بزنیم بریم علیک سلام اکای عجب خوشون اکا جون بعد چی گفتید بخیرم تا دمو خالی شینا میرم اکو رقم 2 دوباره خالی اکای گرگ درگیری گرگ شما اکو شما ده شی پالانگو دوباره
زنده و سربلند باشین، آباد باشین. همه کسا خوش آمده اکجانو. او میگیم بریم شیطلنگو او میگیم. اکای تجربه اکای رجا اترا بیره کیسیم. اکای رجا اترا بیره کیسیم. هفت نشون و رقم یک میریم. همه را بود دوری و همه را پشایی. کس میدن آشنا شیطلنگو. خوش آمده اکجانو تکه. اکو نه گرد. اکو که یلاکی رو زن شیطلنگو یلاکی. اکجان ما یلاکی میزن شروع ناری یلاکی میزن. اکای رجا اون لایک زدی. اکای روما اکای تجربه اکای گرد از همون رایکو زدن. یک میریم. اکای سینی خوش آمده اکای سینی همینجا شیطلنگ. سینی پریوت همینجا شیطلنگ خوش آمده اکجان. من دالشی. رقم میشه اکای جلوت شد. پناه 1500 داشت 1200 شیطلنگ. اکای شیر 1500 داشت 900 شیطلنگ. اکای گرگ 1400 شیطلنگ. خوش آمده اکو ها ما کسا خوش آمده زنده و سر هوا اکا سینی جو میرسه و چاکت میره ناباد میرسه بود میکن شیطلنگ. مرا تکو اکای سینی جو صبر میکن. میریم. رقم یک 11 2 11 سه بلک کارتا پاری بیستم میکنه. اینه مثل داستان که میمون شیطلنگ اینه بویش اون کارتا غلقه ابرا نمیگن شیطلنگ. bu sefer de bıçağın geçmişim vereyim. Ne kadar geçip çift. 20. Benim davranışı. Rakam 4. 10. 5. 20. 42. 12. 7. 20. Yavaş şu yap şu. 20. 11 parید 11 parید 11 parید 20 won 20 won. Bana 600 rubli şerine. Arkadaşım bana 600 rubli marhama şerine. Bana میدونیم رقم 3 رقم 5 رقم 1 7 ورقم 600 مرحمت. Odamı ben aymaydın odamı durun aymaydın. Şunu şirpalango meri. 6 7 akay bir رقم 6 ادرو vardı. Beni dalşi. 600 مرحمت odamı bölüm ki budun şerine. شما در کوه مکساخ شما نمیدونیم چه پلنگو برای 600 روبلی 1 2 4 soyboş tecekaka pası şerinar akay teceke pası şer palan megan çora pap kime gel çora pap yak pas در odamı bir aymaydın var hama şerinar akay şer çora pap mı gidiyor toka mı geçer akay şer çor toka mı pap aka akay şer çor pap toka şerinar akay şey çor tokayo pap çora bigiri ya ka pap kime ga pap akay barda pap bigiri rakam çora çor pap kata akay roma meri akay roma kata akay şer papan ya kıdı şerina rakam ya kıdı kime ga ya ka pap kime ga şer papan kata akay ana teceke rakam ya ka ki pap me ga şer palango kata akay teceke ve dalşi ما اکای سینی 5 اسیا پاب گیرتن سینی رقم یک پاب گیرتن دو ماه خولی مونتا شد پلنگو تجکه پاب دادم شورا پاب دادن شروع مرین رقم 2 دواره 600 خولی مرحمت شروع اکو رقمی باشم مرحمت رقم 2 دواره 600 دلار خولی یک مرین دارش شما اکو هم اکثر شما دین ای زنده و سربلند خانواده باشم هم اکثر شما دین مرین اکای گرگلی درا گیرتن انا هست همون 3600 اشار کدوم رقم 4 میشه پلنگو شما نکو شما نه در کدوم سرتا یا لایکی شو شده میرین دالش زنده و سربلند باشین پس مثلا 3600 اشار برین شد پلنگو برین
زنده و شکوی ما همه کسک شما دیم دوست اون باشد که گیرد دست دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست میرین دلش شیرینه شما در کجانو همه دا برد دوری و همه دا پیشروی میرین دلشی بولشی میشون شما در کجانو میرین دلشی میرین شیرینه همه کسک شما دیم چیشی اکر برادر هیچ خطا پاس کنه شد اخیران اگزی دواره بودو بعد دمون باید وارش تسلوش کارتا نده پاس کنه کجا نبودی رقمی سه رقمی چون سه دو شرسا او شاید کدام میزن شیرینه شما همه کسک شما میبرین اگه اوسیمید اکر گیر رقمی شش رقمی در گیرتی شیرینه اکر هزار دیگه پاورتی شیرینه هزار پاور 400 دوشی 200 دیگه دونه اکر جون رقمی 4 اکری شیر اکر 300 میلیون بکنن 600 دونه اکر روماجو اکر 300 میلیون بکنن 800 دونه شیرینه پاپل دکاز رقمی اکر سینی اکر 300 میلیون بکنن اکر سینی 1800 دیگه دست ما دوشی شیرینه 1500 میمونه میرین دالشی 1500 میمونه انا اکر تجکی خود 200 میپارتوی اکر تجکی 200 میپارتو شیرینه میکفونیمش میریم همه کسک شون شد پالنگو زنده و سربلند باشیم همه کسک شما دین کس میده او 1600 اکر تجکی همجا میکفونیش رکتش با رقمی 4 اکی دیوزن پاپان میریم اکو میکفون اکر تجکی جو میکفون با رکتش شده همجا که بکفونیم شد رقمی 4 پاپای 21 5 خیش دواره بود 5 12 6 اکر گرگون اکر اوکی گرم رقمی 6 اکر گرگون 20 7 20 یک هم پاپای 1 11 رقمی 2 21 رقمی 3 31 اوشا رقمی 3 رقمی 4 میریم او میگیم شیروی نه اوشا اکر میگیم میرین دالش تجکه رقمی 1 پاپای شیرینه میرین اخیر دوما رقمی 3 با 31 دست برمیون شکنید اکر جانو اوشا اکر میرین دالشی شما اکر جانو من زنده شد شما اکر دوست اون باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست او میگیم دالشی اوشا اکر جالب اوشا شد میرین دالشی رقمی 4 اکر جالب کن همجی هستی جالب اکر میرین زنده باشه اکر جانو من میرین هم اکسا شما رقمی 3 رقمی 4 رفتیم اکر سینیور مثل رقم خورمشا بود میکنیم تجکه رقمی کشید نه میرین دالش اکر تجکه رقمی میکنیم رقمی 6 اکر گرگ 100 دیگر دونه اکر جالب 1200 4800 4700 دیگر دونه شیرینه اکر 6 4 5 400 دیگر دونه شیرینه تجکه اکر رکت هم میکنیم اکر روماجون 700 دونه شیرینه اکر دولابک 100 دونه شیرینه بریم اکر رکت هم میکنیم اکر مورا چانس می اکر مورا شون شیرینه بوزی 100 روبه شیرینه بوزی 100 روبه اکر تجکه 300 پافی اوشنیم چون اکر مورا اکر سپارت دواسا اکر جواجو من خوز میرود 4 شیرینه 22 5 شیرینه 11 6 شیرینه 10 7 شیرینه 11 1 شیرینه 11 2 10 3 20 4 و شاکر رقم پامین دلش او مگه میریم شما اکو که اکر انا تجکرون خیلی دوست داشتی شما اکو یا راکی شامل داشت 7 گلی سوخان کاکاجو سوخان که میریم اکر گرگ مثلا تو او بودی او نمیگی برکتون میپره برین داشتی مرا تی
اکای سینی خالی شاه ولی اکای شوگات های اکای شوگات اکای شامشود همجایی اکای شوگات اکای شامشود نباشد اکای سینی میتونید شما در کدام هم اکسف شما دارید رقمی 14 رقمی 5 14 نمیشه اون اگه دارین دلش نه او اکای شامشود میتونید رقم خلوشم او اکای علی جان همینجا نه بخدام اکای شامشود تو گفت ما دو وجدان میکرد اکای گل او اکای جالو شیرپران 3000 تا پاردم 1600 اکای شیر 400 داری 800 تجکی 100 دیگه دونا اکای روما شیرپران 600 دیگه دونا اکای دولت او مشه نه شون هم کسا اکای سینو شون اکجون 6 پاس bu şaka gir poli pas şeyler. Dast nesay çaka gir. Mere dalşi. 5 11 6 11 جا مد اکای گیر جون ها hol mesela خیلی خیلی 20 yak 20 yak اکای şura amca kajun 2 20 3 20 yak اکای şura amca kajun 4 20 اکادون bu akşam kişi 20 yak 20 yak İrame gireyim Vara mı dönüm arhama rakam yak rakam ise şaş ayakta rakam şura da buzu praso holi ku vara gizarın kami amun magat khonash bej kase amna gya vara yana diya kay gir bad avu bugi varash rakam ise beren dalshi aydım verin vara mı dönüm şey palango vara mı dönüm akadonu ma şoma da ko ham aksak şoma zinda boşun yad gag akay gali posli pazar kim ki nasıl megan ko se azod raf shash haf merin akay romo shash rakam romo haf akay ana ali rakam shash merin dalshi rakam 2 4 5 soyboş vara drom marhamat akay şer saro medrul vara akajon rakam 2 shasha soyboş gibi akay ali jon shasha soyboş akay gir rakam shash raketa kam 2 sata 4 5 akay ali dira shash dira da vara butun şerna şer 4 5 akay ali dira da vara butun şerna akay gir sen partin akay ali dira butun mut da vara o rastı ya kunjay kapat akay ali jon da vara shash soyboş giri Megam partom dira da vara butun şerna Eren davet zavudi plato agar nazan shash akol badi vara uzan vara egzaronde sasherna zavudi plato ya pas شان اکجانو زنده باشه شعر نه شان تو سوی بشگیر بخود زبار اکجان وای در بودی پاسو اگر نزنم پاس ول برا درما در اکال جون در دوباره بتون شعر نه پلوبه رقم خولی هست اکجان در بودی پاسو در برای مکا او بودی بتون یا شاشا در بودی پاسو بتون در اکجان میری شان اکو هم اکثر شان یا لایکی فقط یا لایکی میری دارشی اکال جون در بتون شعر نه Oy kar karına kadar kes kilometre şöyle benim derlişi. Kasmada o şaşı parango. Dememişim. Akay sinodra da vara mı şeyna. Vara se sadrubli. Akay sinodra da vara se sadrubla mı aka. Dra da vara ne? Se sadrubli dra kime gel şey parango. Akay sini dra bigim da vara şeyna. Dı khola da vara se sadrubla şeyna. Na boşa me vara kamisar gani. Akay sini utan mara gir. Beni derlişi. Sini rakami dı. Sini rakami dı. Merin dalışi. Merin. Rakami haf akay roma. Akay roma rakami haf akajon se sad muna şerinar. Akay gir o. Akay şeri sahro. Sad şerinar. Akay sini. Akay khid 1500 mundagi unta 1200 rubl digar şerinar. Merin dalışi. Khay kas medan osh badan şaşer parango 1800 rubl. Raftem rakami dı. Hamada burd bori. Rakami dı. دو چور پاب میره شرینا دو چور پاب میره دو چور پاب 500 کم میگم میریم
جواب اکل متن میکفونیم نه رقمی دو دا رقمی سه بسیار اکل خطی یکم اون خط طول زنده رفتن رنگ اکل گیر گنه میره چور بسیار پنج یازده شش ده هفت سی و یک بیست رقم هفت او شاکر رو باجون 500 رقم یک میتیم میریم خشونی آن اکل شه اکل علی رقم شش دوازده پلاسوی اکتر اکل دولت بگ رقم دو پاکتوری اکل علی رقم شش دوازده پلاسوی اکتر شیرن تمام اکل شهرات رقم یک شش اکتر توی شش انا اکل رو باجون او شش شیرن اکل دولت بگ رقم دو پاکتوری اکل دولت بگ اکل علی جون سوز رفرنس شیرن اکل دولت بگ پاکتوری شیرن رقم دو او اکل سفر سلام علیکم خوشان رخجون توضیح خوب کن میرن دلشی ماشی تمام اکل بعد خدمت اکل نیوز دستان رقمتون دو خوری عرف که شام شد داخلتون یک هفت رقم یک میری هم اکل شروع نار که باشین اکل دولبه جوانت اکل شام شد اکل سفردون خود خولی است که میشاشین اکل گرجون اکجون ما خوشان در رقم صدقه شیر نار اکل علی رقم شش 900 اونا اکل جلال شیرپانه 1500 اکل شیر سارا او تجکه اکل 500 اکل روما 300 دوش 1500 اکل جون اکل دولت بیگ پافتور اکل جون تو اکل تیگل جون سلام علیکم اولی بیسی اکل شمشود اکل تیگل جون خوشان اکل جون اکل شمشود درامگیر شیرنر بعد اکل شمشود اکل سینیه اکل شمشود رقم درامگیر اکل جون دابوزی پلاستوی اکل شمشود را دابوزی پلاستو رقمو خولی میشن با شیر پالانگو بادن خود افکر مگر از انا دنی اکل سینی رقمی دو میرین دالشی اکل سینی رقمی دو اخیر اکل جون اکل سینی درامتون 1200 دوشه 1100 روبل دیگر دونا میرین دالشی اکل تیگو جون صدیق با اکل جون سلامتی و سوز تینج همان است کور برو تینجا که میرین رقم یک خشون اکل جون ما اکل شمشود پول پارتو تایراک بسته خولی رقم بو خولی میشن رقم یک شیرینار 22 رقمی دو دا اکل تیگی جون خشون شیرینار روز ساید جمعه برک جون رقمی سه 20 رقمی چهار 21 رقمی 5 12 رقمی 6 21 رقمی 7 10 رقمی یک او شان رقم دو رفتی شما در کوه هم اکثر شما زنده و سربلند و خانواشه همه در بود بوری و پیشروی تا در خوغون شرپلنگون نرفتم بینم افتار اکی شیر اکی تا میرین دلشی اکی شمشو جون پرت تغییر اگه بس کمی رس کم دورین فقط بجنگین یک او شانه رقمی دو میرین اکی تیگر جون در اکان فقط او چیر دوانو تا شیر نه میرین دلشی شما در کوه هم اکثر شما زنده و سربلند باشه میرین دلشی شدی این هم تو میشه نه میرین شده رقمی های رفتیم تجکه اوکو اشوا شیرینه اشوا میرین دلشی هم اکنوری اکی علی جون 800 رقمی شد اکی جلو جون 1400 شیرین اکی شیر اکی تا اکی تجکه 1000 شیرینه اکی روما جون 1400 شیرینه سینی اکی 1000 شیرینه میریم خشان اکی جون ما هم اکی سخت شانیم اکی شیر می پارتون شیرینه رقمی 42 خشان اکی هم مکسا اکی 200 پارتون اوش نیم رفتیم رقمی 2 رقمی 2 31 رقمی 3 20 رقمی 4 شیرینه 20 رقمی 5 رقمی 5 20 شیرینه رقمی 6 21 بعد یک آدم دیگر که سفر جون رقمی 7 21
رقمی 1 22 در که اکدون بو رقمی 2 او شما رقمی 3 اکد سفرجان به تو دیگه اودم دیگه سمی اکد شامشده میتونید داخل میتونید اکد سیگرا برین در جو در خبر رقم خود بشه میتونید برین اکد شیر پاختور شینا دو در رقم 3 هم در مورد دوری و هم مدت میشایی برین دالش شما در کجانو سیم добро کسی این داوش شینا دو در رقم 3 پاختور اکد شیر پاختور با ادمی رقم تمش شینا اکد سفر یه حال به خود بشه میتونید شینا یک شو نور اکد سفر سلامتی و چکن اکد برین دالش اکد شامشود هزار پاسی پول دوگه شینا کلود آمودگی کجام شما در اکمال طبقه هم اکثر شما نور دیدوتون تو ایسان شکل زنده و شکل دو زرسان اکم سه شما در اکمال هم اکثر شما دید آن اکمال شریپالانگو اکر علی جون 700 اکر جلود شریپان 1300 اکر شیر اکتا اکر تجکر شریپان 100 اکر روما شریپان 1300 اکر سین شریپان 1500 1002 شکر اکر شیر اکر شامشو 1000 دونگه اکر جون که اکر شیر پارتا میریم میکرفونی بوزه دومیتی خشون اکو ای هوا تا زمین ندستکم نازنینم بریم اکر شیر سهروک جوشو شیر پاران اکر شیر سهروک بریم اکر شیر جوشی اکر علی وارا نیست کجا راست شیر نه اکر علی وارا بود شیر باش ایفیل پیش اکر علی ها اکر ایفیل قبوله جو اکر شیر سهروک جوش اکر اکر شیر نباشه کارتون پاس کن شیر نه اکر شیر نباشه کارتون پاس کن اکر جون اکر سفرهای خود رقم تو شیر نه نیست اکر شیر سهروک خیلی اکر جون جدا کنم اودم پول پارو داونه پارو شیر نه اکر جون ما بریم اکر شامشود همجا شیر نه اکر شامشود ای 4 و 5 رقم شبیه اکر جون اکر شامشود ای 4 و 5 رقم میگه اکر 5 بریم دالشی اکر شامشود از کن 5 اکر 5 گیر رقم پر شد بریم اکر شامشود 5 900 اکر سفر 4 بریم دالشی اکر سفر رقم 4 بوزه بولا رقم کنیم بریم دالشی رقم 3 اکر شیرون چکار که خیلی پرفتی با رقم تشهید نه اکر جون رقم 3 20 اکر سفر 4 اکتر اکتر کنم گریم 4 20 5 20 6 20 7 22 1 20 2 33 او شارخه میده با امیده نوی تتدان دو دا او شمایی اکر سفرجون به پارتوی خشون در کوه هم اکسا زنده و سربارم اکر شیرجون خد همیده مکمه پارتوی لو با رقم خونش موضوع کن شیرجون چی بیت اکر جون اکر جون ما خشون دید سینی رقم میده اکتر شیرجون دو اکتر اکر و دامه رقم ایتن بودی کنم شیرجون همه بودی کنم برای دالش زنده و سربارم باشین همه تا بود بوری او بگه بریم خشون اکر سفرجون اکتر زنده باشه خدونه من همه در بود بوری رفته رقم دو دادن رقم سه بریم کاس بدن اوشی بدن شما بریم او با اهمیت نوی کسی ما مخدوم اما کمیر اکر علی جون شیپانان 600 اکر جلو جون شیپانان 1200 شیرینان اکر شامشود 800 شیرینان تجکر اکر 800 شیرینان اکر روما جون اکر جون 1200 شیرینان اکر سینی شیرینان 2000 اکر اکر سفر جون 500 600 پاپی نری دالش اکر سفر آمد اکر جون 500 دادم 3 10 4 31 5 12 6 20 7 20 1 22
د دا رقم 4 اوش رقم 5 رفتیم شون در شوی پالانگو 5 گلی توستن گاب نزد رقم 5 ایدولچا همه کشن شرینا 5 کولیش میکنه اکای تیگر همینجا شرینا اکایی که اوچا میگم من ایسه اوچا رو مونو پیمیره شون اکو هم اکتا شون شوی پالانگو زنده و تربالان باشین شون آباد باشین او میگه میریم دلش این نه تو شرینا گل دا بولو تریزا ساختن نوسنا خوش میجاش بولزا میریم دلشی شخص رخت شگلگی گاب نیست اکای علیش سخن کنش فقط شوی پالانگو سخن کنش هفته تیاکا اوه هیچ که پاس نکنه شرینا هیچ که پاس نکنه شرینا میریم اکای علی جون شیپان 500 اکای جلال جون شیپان 1100 شرینا اکای شمشود 800 دوش شیپان جون 700 شرینا تجکه اکای 700 شرینا اکای روما شیپان 1100 شرینا اکای سینی 1900 شرینا اکای سفر جون 500 دوش 1000 شرینا اوش اکای سفر او میگیم میریم رقم 5 رجب کجا شد 5 10 اکای سفر رجب کجا شد 6 20 7 10 1 22 2 12 3 20 4 20 اکانونو بور رقمی یک اوشا رقم زرافی خشون رکو ها وقتا شونه زنده و سربلند و خانوادشون او نرسو میشرینا جانونا پاهاش دستی تاگزت ریدیش ili yediş verin dalış خشون رکو ها وقتا شونه یک زرده من رقمی ده زنده و سربلند و خانوادشون همه دا بور دوری شرینا همه دا بور دوری و همه دا پشتاوی verin dalış زنده و شکرانو هر کی مورو یاد کرد آسمون زخم دوگون تا تمونه دوستان رو گونه کنید کو اکادون یلاکی شان شرینا یلاکی رقم یا رقم درافت شرینا اوش اکایی کجکی مونو بگیم اکای رقم شان شیپان 400 اکای جلال جو شیپان 1000 شرینا اکای شمشود 600 شرینا تجکی شیپان 700 و 1200 شرینا اکای روماجون 1000 شرینا اکای سینی 1800 شرینا اکای سفر 900 شرینا برین دالش خشون هم اکسا رقمی 2 11 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 20 1 بو 22 بالاش شی پالانگو مرحمت رقم 1 رقمی 2 3 اکای جلال مو قطع کت تجکمو برکه باشده 22 بله برادرو مرحمت او بالاش رقمی 3 و رقمی 1 کو است سدی برام دوریم میریم دلشی اکای شمشود اکای روما بله برادرو مرحمت اکای سینی بله 4 و 6 سوی boş 6 اکای سفر همجایی اکای علی رقمی 6 اکای سینی رقمی 2 اکای روما رقمی 7 رقم 5 اکای شمشود 5 اکای سفر جوشی اکای سفر میریم دلشی رقمی 4 مون خلی مون تشه پالانگو 4 اکای سفر نیست رقمی 4 دواره خلی مون شرینا میدونیم اکادونو میدونیم برای بگیم شونه اکای شمشود همه 4 میگیره اگر جواب نیست و اگر از بگوید اکای شمشود رفت اکای شمشود اوزه نیست شرینا اوزه نیست اکا اکای سفر خیلی بیتا شرینا اکای سفر جو افیرا کم پیش میکن شرینا اکای سفر افیرا پیش میکن شرینا شونه اکادونو هم اکتا شده زنده و سربلند و خانوادشون همه را بور دوری و همه را تشنوی میریم یلاکی میزنیم دلش یلاکی نه اکادونو برین اگه اون سین شیط حالانگو برین اخوی اچه میرین کو اکادونو برین اگه اون سین چیگه میشه تا شرینا برین رقمی 6 اکای سفر اکای لیجون 100 دیگر در اکان سرخان
رقمی ده اکای سینی شرینار رقمی اونا 1500 شرینار. رقمی هفت اکای روما جون اکای جون اونا 700 گاد شرینار. رقمی 5 اکای شمشود 300 گاد شرینار. اکای سفر رقمی 4 600 گاد شرینار. مرخشون اکو هم اکسخشون یالاکی شا شرینار. یالاکی شا شر پالانگو یالاکی. مریم اکا جونوی ما. مریم. مکافونیم شروع مکافونیم شیر پالانگو کدوم میده آش تانشا. تایور باشین ایمیات توش تایورم. مریم دالشی. دو چور اوکی بدای یک هاف اوکی بدای مریم رقمی چور. دو چور پاپا 22. رقمی 5 خشون اکا جونوی ما 10. دو چور پاپ بریم 500 این نوش. کاری دو چور 500 رقمی 6. 10. هفت تیرافت 21 دو چور 500 پاپ بریم. رقمی 1 21. رقمی 2 19. رقمی 3 10. رقمی 4 اکای سفر روز تامین دالش. شما اکو هم اکثر شد زنده باشه 500 رقمی 2 میتونیم. او میگیم او شاکر میگیم زنده و کربلا باشه. شما اکا جنوم از 14 رقمی 5. اکای سینی پاپ کشید و اکتاش 500 نمی باید پاپ معنوش میشه تقسیم 500 هستم دو سه 500 که تموم 500 رقمی 7 500 رقمی 14 میتون دو چور اوکی شده دو هفت اوکی شده که سفر اکای دیشو سلام علیکم اکای دیشو رقم خوری نیست شده که میشود اکای سفر دو چور پاپ 500 شده تو دو چور اوکی کرگی در هر چون زد میتونم روید اکای بوا پیش اکاپونا دو چور اوکی کنیم اکاپونا شده نه مریم دالشی 500 رقم 7 همون تو اکای سفر تمام اکای علی رقم 6 شرپانان او اکای جلال رقم 3 شرپانان 900 اکای شمشو رقم 5 200 تجکه 1100 اکای روماجون 1100 شرینار 700 اکای سینی 1900 1500 کاره دبوری اکای سفر جمع 600 جمع 800 1400 1300 میمونن بین خشه پلانو هم اکساق شده اشتراک کرد رقم 5 20 شما رکو جمعه من رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 22 سلام علیکم او اکال شیلون شما خیلیون سوزش شیلون سلامتی و سوز تیرم و ناز رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 10 اکو مرحمه رقم 1 2 برکن سسانولی اکال شیل کورو بروز رقم جون شما شیلون رقم تحقیق شما دی وایش رقمی 2 مرحمه 300 روبلی رقمی 2 بریم اکای روما اکای جالود اکای روما هاف اکای جالود 3 اکای سفر 4 بریم اکای سفر 4 رقمو 65 سوی boş 65 سوی boş 65 varadro marhamat 365 اکای شامشو پاس میکنه اکای علیجون پاس میکنه شیرنار 6 درومان اکای علی 6 درومان اکای 5 خونت اکای جالود 5 گیر تای میره اکای جالود اکای 5 اکای جالود 35 میره در شکل اکای شامشو چند تا داده بودی پاسپورت سینی روما اکای شامشو بجوبی اکای شامشو 200 گرم میره درشی او شاکو مثلا رقمو خورده بشم به جنگ شیرنا 1800 او شاک کده بده هاخین برین اگه اون شیرنا برین اگه اون می شما دین هم اصلا شما کده ما زنده و تربلند و خوناباد و چه او میگن میره درش او میگن یک هاف 500 اوکی شده یک 6 500 اوکی میره اکای انا علی جو خود 300 پاکشه نه شما کو
بزنید لایک اکادو لایک نیست شد پلنگو وقته اوکی بخدو وفشه لایک نیست اوکی اونا شد سه ادامه لایک اونا شون اکادو زنده باشه همه دا برد بوری و همه دا پیشتری یک شش اوکی بودن من که شروع نار که باشه در اکان صدقه رقم دو میریم اکای روماجون در رقم صدقه رقمی هفت میمونه تا کجای ما باشه 800 روبل اکای جلوت 35 اکای ما که باشه شید پلنگ 300 دیگر 900 و شیرینار رقمی 4 اکای سفر شیر پلنگ 1300 و 1000 شیرینار رقمی 6 اکای علی او بودی 500 پاوشتی 200 شیرینار 1800 او شاک کمی بزن شیر پلنگو برین یک گمسمی بکفایمش برین برین یک گمسمی دو چور 500 اوکی دو چور میریم رقمی دو اوکی بودن رقمی دو ده سه او ترینکش که او شاکه چور 22 5 20 6 20 7 21 یک گوشه شیرینار 11 رقم سه او شاکه رقم چور میریم شما در کجانو شما رقم سه او شاکه میگیم میریم در چی اکایی جالات در رقم میکنیم دواره او شاکه جون میریم در رقم سه رقم چور همه در بود برو و همه در فشاری یک زنده و سربلند و خانواباد و شوین خشان در کجانو صدقه 6 گل گرمی سه زد میریم رقم چور او میگیم شیپرنده و همه در بود بروی شوین کجانو ما دوست آن باشه که گیره دست ایوه شما هفت کارتا موبایل بروی 7 گلی اکای سینه 500 پیش اکای سینه 500 میگم گاب نیست اکای سینه 500 برا اکای سینه 500 برا گاب نیست اکای سینه رقم 500 اخیر پداکای 5 6 7 گلی رفتگی بده نه که جلو حالا کی میریم اکای رقم 6 نمیدونم صد جون اکای جلو نمیدونم 1500 که 300 شی اکای شمشود شیر پرانجام نتا 100 رو دیگر تجکر که 1000 دیگر اکای روما شیر پران 700 رو دیگر اکای سینی 300 نتا 1900 شیرینر اکای سفرجون 100 شیرینر آن جاب نیست من رقمی چور رقمی چور 22 اکای گرگلی شما شیرینر روز هستش جاب نیست اکای 5 20 رقمی 6 20 رقمی 7 30 20 سوخان که اکای تیگیروز میشه رقمی 2 11 هول میشه که رقمی 3 10 رقمی 7 او شاشنه رقمی 1 میریم اکای شمشد دورنون پوشمو او میگن شیر پلنگ تا اکای تیگیروز بخوره میشه پیر گوچه تو چاد بعد بود رقمی 7 اکای انسان روماجه او شاکه یا گولی 4 گولی گاب نیست میریم یا لایکی شیر پلنگو اکای تیگیروز لایک هزارین نبیده خجانی ما میریم شما در کجانو زنده و سربلند باشن خبره یک میریم امروز چند گل بود 4 گل بود گاب نیست 4 گل بود کدوم گل بود یکم او اکای جون برین اکای تجکیون تا فراموش نشده امی خیلی کارت کشیدیم یکم دا اولی خیلی گل شکن اکای حکیم جون سلام علیکم شما اکای جون می جنگی اکای علی رقم 6 او اکای جلو 1400 رقم 5 اکای شمشود او تجکیون اکای 900
اکای رمجان 1100 اکای سینی دو 200 اکای سفر 800 اکای حکیم جان خون اکای میره دلشی اکای می یک 20 اکای می دو 21 اکای می سه 21 اکای می 4 دامن بلند رقم دو کارتمون دوز کارتمون نبین بلا یک کارتم نیست روت 30 کارت اکای دل بایو اونه شو برا اکادونو با ای کارت اثر بکشه دایی اکامون 4 کارتون یک اثر بخشک کومه دلشی دل بایو بگو اکای حکیم جان دیدی پول خانه اکای رقم یک شو میریم چیشه خمون پاپرسو را گیره 20 میشه برای که چورونگیش 20 میده اونجا میشه بوزده بالا اکای میوش سیدا پراکتا خجان یک شا پاس می 20 میشه مخکا رقم یک میره یک گل بدن برای که حکیم بیتا باید پاس کنه اخرانگی تا پاس کنه نکنه 4 گل بدن میره دلشی این هم 21 اکای علی رقم شرق ایسوکتون خیلی میره دلشی یک هم 20 دکا 2 20 3 21 شماره 4 21 شماره kadar 5 10 اومدای 6 21 اومدای 7 22 اکم یک و شما اکم یک میریم اکم جون شما یکی شی موجی سیدا پراک شما کرد اکم جون اکم خولی از نکی صبر بکنه میشوا اکم تیگر همجا اکم ادامون اکم شما شد اکم علی جون پافتون شرینر یک و گل گم نیست اکم شما شد پافتون اکم شما شد اکم تیگر همجا اکم تیگر میره دارشی شما اکم جون هم اکساف شد فلانگو زنده و سربلند باشین خانواباد باشین میره دارشی اکم تیگر همجا شرینر گرگالی هم همینجا بود خاک بود برو من و کتی که تیجاشی شنر یک گلی هم بود من دلشی اکای تیگر فاست گرم اکای شمشوجان شنر اکای شمشوجان شنر اخشان اکا جان هزار رحمت اومده بازی کردی بود دبار من بودی زنده باشی اکای حکیموف رقم بود موضوع مکی شنر اکای علی جان رقمش آقا مشین اکای جلال رقم 3300 شنر اکای شمشوجان شیپاراجو خشان اکا جان اکای حکیموف 5 جمعه گیرمود اکای حکیم رقم 5 اخیر 1300 دوش اکا جان دیرنگینت میمونه 1200 روبل دیگر پرامی اکا اکا مرد شما اکا جان اکا حکیم جان 1300 دوش 1200 اکا بودی کتنگی تا آوشتنه اکا جا 40 کیلومتر شیرینات اکا جلو جان اکا تجکی 800 شیرینات اکا روما شیرپان 1000 شیرینات ایتویت 1500 600 شیرینات سین اکا 2100 شیرینات اکا سفر جان 700 شیرینات من بد میون گام اکا جلو جان بجو اکا فقط تست دارن شیرینات خوب اکا رقم 1 10 رقم 2 12 رقم 3 20 رقم 4 20 اکا میتونه رقمو خود میشه بدن کن رقم 5 11 رقم 6 11 بود رقم 7 با 22 اکا جان آشد شاید شهر نر آن اکی میره اکای شهر پالانگو کنش بچه رقمگی اکای تیگر همجا اکای تیگر همجا بدن بریم اکای تیگر همجا شهر نر رقم 1 از این هفته با رقم 1 میریم شون در رقم تاکا رقم 7 او اکای تیگر شکل شهر نر بریم رقم 7 رفت رقم 1 همه دا بود دوری و همه دا پیشروی خشان اکا جانم اکای علی جان شهر نر خشان اکا جان زنده باشید هزار رحمت کنید بازی کردید در بر موندید اکای تیگر رقم 6 اخیر شهر نر میره دلشید رقم 1 همه دا بود دوری و پیشروی تو نخواهانم بریم اکای علی رقم 6 اکای ختمون شهر نر
اکدون تو خشون در رقم سرخان ناری درک اکا علی رقمش اکای تیگر رقم شش اکای تیگر جون 1500 اکای جلود 1200 اکای حکیم جون 1100 اکای حکیم شیرین تجکه اکای 700 اکای روما شیرپانا 1600 بود 200 اکای سینی 2000 اکای سفر 600 شیرین خشون در رقم سرخان همه در بود دوری عبودی او 20 2 20 3 22 4 20 5 3 کرور 6 22 17 رقم 5 او شما رقم 6 شدن زنده و شخشان اکدون و هم وقتا شده او بگیم بریم او اکا کنجون شهرین هم او شما اکا زنده و شخشان اکدون ما دوست اون باشه که گیره دست دوست اک عروض مرخود گیره دیگری بردوست درش شهرین هم بریم شهری که بخیان لعکه بخشوی کمی باشه که بخشوی لعکه بخشوی به حد کمی باشه شهرین هم پایین رقم 6 رفتیم او شوا اکا را میگیم اکا کنجون کش نمیشه نه اکای تیگر شیرپانا 800 اکای جلود شیرپانا 1200 شیرین اکای شمشود اکای حکیم جون 1100 شیرین اکای تجکه 700 شیرین اکای روم رقمی 2000 میمونه که جون 2100 اکای سینی 1900 شیرین اکای سفرجو 500 شیرین بریم خشون اکا همه کسا رقمی 6 12 شیرپانا گو 7 20 شیرین 1 10 شیرین بچه مردم در این فیلم نتوتسیان یا این فیلم رو تماشا شما کن کامپیوتر تماشا شما نریم 2 10 شیرین رقم 3 21 شیرین رقم 4 11 شیرین رقم 5 22 5 او شما رقم 6 میریم او شما رقم شیطان زنده و سربلند باشین شما رقم مکسا او شما مدین رفتیم 5000 رقم 6 زنده و سربلند باشین کو اکا کنجون او شما شیرین بریم رقم 6 5 لیش میگه گرم نیست اکا 5 لیش میکنین 2 پون شد میخوابین خدار کنید برین دلشی یا شکتی خشون در اکاون سرکار زنده و سربلند و خانوبه باشین همه در مورد دورو همه را پیش روید 7 گل گرم نیست 5 جای رقم 6 میرین 6 7 گلی برین دلشی نه گلی باشن گلشون میکن شدن پرابلم نیست شدن پرابلم نیست این اکا ای اکای تیگر جون نخشون اکا جون اکای تیگر اکای ما 700 شیرینار اکای جلال شیرپانا 1000 شیرینار اکای حکیم جون 200 شیرینار اکای تجکه شیرپانا 500 شیرینار اکای روما شیرپانا 2900 شیرینار اکای سینی 1800 شیرینار اکای سفر 400 شیرینار برین درست اکای سفر جو همجا شیرپانا 6 20 7 10 1 21 2 10 3 22 4 11 خوش رقم ای برین یه نکشید وراش دی ورا رقم 5 22 وراش شیر پهنگو برین دا اکا اگمتو جون خوشان اکا جون برین اکا وراش 300 مرحبا اکا اگمتو سلام علیکم خوشان شیرن زنده سربلند باشه او میگیم رقمی 3 و رقمی 5 ورا کرد مرحبا اکای ورا درو اکای روم اکای سینی اکای تیگر میرین دلشی تجکه میرین دلشی 4 سویبشی بود اکای سفر 4 میرین اکای سفر 4 اکای سینی 2 تجکه 1 اکای تیگر 6 اکای روم رقمی 7
کس میزن او شاشه پلنگو 1800 بود. بریم دلشی رقم ده نشان رقم 4 بریم و من برم اون دو توز گرفتم شد این دسته اگه بجا بود اکشان اکشان آمدیم او مگیم شیر پلنگو او مگیم بریم اگه اونسوی شیر پلنگو باید نیتون اگه اونسوی بریم دلشی شما شیرینن زینده bir akıl acaba joş adına salmana çağırdı. Tamam tamam ha. دو چور اوکی سر دو چور اوکی باشه 500 روبلیا همون دو چور اوکی باشه سرش اوکی شیرینن رقم سه نشون رقم 4 بریم برین اگه اونسوی شیرینن برین خوبه شیرینن اگه اونسوی برین شیرین پلنگو خوبه رقم 4 اکای سفر 100 میلیون اکا اکای سینی شیرینن 1500 شیرینن رقم اکای تجکی اکای تجکی 200 میلیون شیرینن رقم 6 اکای تیگرم اکای 400 در رقم صدقه رقم 7 اکای روما جان 1600 میلیون شیرینن میرین شیر پلنگو هم اکساق شونه زنده و سربلند موشین کس میزه شیرینن آشی تن توشا میرین رقم 4 20 5 11 6 20 7 20 یک 22 سینه 2 11 3 12 بچه 20 20 20 20 پریدن شیر پلنگو 400 روبلی مرحمت برا 400 روبلی میره دلشی اکجانو برایش رقمی 4 رقمی 6 رقمی 7 رقمی 1 پرامی ابلکه او پرامی نبودن پرامی نمیدین 400 روبلی مرحمت اکل سفر 4 دواره اخلیشه اینا 5 روما 2 روما 3 میدونیم اکل جلو میریم اکل جلو 3 اکل 5 اکل سین رقمی 2 من 2600 قدم میدنم به 20 20 20 همه 20 20 رقمی 6 میکشیم رقم 5 توز کارتلا کس میزن او 6 برای یک اونسوی 2600 بیشتر گشه نه میریم دلش جوش کتی شما در تو هم اصلا شما زنده باشیم میریم هم اصلا شما کنیم یک لایک میدم یا لایکی ادامه بین ای مایدون تماشاگیر خبرات یا لایکی شما او اکای خوشبختجان شاد شیرین اکای خوشبختجان حاضر اکای خورنست میشوم یکم آدم با اوشتاد نیست اکای خوشبختجان شما اکای شگیری علا اکای خوشبختجان خوبی اکای جان سلامتی سوستین اما نه اکای جان کس میزد 2600 او شما من اکای جان من شیرین اکای باشم اکای پای میریم 2600 او شما کدام میزنم حالا که شیر پلنگو رقم 3 اکای جالود رقم 3 میلیون تا 600 گه شیرینر رقم 5 اکای حکیمو شیرینر اکای جان ما که باشه 1700 میلیون شیرینر اکای سینی شیرینر 1100 میلیون تا 1500 دوری کاس میده 2600 شما اکای خوشبختجان همینجا شیرینر اکو مسئلاتو پخ اوکی 2 4 شگه یک هم یاسمی اوکی شگه یک 5 اوکی شگه یک 5 اوکی چانس میشه که یک 5 یک 5 500 اوکی شگه من دلشی رقم 5 20 بدون خون اکای جان رقم 6 اکای دیگه توقعی
20 7 12 1 22 2 20 3 20 4 11 رقم یک شرنا او شاخه رقم دو رقم با 22 یک مذاکره رو ما 500 رقمی حکیمو من دارش او شاه رقم میگه خشون رقم جان ما او مگه شیطانانو زنده و سربلند باشین یا سمت رقم رو ما 500 متر رقم حکیمو من دارش خشون رقم جان یا لکی شام میری دارشی زنده و شاخه جان گل رضا کسا نوسما خوش می جوش بره داره دارشی او شاکر میگیم آنا کی شیطانانگو بریم آنا کمی دو شیطانانگو بریم دلشی اکل جلو شیطان خیانو 500 اکل تیگرجون خیانو 300 شینر اکل حکیم شیطانجون 1700 داشتی 200 مکجون بریم اکل تجکه شیطانجون 200 داشت اکجون آنا که 1600 1500 گیریم 1100 خیانو 1200 شینر 200 داشتی اکل روماجون 1600 داشتی 2500 شینر سینی اکل رقمی 2000 آقود میمونه اکل سفر آقا میشیم بریم دلشی اکتا اکل سفر چه رکتی شینر اکل سفر جون چه رکتی شینر اکل سفر چه رکتی رکتا میکنم رکتا میکنم میگی بو میگی رکتا یکی چه میتونم شد رکمی 2 20 3 تا توت خواهی 4 12 5 20 6 20 کالبی پریم بکید 3 تا کرون دای یک 3 تا تمام بده فریکین رقم 3 او شما رقم جمعید السلام علیکم ورحمت کالدیبای پریمیتو کالدیبای سلام علیکم سانشین شما خجون добро пожаловать брат умеем 3 تا رقم 4 میشه فلان او شما 3 تا توت افتی کارت کشور برید 3 تا توت 3 تا کرون 3 تا دما میره رقم 3 تا رقم 4 او شاکر جواب میگه اکر سفردو رقم کشور نمیره 3 تا رقم 4 زنده و سربلند موشن شفارانگو خوشون اخیرین ما این چیزا کشید holy Americans یا که کاران تبریک جو پایلیش گابر دکه سفر راکت شینا چول بریم 5 میکنیم 5 لیچ 5 لیچ اینا که خرید شش بولوی شده چونو نه دارسن اکای تیگرم اکاجون 200 گادون اکای جلودون 500 دوش جمع 800 1300 1400 1200 یا کارت داوزی 200 پداکای اکای حکیموجون 2000 شرینار اکای تجکه 1100 شرینار اکای روماجون 2400 شرینار اکای سینی 100 شرینار اکای سفر 500 و 600 هافتی من دارش اکای 4 اکای 4 شرینار 20 5 شرینار 11 6 11 7 12 1 10 او اکای لیشو خولی شد جو رقمی 2 20 3 11 20 20 اکای لیشو دوز نشتنه که بشه اکا جون 1 اینا میگیریم 11 میگیریم 12 میگیریم اکا مرحمه برای 300 رولیش میدونه شیطانانگو برای 300 هم جنگی شیطانانگو برای رقمی 4 رقمی 2 مرحمه اکا جونو 1 6 3 7 5 سوی بود اکای حکم اکای روما میرین دارشی اکای روما 5 اکای حکیمو اکای روما 7 اکای حکیمو 5 اکای تیگرم 6 اکای تجکیم 1 اکای جگام 3 میرین دارشی
سه تاثیر بود اکا حکیم سخن که برام عدالت عهد کردم شرکت نمیارم تو اکا ولی رقم 4 نشونه رقم 5800 آشکار کردم از چه پلنگو برین یک اونسی برین اکا دیگه خوری نکنه که میشه شیر نه میشه اکا میدارشی او زنده باشه شیرنا دوست آب باشه بگیره دست دوست اگر عروس وقتوگه دیگر بردو برین دارشی شما اکو هم اصلا شوید زنده و سربرام میشه رفتن دارشی اما که شیرنا که باشه رفتن پایان بریم ای بلین بسته پایینی شده 6 شده شیرنا سنی شده چو ای فیلق کپاگون یا امینو شیرنا راینا چوه پایین بریم 4 شده شیرنا رقم 4 رقم 20 شده چه پلنگو 4 شده رقم پایین بریم راینا که جنو راینا 4 شده رقم 20 رقم پایین بریم 1800 آشکار کردم از شیرنا رفتن در شکن اکای با مجور رقم یا در رقم صدقه 200 اکا برین دارشی رقم 5 اکا حکیم و شیرنا میمونتا 10,200 شیرنا رقم 6 اکای تیگر شیرپان 100 پانتوی تجکه شیرپان اختیمونا 1100 شیرنا میمونتا 800 روبل دیگر رقم 3 اکای جلاد 1200 میمونتا 100 روبل دیگر برین قدم از شیرنا او شاشه 1800 بود همونتا بود دوری برین رقم 5 سی 6 10 7 31 سی پیتوف اومد رقم 1 11 2 4 آب اوکی شگیر تو جام 20 اکا اوکی تو تگیر رقم 3 11 4 12 7 او شما رقم 1 میلی شده 4 7 اوکی شگیر رقم 1 7 اوکی شگیر وقتی 4 7 1 7 اوکی شگیر شده 4 7 1 7 1 7 1 7 اوکی شگیر میلی دارشی او شاکانی شاک ساختو گرم رقم تگیر شده میلی او شا رقم 3 تو خبروان رقم شد 30 میلی تمام کجا میلی دارشی رازو اوتام اکا 500 تا 80 اکا او ششا میلی خشون اکا جنوب زنده و سرگران دوشین همه برد بوری یلاکی شما میلی دارشی تمام یلاکی او مگه میلی خشون اکا جنوب دوست اون باشه که گیره دستی دوست رقم 1 میلی دارشی یک عروض برخود بیاد دیگه بردوز زنده باشه شیرین همه اکا اکلو کش نمیشه نه ای دو هیچ شوی کشید پالانجو میشه اکا جون ما انا اکا تو دنویس یکم که بود اکای تیگرم اکای تیگر رقم شیرین اکا تمکنیم بریم اکای جلال رقم 3 اکای جلال رقم 3 900 و 800 شیرین بریم دالشی یک چور 500 اکای روم رقم 7 دارن تو شیرین اکای روم 7 دارن تمام شیرین تجکه رقم 1 برای که یک 7 تا اوکی دیگه وقت کنیم و یک 7 اوکی انجام اکانتون من میاد کو اوکی بده میرین اکای تجکه شیر 5800 داشتین 1200 کارتا دا بوزی میرین دالشی اکای سینی رقمی 2 900 داشته 800 شینار میرین دالشی اکای حکیمو رقمی 5 اکای حکیمو جو رقمی 5 شیر 1700 داشته 1600 شینار میرین دالشی اکای روما رقمی 7 اکای روما رقمی 7 که باشه شیرنر انا اکای روما 2100 داشتی 2800 کارتا دا بوزه که میرین دالشی اکای صفا رقمی 4 500 داشتی 900 کارتا دا بوزی بریم همه دا برد دوری و همه
یه فایخته یک خط میگو رفته بود خجون پرام نکنیم اکا 500 پاک 400 دیگه شما کتی گرام برین دالشی رقم 1 22 2 20 3 21 4 21 5 20 6 10 7 21 رقم 1 او شاکر رقم 2 بریم 5 گلیم شما در کجا ما رقم 1 دست بر میان شکن دست او میگین شیر پالانگو او زینده و شنا همه سخت شنا دوست اون باشه که گیره دست دوست یک علوز برشود گیره دیگری بردوست بره شما در کجا ما شکن شیر پالانگو تا تاورین دوست ها رو گونه کنید همه در بود گوری و همه در پیش روی زینده و سربالان باشد شما در کجا ما این نرخ و شرنا جاوید 5 گل میکنه خمی یک ظرف خمی دکه سینی شیر دار همینجا که 7 تا گل بده برین دارشی اینا کجا 7 تا گلی او اکای تیگو شیر پنجا عمره مونتا 300 شیر دار اکای جلاد مونتا 700 شیر دار اکای تجکی مونتا 1700 شیر دار اکای سینی 700 شیر دار اکای کیمو 1500 شیرینار اکای رمجون 2700 شیرینار اکای سفر 800 شیرینار میریم اکو هم اکساق شوی اکمی 2 10 شیپالانگو اکمی 3 11 اکمی 4 23 5 21 اکمی 6 21 اکمی 7 10 1 سی 23 میلیون کشیم بود میگن سی نمرده اینا اوش شواکر بگیم یک زن رفتم رقمی 2 زنده و سربالان و شیطانگاه همه در دور دوری بود همه در پیشروی میریم اکادون ما یا لایک میزنیم دارشی شان اکادون ها اون بگیم بریم زنده و شیرنای گلت ریزد کس همونوز که من خوش میداش بریزد اون میگیم شیطانگاه اون میگیم هر کی ما رو یاد کرد از اون روز برخوردار بود تا توانید دوست‌ها رو گونه کنید روز شیپالان کی نماز جمعه رفته به شیره نه نماز جمعه رید پید نبود اخواه من عزم میریم اکر که با گریفته روز اکر رید پید نبود شیپالان رو میریم اکر تیگو شیپالان جو میریم نوع دستت گیر اکر جلاجو منتا 600 گیر اکر تجیکه منتا 1700 دوشید 2100 روبلی دیگر بریم اکر سینی شیپالان تا 600 دیگر اکر حکیم جو 1400 دیگر اکر رومجون 2600 دیگر اکر سفر جون 700 روبلی دیگر بریم دارشی رقمی 2 11 رقمی 3 20 4 10 رقمی 5 11 6 21 اکر تجاکی باید رقم داره 1700 دوشی شیر نه این بلد 2200 میشن ایرون 1700 جمعی 400 این بلد جمعی 500 میکنید 2200 رقمی 7 20 1 21 انا که پالانگو بارا بدون کشتری 21 اینو تصدیق بود 21 این هم میگیریم 11 میگیریم 11 میگیریم به دارشی دو عدد تا که تلویزیون به دارشی شای اکادیون ما ورادرو مرحمت ورادرو رقم 1 رقمی 6 انا که 6 نشون رقم همین 300 روبلی اکا جون 5 بله اکا جون 5 اکای سینی 2 اکای رومان 7 اکای سفر رو میگیری اکای جلاد اکای سمی اکای جلاد رقم 3 اکای سفر اکای سفر رقم 4 میریم دلشی شد شیرنا او برین اگونسمی شد پالانگو اکاجانو اگونسمی برین خوبه 1800 کیلومتر شیرنا همه سخت شدی او شش جون 7 میلیون شیرنا زنده و سربلند و خانه آباد باشین شد پالانگو آباد باشین بریم دلشی شیرنا همه دا برد بوری شد پالانگو برد بوری و پیش روی
بله وراش همه پوش اکد ما حال میگن که اکد بیشتر جون بالای هر دردی هست بالای هر غمی هست بالای هر یک خنده هست بالای هر یک شدی هست میبینی که با وراش شدی پران جون میبینی که با وراش میدوده ورا همه اکد من دارش شون اکد ما همه کسا من دارش زنده و سر بلند بشین همه دا بوری رفت اکد ما رقمی شم بیشتر رقمی هفت میشه زنده و سر بلند خانواد بشین شون اکو هم اکثر شدن میرین دلش جوش نکی تو اکجانو یا لایکی شاید چیگه میشن شیطانگو یا لایکی یک لایکی رقمی هفت میره شدن دستون شش نشون داده 1800 او شاید کلمه میدونم رقمی 5 اکای حکیم وفوم اکای حکیم وفوم 1100 میون شدن رقمی 10 اکای سینیم 300 دیگر میون شدن رقمی 7 اکای رومان 2300 میون شدن رقمی 3 جلود اکای جلودجون 300 دیگر اونا اکای سفر 400 رو دیگر اونا به خاکدونو هم دا بوری هم دا پیشروی کدوم از اوشا 1800 رقمی 7 4 و 7 500 اوکی شگه یک هفت اوکی شگه من دارش رقمی 7 اول به اکای تجیکی جون اکای سفر 4 و 7 اوکی اکای سفر اکای سفر 4 و 7 اوکی شگه جواب اکای تی اوکی بدمری 7 20 1 10 2 20 3 21 4 11 5 11 11 رقمی 3 او شاکه با 21 میری در چی 3 با 21 داده او شاکه رقمی 4 میری ای او رقمی 3 او شاکه میری خشان اکجانه ما زنده و سربانه موشین همه دا بوری و همه دا پشتوی میریم اکو یلاکی شما میریم در چی همه اکسا شما دل دا بوله تریزه کس هایمون نوست کنه خوش میجور فرسته او شاکه او میگیم در چی برای اکتا او شاکه میگیم شیرین زنده و سربلند و خانواش همه دا بوری و همه دا پشتوی میریم گل تریزه بگیم تریزه کس هایمون نوست کنه خوش میجور فرسته او اکتا در چی میریم اکو یلاکی شیطانگو 3 رقمی 4 هفت میشه او شاکه را میگه 4 گولی کن کمون اکای سفر کنه 4 بهشه گولی کن اکای روماجون اکجون موز دو کارت دا بولش مونوشه نه ای دو گولش کن چه خطی ما ای دو گولش کن شیطانجون میریم دلشی hoş خطی اکای تیگر رقمی 6 اکای 100 دیگر دون اکای جلو شیطان 200 دیگر دون اکای تجیکه شیطانجون خطا داده دوری 2200 میموند اکجون ما 2100 و اکای تجیکه هم جشه نه اک گوش اکجون 2200 دوری 2100 میمونه داکریم 1600 200 کسی که ما برای منو تکوام منو کنیم 400 شیرینه میمونه تا از پارتمون داکریم 1000 تا اکای سینی رقمی 2 شیپلان 200 اکای جلوجون تو خطا 2000 کا بخشش 2000 اکای حکیمجون 1000 شیرینه اکای رو رقمی 2200 شیرینه اکای صفاجون 300 شیرینه من دانشش خطی شما در کدومی ما هم اکثر شما پول کمی پارتون میره خدال شی رقمی 4 20 5 20 6 رقمی 6 21 رقمی 7 21 رقمی 1 10 2 12 رقمی 3 31 او شاکه آن رقمی 7 گولی بدون میره دارش رقمی 7 گول میکنیم 3 با 31 او شاکه میگیم میره دارش همه دا بود گولی و همه دا پشایی شما در کدوم ما زنده و سربلند و خانواد شین همه کسا شما در انک میریم میگیم او شاکه جلو میگیم رقمی خولی از اکای موجود سیده پرا حالی مرشان شد پرا حاضر خولی که مرشان شد نه
صبر میکنیم بشه آقا میریم درسی زنده باشه. او اکای تیک تاک سلام علیکم. اکای تیک تاک سلام علیکم. خوشون اکای تیک تاک میریم هول میشه شیطانگو. اکای دیلیشات همینجا که رقم میسازه رقم شومه 5 لیچ 7 گل بدون میریم درسی. همین کارتا میکشیم پلی اکای رو میکنیم میریم درسی بو. آها نه چی گپ میشه چی؟ اکا جون او اکا دیلیشات میسازه رقم اوچان خیلی شیر نه بوزی میکنیم اکا جون بریم. من اکی شیر نار که باشین. اکای دیلیشات رقم شده بوزی پلاس اگر نزد گفتم اکا شیر نار. اگر اکا دیلیشات شیر پلانگو او چه تا اکا دیلیشات مونه. اکی مادر کارو کردم. اکا تیگر رقم شیر پلان او اکا جالوجون شیر پلان 1900 میریم دارچی. چی زدم جا؟ اکا جالوجون 2500 اکا تجکی شیر پلان 300 اکای سینی شیر پلان میمونه تا 100 اکا اکیمو نه 100 اکا روما 200 اکا سفار شیر پلان 200 میریم دارچی. هم اکسر شون رقمی چور او اکا جون گذاشت رقمی چور 21 رقم 5 12 رقم 6 10 رقم 7 22 1 20 2 11 3 20 رقم 7 با 22 شون رقم یک میریم. اکای دیلیشود رقم که رقم 6 رسید. اکای تیگرجون شیرین رقم جون ما 1000 آمد که اومدی بازی کرده بود دبار ما بودی زنده و شکرجون شون در رقم فرقه ناریده اکای تیگرجون به چه خدام میگه شیرین اکای دیلیشود رقم میکنی رقم 6 میریم 7000 تا رقم یک زنده و سربلند بشیم. راسته زنده و شکر تیگرجون میریم. اول تو میرسی اکای معمولی استیدا پرا فهمیده ای اول بول رقم خوری باشم سه پلانگو بول رقم خوری میشه بود میکنیم 7000 رقم یک زنده و بشیم. حالش گفتی تمام کلمه ما سخن کنیم. چک چکی باران سر میشن ستاره ها تر میشن میریم دلشی عشقی تو تر میشن عشقی تو تر میشن تو بیا نگو که دیره تو بیا شاید خوی ما کارتا علیش میکشیرونه رقمی 7 زدن رقم یک میبین اکادون سخن کشیرونه تمام اکول مرسی اکل موزیک سیده پرام خودش رقم کشیرونه بره دارش هم اکسن شما شیر پلنگو زوینده باشین ای نه تو میشیرونه گلت رزا کس همون اسمه خوش می جوش برزا همه بوری با همه پیشنهاد شیرین از زنده و سربلند خانه باشین تا توانید دوستان را گم نکنید دوستانی مهربان را گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان را گم نکنید لا من نسا میریم اکا جان اکا دیگه شده ببینیم 1 2 3 4 ها 1 2 3 4 5 6 7 8 9 10 20 4 کلاسگی چوری کلیت فراموش شدم ولی میریم دلشی که چوری کلیت پدران تا بیاییم 6 کلیت تویست 6 میریم اکادونی ما می جنگیم در اکون سبخان رفت درکی همه دبور بودی چانسون مدایمه اکای سفردون دوستا شدن اکای سفردون دوستا شدن شون اکادونی ما زنده و شپرانگو رقم 7 میمن رقم یک زنده و سربلند خونابود همه دبور بوری میری دلش یا لایکی شدن یک لایکی داره تو یک لایکی میریم هم اکسر شد اکای مصطفی خوشان کنیم اکای مصطفی جون رقم خولی هولی نیستن صبر میکنیم میشه شدن یک گلی کنیم 7 و 20 دارم یک گلی بشین میری شدن یک گلی یک هدو دوباره سیادین اما اکی شد پالانگوی من که باشین اکا جون پول دامگه شدن اکای دیلیشود رقم 6 اکا 800 اونه اکای جلود شد پالانگ 2400 اونه اکای تجکه شیپران 200 اونه اکای سینی آد اونه اکای حکیم شیپران 800 اونه اکای روما 2600 نشیدن اکای سفارجون 100 اونه هم اکسا شد جلایکی می رقم یک
یک 21 رقم 2 خشان شیپالانگو 10 رقم 3 شرونه 11 رقم 4 21 رقم 5 10 رقم 6 21 رقم 7 اکمون 20 اکادون ما مرحمت وارم بدون شیپالانگو ده صدر رقم 1 4 6 بریم برای دو شرونه او 1 4 6 مرحمت دو صدی برای خشان اکادون ما بریم اکای جارود خیستش افتاماتی های میریم اکای جارود 3 اکای رومان 7 میریم اکای حکیمو اکای دیلیشو همجا اکای حکیمو اکای سینی اکای حکیمو جا همجا شینر اکای حکیمو رقم 2 5 سوی بوش کارشمی رقم 2 5 اکای حکیمو جا کارتا ازش وقت خود گشی اکای تیک تاک گفته درا بگی اکای سینی نمیگی درا شینر نگیره 5 اکای مصطفی میتونه اگر نگیرن سوی بوش اگر نگه تیک تاک اکای 2 اکای مصطفی رقم 5 میره درش اکای حکیمو کارتا ازش کجاش نمیشه میریم اکو میریم درش شیپالانگو میگم تمام اکای مصطفی نگیرن داخل میشه نه اون کارتا کش نمیشه داخل میشه اکای سینی اکای حکیمو شیپالانگو دمیجه شینا میریم اکادون جواب میتونه شیپالانگو یک نشون از بریم شاد اکادون زنده و سربلند خانواده همه در بود دوری و هم مدت پشتوی میریم درش این نرفم شینا گل تریزر کس همون نشه خوش می جوش برید میریم دو گیری تنوز هم افکر شیشنا اکای تیک تاک اکای مصطفی جان راکت میکشن اکای تیک تاک اکای مصطفی راکت میکشه پالانگو 200 روبلی بریم یک رقم دمه کدوم از اوش 4200 روبل بریم در ششم رقم ما هم در بود بولی ما هم در پشتوی رفتیم دارش بولش میشی رقم 3 اکای جالودمون 2200 شیرینه بریم رقم 7 اکای رومان شیرپانه 2400 شیرینه رم رقم 2 اکای تیک تاک اکای مصطفی رقم 5 راکت میکنیم آخه گیرتن شیرینه برای بودی ابیش نیست اکای موجود سیدا پراشینه واره این اوز میشه شیرینه هم مصابه نکه میشه شما اکو هم اکسا شما دین زنده و سربلند باشین اکای میجو 500 شیرینه 300 شمونا اکای میجو رقمی 2 300 دست میمونا بریم اکای مصطفی کجاش رقم 5 اکای مصطفی رقم 5 او اکای تیکاجون پول نما شیرینه 300 دست ما دوری بریم دلش جوش کتی شما در کجون ما اون نه در اکای مصطفی Hareket. Ama hareket pul nemadı şeyler. Akay Mustafa pul nemadı şey falan canım. Pul akay Amincan'ın pul nemadı şeyler. Pul akay tik tak. Akay mujib şeyda praf hamca kacağım. Ama da akay Mustafa pul da şeyler. Meri. Omad puluş. Omad. Kademe şey falan. Mesela hazır olsa o şu. Akşam idi şerine. Akşam idi 11. Se 12. چهار 20 شیرپرنگو 5 اکای مصطفی 5 20 شیرینه 6 11 شیرینه 7 11 شیرینه 1 20 شیرینه 20 11 پرید 12 پرید اکو مرحمت وارم میدونه 400 روبلی شیرونه وارم میدونه 400 روبلی رفتیم اینا وارش شیرپرنگو رقمی 4 5 1 400 مرحمت شیرونه بریم 400 سه اکای جالود اکای روما اکای تیک تاک اکای شش کی ای 6 اکای دیلشود گاب نیست اکای دیلشود میگی شیرپرنگو اکای روما رقمی 7 شیرونه اکای تیک تاک رقمی 2 اکای جالود رقمی 3 اکای دیلشود 6 دواره میدونه شیرینه
Акай дили шуд рақами 6 давара меда шерпаланго пушон акаҷоном аком я лайки зани шерпаланго акай дили шуд 6 черена я лайки мезанем лайка талха палха чика хонем лайка талха палха ша акай тиктак шерпалан 300 мепард 100 ген партер 2400 оша черена кадом мезанам мерим чор нишон дар 5 рафти пушон акой маҳама шерпалан шерпаланго зиндаву сарбаланду хонобоше ҳама да бур дори ва ҳама да пешави мерем далиши болиши меши пушон акаҷоном Bella bolet reza kafaymo nosma hoşum doş reza ay au megen dalşi zinda boş şöyle gülü reza автомат Buraya yagonsun brin akad işo duru var eğer akşam şeyden duru var şu moda dar akons hasta ko akadon yalaki şöyle çoğu düşmanı aktar merin Kas mezan du çorsa oş şava şerina. Akay mi haf akay Roma şerpalancun du hazori o od. Akay mi da akay ana tiktok akay sad gen partol akay jalodum 1800 akay mi shash akay dilshon şerpalan 400. Merim. Hay kas mezan şerpalangu oş şava şerina. Shash meri 500 okey guftay. رقم 65 اوکی شگر می‌کنم رقم 5 کاس مزد شرینا 2400 رفتیم 5 11 6 21 7 10 1 11 2 3 3 21 14 رقم 2 oşovaka رقم 3 رفت شرونا هم اتفاق شون oşovaka را میگم اکای تیک تاک 2000 خطی کیا تا اکای تیک تاک دو خطی هیچ کرا تا گرفت اکای تیک تاک oşovaka 2400 روبل 100 minus 2300 روبل акаҷонои ма шерпалангои ма дар акаҷоном сабта ҳалаки шерина акай тиктак ҳамиҷа акаҷон акай тиктак акай мустафоҷон шерпаланго меистем акаҷонои ма ки боша шерина намозхони мен 10 минут шерпаланго перерив 10 минут акаҷоно перерив мекунем мерем намоза мехонем мерем давом метавонем рақамои холӣ дорем шерпаланго рақамои холӣ дорем бозӣ мекунем шерпаланго баъд 10 минут акай ромаҷон биён шерна занг мезан дар акаҷон садқа миён занг мезан акаҷон акай таҷакиҷон миён занг мезан акай дилшоҷон миён занг мезан акай амиҷон миён занг мезан шерна рақамои холидро месем бозӣ мекунем мерем то саҳара
همه قسق شو شد پرندو زیندان سربلند باشین شما لکو همه قسق شو شد نه کوکیا او اکا روما همجا کجون اکا دیشود اکا روما اکا دیشود تجکی اکا تیک تاک شرینا همجا کجونو میدونیم شد پرندو میدونیم بوزن از چینین بسرسو میدونیم شرینا کوکیا دیجا کجونی ما اکا میدونیم او اکا خیدرالی سلام علیکم شما کجون شما در اکا صدقه همه که میریم بچه را لازم میزم ایران نیست او تجکه اوکم اومده نره اکر تجکه رقم یک دستا دوری ساد اونا پراوی نکه جانی ما من هیچ کار اسوکسون نکده بولمدون رفتم اول اکر خیدرالی میشه شیر نه اکر دیلی شد همینجا اکر دیلی شد اکر حکیم خوش رویم بو کارت سیگده اینجا اکر حکیم بنویسیم اکر خیدرالی رقم 5 خوله میگیره اکر جون اکر حکیم 800 کارت سیگده بو خوش رویم اکر خیدرالی رقم 5 شیر نه رکته کدام میگیره tamam اکر موزیک سیگده خشون اکر جون اول رقم تشینر بیو اکر اکر سفر همینجا اکر سفر میدونیم شرینار میدونیم اکر جونو وزی پرانسون اکر چند دوی پر اکر خیدرالی اکر جالود رقم 3800 1700 میرین دارشی اکر روما توروز میدونه اکر روما مینویسیم اکر روما tamam اکر جون اکر روما رقم 7 شرینار 1990 1002 شکر اول بچه جان کشیره سرش میکنیم tamam پرفایشه پرانگو میریم اکر دیلمرود همه جا اکر دیلی تکر دیلی شد شرینار میدونیم اکر جونو میدونیم میدونیم اکر جونو میدونیم شیر پرانگو میدونیم بودا سر میکنیم او میگیم شرینار او میگیم او اکر سفر همینجا بود اکر سفر رقم 4 ساعت داشتی نه آقود میمونم میریم دلشی وقت تا کوفستان زن زمین تا انا اکر روما زن میزنیم میریم اکر روما میریم خشون اکر جونو سیم دو میدونیم اکر رقم از میگیم سر میکنیم اکر روما جون ازدراسته براد موی как ты брат мой что ты брат мой где ты брат мой отдыхай я طرف وقت داری تیک تاک داری از تنی خطیجی بدروی باشه اکر روما دروما میریم گاب نیست گاب نیست اکر خیدرالی 1500 شریدن میمونه من اکر ظهور فاضل میدهی او алло здравствуйте это Zuhurov да я админ канал Азитрин Катиджи Ахмед да брат много нарушала канал Азитрин Катиджи зачем почему так нельзя акай Zuhurov сади بدرو مای موقعی باشه نشناختی بدرو رقم ده در نام نویسنده مکه جون بدرو 2300 2200 میمونه بوز کنار بگی داشه میری او اکه رو ماجو خوشوندی اکه تیک تاک رقم 2200 میشه نه دالشی 1 2 3 4 5 6 که نمیسیم رقم یک هست 2 هست 3 هست 4 هست 5 هست 6 اکه دیلی شد آمده اکه دیلی شد میریم دیلی شد چند دارم 4 ساعت اکه دیلی شد آمده شیرنا
Акай дил шуд. Шуд акова максав шуд шерпаранго. Акай дил шуд, акай дил шуд. Медурин шеринар, медурин ако буда саке. О акай ромаҷо хушан кадо. Гизаш акай нодирҷон. Эй хидирали. Акай сафар ҳамҷа, акай сафар. Акай сафар ҳамҷаи. Ако метод бачо хад о чахат мешерина. Ҳама ҳаста дар инҷа буда сар мекунем. Одам буда о чахат шерина. Акай дил шудо салом алейкум ака. Шеринар медурим ака мамудун. نه акай дилшод рақами 6 400 300 мемуд буз мекашид рафтем дарш. Хоб. Верим ҳама шепаланго картра мешурем ме дарши. Тамом акай мужиҷо холи шаше ҳама соҳибо рақамро шерина. Холи мешуна акай мужик стера пра пер бошад така. Верим ҳама каса шон шерина. Яки мезем шепаланго мерим. Акай тик-так, акай сафар омад, акай тик-так, акай сафар акай ромаҷо ҳамҷа акай телеком ҳамҷа шеринан мерин дарши. Ҳама да ҳамҷа боза сар мекунем шепаланго. Рафтем дарши рақами 3 дира бараз даги буд. 2 бараз даги буд. Правила бишерина. О ин акомада. Рақамотро мехонум. ТЖК акай 100 галон, акай хидирали рақами 500, акай ҷавод рақами 3700. Рома акай рақами 7900, акай сафар рақами 4 оо. Акай тик-так рақами 2200 мон, акай дилмурод рақами 6, акай дилшод рақами 6 300 галон. Вере шепаланго ҳама да бурд бурӣ ҳама да пешравӣ. Ҳама киса шо рақами 3 20, рақами 4 20, рақами 5 11, рақами 6 11. Акай хидирали рақами 5 акай шерида рақами 7 21. Верен далши 1 10 рақами 2 шерина 20. Ана акай кадунома ки зад 20 таҷа шепаланго бугу рақами 7 ошона рақами 1 мери. Ау меге шепаланго хушон акадунома зинда ва сарбаланд бошен. Хонобод бошен. Акай рома да аруса силка партон будуроя. Акай рома да аруса силка партон будуроя. Хушон акадунома. Эй зинда ва сарбаланд бошен. Верим. Коди асли каш парт медоя. Дина омада буд набуди ака бурума раф. Акай хидирали 5 ахта шена бози каса як худ раф акаҷон. Акай хидирали ҷо 5 ахта як худ раф шена. Ҳафт зам мема рақами 1. Ау мега шепаланго. Хушон ако ҳама кисаб шон зинда ва сарбаланд бошен хонобод бошен. Ту дар ин хона муборак шогин дарси. Эй лабгари ҷамгари лабгари ло ходай азам азамаги нуно диктат омада. Тата. Акай мужиҷон ҳеҷ алеса кадом бози рафта шедар. Эй она шобара. Мам як худи бози мо рафт шедар. Зинда ва сарбаланд бошен. Яриса. О медон гуфти какаи баҷон шедар. Холи сох салон аввал агар шумо бехата. Верим рақами 1 рақами 2 рафта шедар. Рақами 1 7 рақами 1 шедар. Зинда боша акай хидирали ефира пеши 5 ахса кадом ма. Мен далиш. Акай теҷеке шепара. О акай хидирали шепара 800, акай ҷавод 1600, акай рома 1900 2400 шедан. Акай сафар рақами 4 пафтора каҷон. Акай тик-так рақами 2100 шедан. Акай дилшод рақами 6 200 шедан. Акай сафар рақами 4 акай пафтора каҷон. Рақами 4 шедан пафтора каҷон мерем. Рақами 1 22, рақами 2 20, рақами 3 10, 4 20, 5 20, 6 21, 7 21. Акадоро бу рақами 1 оша рақами 2 мерем. Акай сафарҷон рез каракатаро кешена. Хушон акадоро ма о акай умеҷон шерпаранҷон хушон ака. Акай умеҷон оз рақами холес ки сабр мекунем мешава акадон мешава. Акай сафар акатаро кешена. Хушон дар акадон садта зинда ва сарбаланд бошен обод бошен. Мерем дар бошен ҳамада бурд дори рақами 1 ошонген. Хушон дар акадон садта. Акай тик-так омад акай тик-так мерем дарши. Акай тик-так ҳамҷа шернар. Акай сафарҷон пафтори паст ҳамеша гардо тамом.
هم رقم 11 رقم دومری اکل موجود سگدا پرا رقم 4 میگه اکل شان اکل سفر شدن زنده و سربالا باشی توغلا اکل سفر خوب اکل شان شدن میری تجکر رقم اکل 500 دیگه دونا اکل خیلی شپان 700 دیگه دونا اکل جلود 1500 دونا اکل روما 2300 دونا اکل سفر شدن شان اکل اکل موجود رقمی 4 شپان 200 دونا 300 هفتی اکل تیک تاک 2000 دونا شدن اکل دیلمور شو شپان 100 دیگه دونا بریم اکو هم اکثر شون شپانگو یا باکی آخر رقم 2 سیویاک 3 10 4 رقم 4 11 رقم 5 20 رقم 6 12 رقم 7 20 رقم 1 شدن 11 اکادون ما بو رقم دوم رقم 3 شو رقم او میگه شیطانانه او شاکای تیک تاک میگه من دارچی او کو تیک تاک تو میگه شیطانانه و رقم 3 یک رقم 2 آتش میاد ادی رقم 3 هفت گلی گاوید رقم 2 رقم 3 میریم 7 تا گل میکنیم 7 تا گل میکنه شیطانانه من دارش همه بود دوی و همه دا پشایی شون رقم او میگه شیطانانه کی جوش شدن شیطان رقم 2 رقم 3 7 تا رقم اومده ایزوش گل میکنه شیطان اینا اکا ورمان بلند کنه ها اکای تجکه شیپران 400 اکای خدیالی 600 شینا اکای جلاد 1400 شینا اکای رمجان 200 شینا اکای موجود شیپران 100 شینا تیک تاک اکای 2500 شینا اکای دیشود او شینا بریم دالش رقم 3 21 4 22 5 30 رقم 6 20 7 شدن 11 یک شیپاران گل 20 رقم 2 شدن 11 اکو 5 او شما رقم 6 رقم شما در کدوم ما شما نمیدین دارش اما می اکد دیشود رقم 6 پاپور اکا رقم 6 اکد دیشود پاپور شدن بریم همه دا بور دوری و همه دا پشتوی زنده و سربران باشین شما کدوم ما شما دین اکد دیشود پاپور شدن اکای خیلی جا اوش چهار شدن بریم دارشی برش میشی زنده و سربران باشین او میگه شدن او میگین تو اکای دیشود پاپور باشه اکتا میکنیم بریم دارشی یک گل دیگر نیست اکای وجود خیلی سر دیگر داریم ها نظر اکای شب رفتیم یک گلی که هفته گلی که میریم هفت گلی یک گل میریم دارشی این اکای ما گلی باشه گلش میشه شدن اکو اوزر تمام رفتن که شدن تجکه اکان 300 دیگر شدن اکان خیدرالی شیپان 1100 شدن اکان جلود 1300 شدن اکان روما شیپان 2100 شدن اکان مصطفی اکان موجود او اکان تیک تاک 2400 شدن انا اکان دلشو شیپان رکتا میریم اکو علنده رکتا شدن اکان 6 اکان 6 11 شدن اکان 7 20 رقم 1 11 رقم 2 21 آنها رقم 3 شده رقم 3 12 رقم 4 11 رقم 5 10 آنها که کدوم بول رقم کشید او میگیم بول رقم 10 که تیک تاک همینجوری شیدن بریم دو رقم 3 شده از زنده و سربران و خانواده همه دا بود بوری اکای دلی شد جوشی شیپانجو اکای دلی شد شیدن ها اکای دلی شد جوشی شیدن بریم رقم 2 رقم 3 رقم شیپانجو اکای موجی رقم 4 پاستر شدن اکای موجی رقم 4 پاستر کجون بریم همه کسا شیپانجو زنده و سربران و خانواده دوشین همه دا بود بوری و همه دا پشتری خانم ای اون میگیم دو رقم 3 پاستر اکو پاستر بگم راکت همه شده راکت چه میکنه شیپان رو بریم دانش راکت همه که راکت رو بریم تجکه کار رقم یک شیپان 200 دیگر اونا
акаи хидиралӣ шепан 1000 дигар мемонад, акаи ҷалол 1200 мемонад, акаи ромаҷон 2000 мемонад, акаи мужик якета мекунем, акаи тиктак 2900 мешавад, акаи дилшод киҷоши шенад, акаи дилшод 1100 партия 1000 мемонад, дигим худишбирон 900 мемонад, дигим худишбирон 900 мемонад. Берем акаи мужик мепартоем шенад, акаи мужик мепартоем шерпаланҷон бозда сар мекунем, хушонед акаҷон ҳам акста хушонем. омад акаҷон акаи дилшоҷон як худ рафт 1000 мемонад, дигим худ мемонад 900 мешавад. ҳоли дигим худ мекафонем. рақами 4 мепартоем шенад. берем акаҷонро мепартоем шенад, мепартоем мерем далиш мери қасилка партон бачода. мерем шенад акаи дизамҷи буд дар қасилка партам. берем акаҷонро шерпаланго акаи мужик мепартоем. акаи мужикҷон шери нари хала мешакалем набоша пасш ки шерпаланҷон кай ки вай мешавад ки бикаш мепартоем мегӯ ки акаҷон хай ман пасш мекунам. телефон часпезад. акаи мужикҷон набоша бигӯ пасш акаҷон бирем мо далиш акаҷонои ман. акои рақамгӣ ҳастам ка шерпаланго. о акаи алиев ҳозир хорӣ мешавад шена ҳаст акаҷон. акаи мужик боша акаҷон партоем набоша акаҷон дар акаи алиев бозӣ кунем бирем шена. хушонед акаҷонои ман, хушонед шерпаланго. акаи мужик ҳамаро теш эна одам дорум бародан шерпаланго одам ҳастад. там акаи мужик бура акарактаба тараш дад мекунӣ шена. хуб ака мияси контакт меза акаи алиев яън табе рақами 4 напартия дахил метон шена. берем акаи алиевҷон меса рақами 4 напартия дахил метон акаҷон чӣ гуфти шена. хушонед ако ҳам акаса хушонед зиндаву сарбуланд бошед. ау мегем рафтем далиши шерина. акаи мужик рафта таки биҷун шена. берем аком яс контакт мезем я миллионер акаи алиев ҳамҷа акаи алиев. хушонед акаҷоно ҳам акаса хушон шерпаланго зиндаву сарбаланд бошед хонобод бошед. мерем акаи алиев ҳамҷа шена. берем ау о акаи алиев шерпаланҷони ҳозир рақами 4 нага дахил метон. акаи мужик куҷо шуд акаи мужик. акаи алиев рақами 4 меги шена. акаи алиев рақами 4 меги шерпаланд. акаи алиев рақами 4 меги шена. так ёд ку акаи алиев чӣ мегӯяд. о акаи алиевҷон ракта кадаги ман мекафонум шена. мерем рақами 3 10 4 акаи алиев рақами 4 20 5 20 6 20 акаи алиев мепартоем шерпаланҷон 4 рақида рақами 7 20 1 11 бо 2 11 ан акаи каҷоно 20 афти картакаша мешавад. се рақами боло дусали марҳамат бара шавед бо рақамо. мерем акаҷоно дусали бара шерпаланго бараш рақами 7 6 5 4 мерем акои ками намепартоем шерона чуад ҳеҷ гавнаш акаи мужикҷон тара пас кунам шена мерем даршид. акаи таҷика рақами 1 акаи ҷалол аз 3 шафа хизмат дорам. акаи таҷика рақами 1 акаи ҷалол рақами 3 мерем даршид. рақами 2 холия шерпаланго акаи тиктаҷон дамҷа шена. акаи тика рақами 2 қариб буд давара холия дара соли бигири шерпаланго ҳазор оша. рақами 5 акаи алиев мепартоем карта давара шена. мерем далиши шена ҳама киса хо шерпаланго зиндаву сарбаланду хонобод шед. ҳама дар буд бори ҳама дар пешварӣ кас меза шена 1200 ош шава. эсед 1000 рубл бахшиш. кас меза 1000 рубл ош шерпалангоро мегем. мерем ҳама дар буд бори шена зинда бошед шерпаланго. нар томишони шона рақами 5 рафтем даршид. акаи алиев киҷоши шена. хушонед акаон сарпах хушомадем. мели дилиш реза кас ноз кунад хошон ҷош биреза. мерем далиши ҳазор оша каҷо мезанам. ау мегем шерона ау мегем рафтем далиши ёш хади шерона далиши ёш хади баъди просама дара зарбиёмон чӣ якам минут гузарда мекунем.
якум бонус музикали акаҷон якуму акаҷон жат накарди шена бери ака али рақами 6 ту 4 таист ака али рақами 4 афта 500 паунд 400 шена мерим акай тиҷаки шепара о мешинем акай тиктакҷон шепара афтаона 2700 акай ҷалод шепара афтаона 1000 шена о акай маъруф шуди ако вигш меша шепара 1000 мерим акай уҷон шена якум бонус акитум асаи халими какаҷон бозӣ меда акаҷон пафто мекунад набошам акай алиф омад микрофону мере шепаранго 1000 ош акай марҷон салом алейкум хушон акаҷон акай 5 5 10 6 6 20 7 7 11 1 1 22 рақами 2 рақами 2 12 рақами 3 рақами 3 шеринар 11 ака алиф омад ака алиф рақами 4 ака алиф рақами 4 10 акаҷонема бу рақами 1000 оша шеринар рақами 2 мери яхли шохариду яхли шохар шо акаҷонема зинда бошед ако мете рақаму хули мешам беҷанге шепаранго рафтем дарси як рақам рафтем шо акаҷонема ау мегин шепаранго ау мегин эй нартон шеринар гили реза обара касаему нос куна хошум ҷош буреза ау мегин шеринар эй ҷонса гарди майда бишин толте пила оте толте мере шепаранго рақами 1 рақами 2 мери шеринар ош шава кора ги таҷика ака шепаранҷон уфтаман 900 рубли дигар акай хидирали 900 дигар акай ҷалод 900 дигар акай рома 1900 дигар акай алиев 300 дигар акай тиктак 2600 дигар акай дилшо шепара 800 дигар мен далши рақами 2 хушон акаҷонема 20 рақами 3 10 рақами 4 11 рақами 5 22 рақами 6 32 рақами 7 11 рақами 1 20 акаҷонема бу рақами 6 оша рақами 7 мери 6 ба 32 зад ау мегин шепаранго ау мегин зинда бошен шеринар гилит реза касаему нос куна хошум ҷош буреза зинда сарбаланд шеринар оша ака дилшоҷон мере дарчи 600 рақами ҳамада бур доримо ҳамада пешавӣ хушон акаҷоно хушомадем дӯстон мегин медарчи акаҷоно як лайки шад чи 600 рақами 7 мери шеринар зинда бошен шепаранго хушон акаҷонема ау мегим акай тиҷаки шепаранҷон 900 800 дигар мунад акай хидиралиҷон шепаран 800 дигар мунад акай ҷалод шепаранҷон 800 дигар мунад акай ромаҷон шепаран 1800 дигар мунад акай алиф 200 дигар мунад шеринар акай тиктак 2500 шеринар акай дилшоҷон 800 шеринар мере далиши ҳама каса хушомаде анаки рақами дурума сиёҳ карта халгашум чи бо ай 7 мекашем картара ай 7 кашем шеринар акаҷон картара ай 7 кашем ё не хушомада ако ялайки шо ялайки ялайк зайтон чи о ай 7 кашем рақами 1 ай 7 мекашем рақами 7 10 мере рақами 1 шеринар рақами 1 11 рақами 2 рақами 2 12 рақами 3 рақами 3 20 рақами 4 акали рақами 4 20 рақами 5 шеринар бо 20 рақами 6
رقم 6 با 22 6 او شاکر رقم 7 میریم من آدم بود گلی و کشیده کنه خونم شه پلنگو هم اکساق شاکر یالاکی میدونم دارش یالاکی زنده و سربلند و خونابال شین هم آدم بود گلی اکر دلی چوجا او شاشه نه رقم 6 و 22 رقم 7 زنده و شیرین یول برام از زمین عجب بود زمین بیت و زمین ها این باز برام در زمین اگه تو بیت و زمین ها را کاملا خیرش با سوشینا کاملا خیرش با سوشی برام رقم با هفته دیگه هفت بودم شکلی او مگه شیپارانگو زنده و سربلند خانوبال بشین تجکاکا شیپاران 700 اکای فدرالی شیپاران 700 اکای جلال شیپاران 700 اکای روما 1700 اکای علی شیپاران 200 اکای تیک تاک 2400 اکای دلیشات 1800 بریم دال شیرین رقمی 7 7 20 1 20 2 22 3 21 4 20 5 12 6 20 اکو بو رقمی 2 او شاکر میگه داش رقم 3 همه دور بوری ای او زون خگنده مایدا بچین تو دیدا او ته میگه تو ته ها میگه رقمی به رقمی 3 میشه زنده و سربلند و تقدیم من دوست اون باشه که زیر دست دوست یک عروض باشتون گیرم دیگری بردود من دالش شان اخوانو او میگه من دالش رقم 2 ضعف رقم 3 اکر بختیاری شان اخوان جانون اینا ده 8 ده قبل میگوید او میگه شیطان او میگه جانون با پیش اکر تجکجو شیطان 700 و 600 دیگر اکر فدرالی 600 رو دیگر اکر جلو 600 اکر روما 1600 اکر علی شیطان او اکر تیک تاک 2940 اکر دیشود 1700 شیرن میمونتون بریم رقم 3 شیطان گوجو رقم 3 دا اکر بختیاری رقم خورده که میشه شناخت خدمت 4 دا رقم 5 20 رو رقم خورده میشه رقم 6 20 اکر علی پافتور کدوم رقم 7 21 رقم 1 20 او شبا رقم 2 تو زده بود در 2 تو 22 22 او شبا اکر من در هیچ گپ یا آدم دو بود او شبا اکر او شبا اکر علی رقم 4 پافتور شینا پافتور اکر جون پافتور وشی رس کرده کدام شینا رفتم میگن در شیخشون اکادمی زنده و سربلند خانواباد بشین همه دا بود برید و همه دا پشتاری زنده بشین او میگه شیطانگو همه دا بود برید همه دا پشتاری چشم میده او شیطان شما چشم نکن چشم میکنم اکا ای زنده بشه کهرتون افغانات اکر تیک ترجم کهرت افغانات شینا وقتی بریم که کسان دی بویتی به چانشی من دلش دو زد رقم میتونم اکر علی جون رکتا کدام میگه شینا انا کمی اکر تجکه شیطان 500 اونا اکر فدرالی 500 اونا اکر جلال 500 اونا اکر روماجو 1500 اونا اکر علی شیطان رکتا اکر تیک تاک 293400 اونا اکر دلیشات 1600 اونا نه دلشی بریم اکر جون رکتا میکنیم شیطانگو اکر علی جون رکتا میکنیم یک خلی با بزرگ اکر جلال جون کنش از 500 میگه اکر جلال رکتا میشه رکتا 500 دور شینا کارتا دا بوده بو بریم اکو هم اکساق شد پلنگو زنده و شن شیرنا زنده و اکای الف کجوشی شیرنا بریم اکو بریم رقم 5 اکای جلود رقم 5 22 رقم 6 20 رقم 7 شانک جلود رقم 5 10 رقم 6 10 رقم 7 12 1 22 رقم 2 10 توز 20 اکو با وارش رقم 3 و رقم 1 مرحمت 300 روبلی بعد پیری نه با وارش شوی پلنگو بارم رقم 5 رقم 1 300 روبلی مرحمت او سه نشان اچو رفت اکای روماجو 7 اکای روماجو رقم 7 اکای دلیشود 6 اکای دلیشود 6
بریم 2 5 4 سوی boş. Aka lev aka xidilali aka lev 4 aka xidilali rakami 6 tik tak aka tik tak aka tik tok aka tik tak 2 kas مثلا 1800 osh shava aka jalod kor bora bud kadi oxshayna yo hoyam ne dalsh au begin zinda boشه شلپلنگو زنده و سربلند باشین همه در بود دوری و همه در پیشروی خواهان و شروع نه او میگیم فقط او شما در خدمت ما او بریم شما در خدمت ما این نرد میکنه شما در خدمت ما گل تریده هوا کشید این زنده و شکل جلود بریم اکو یا لایکی میدن شلپلنگو یا لایکی شما در اکون فقط من دارید همه در بود دوری او اکای هوجو سلام علیکم اکادون ما شما اکادون صدوق میشینه سلامتی و صدوق اینجا من کار بود خوب اکادون بره شلپلنگو همه کسا شما در اکون فقط هر اکی شیرونه که باشه اکامی 3 ولی شما اکامی 4 میرید فقط خوبی شده خوب یا طرف من شلپلنگو خوب یا طرف میرید او میگه فقط او شلپلنگو فقط او میرید رقم میده اکای تیک تاک شیپان 3100 رو دیگه اونا رقم میام اکای روماجون 1200 اکای هونجون صدیق فاکا جون اکای راجع او سلام علیکم شما جون رقم میام شیپان 1200 دیگه اونا راوینا رقم میشه اکای دلشو جون 1300 دیگه اونا رقم میچور اکای علی شیپان 100 دیگه اونا کا رقم میشه اکای خدیرالی اتو اکای رقم پاک خدیرالی 200 رو دیگه اونا بریم دالشی همه در بود دوری او گاوه در که جوجو خوشان شیدن زنده باشه من دالشی بریم اکوی علاکی مزه من دالشی الحمدلله که هونجون شگل خدک صدا که روز سعید جوان باشه نه در کمی 4 20 5 31 6 20 7 20 1 22 دو kadar رقمی 2 20 رقمی 3 20 رقمی 1 او شما 22 رقمی 2 500 رقمی 1 500 رقمی 2 500 رقمی 1 شما یکی هونجون که چه دو رقم خوراکات سازد اینجا که رقمی 1 او شما رقمی درختیم هم کسا شما شده نه اکادون علاکی مزه دار شده نه علاکی او میگیم شما اکادون ما دوست اون موشکلی دست دو زد عروض برکت گیره دیگری بردوز او شاویت شما کنم نه ها همه برد دوری شده شده رقمی 1 رقمی 2 زنده باشه شده شما اکادون هر کی مو رو یاد هر مو وقت داری رو یاد کنید حالا که شده هر باشه اکای تجکی شیپان 800 1300 میشه 1200 میلیون اکای خدیرالی شیپان 100 دیگه اکای جلو شیپان 400 دیگه اکای روما شیپان 1600 دیگه 1200 شید اکای لیت او اکای تیک تاک 3500 دیگه دونه شیرنا اکای دلشود 1200 دیگه شیرنا بریم اکادونو میشه بیشتر رقم 2 23 زنده و شکل هونجون شیرنا رقم 3 10 رقم 4 21 رقم 5 10 رقم 6 21 رقم 7 10 رقم 1 21 او رقم 2 میرم رقم 3 برد بوری آمده شما نکو اکه تیک تک او شاشه نمیرین درشی آن اکه میرین اکه علی پافر شیرنا میرین درشی پلانگو پس اکه این هونجا رقم بگی شیرنا بکنیم بروا اکه علی جو شما اکه جو زنده و سلوه باشی او اکه ایشون سلام علیکم اکه ایشون شما شیرنا زنده و سلوه باشی او میگه میرین میول او چاکر شیرنا اکه این هونجا اکه رجب همین جسته پانو اکه رجب میتین و اکه ایشون دا بریم 2000 رقم 3 رقم شیرنا شاف گوره
Akay رو اشتون از پول مشافشینا هول مشاف هستن هول مشاف akay تجکی akay عجب همجای akay عجبو akay عجب همجای akay تجکی 1100 نشینا akay خیرالی او میمونن akay جلو شیپلان انا 300 نشینا akay روما شیپلان جو 1600 1500 شینا akay علیجو خوشون خدیما akay تیک تاک رقم دو شیپلان 4000 شینا akay دلیشون 1100 شینا نسا akay ایش رقم 5 میگی شینا akay ایش رقم 5 کجون میگیری تمام akay اونجا گلانجو چاک چاک کنگا دو باسکا akay ایش نگه akay دلیشون متگاب نیست akay ایش 5 میگی شینا این akay رجب همین جب دار akay رجب 5 بتو دو خاک فایل کنه جوان دوستی akay ایش اینجا بکی akay رجب همین جب دار میرین akay رجب رقم 5 akay رکتا کی شینا 5 اخید میرین دالشی akay ایش جو نوزیا رقم یا خورمش ناباد خید akay رجب جو رکتا کدان akay ایش نوزیا رقم یا خورمش ناباد خید توبه 3 10 4 23 5 21 6 22 7 20 1 20 2 20 کار کجونو بور رقم کی چور ما 21 سه بین داشتی نو اکا بوده افسود بله اگر که خطا کنه رقم 5 اودان دوره شرونار میری داشتی رقم 5 اودان اکر جامجو پارت کجون ما رقم 5 اودان دوشه رقم 4 میتونم میری داشتی بخشیش اکر خیلی پافتوش شینا میری داشتی اکر خیلی اوش اکا پافتوش شینا میری داشتی او اکا او بله اکر خیلی جو پافتوش شینا میری داشتی شون اکادون زنده و چشه پلنگو بریم اکر خیلی جو پافتوی اکا او اکا بریم چورا پاس کنیم چشم بریم شون اکادون او زنده و پافتو باشه اکر جو بیا اکادون اکر جو اوه اکادون پارت اکر اکمی چورا متر شیرنا بریم پنجانه اکر تجکه شیپان 1000 نون اکادون ما بریم اکر خیلی رکتا میکنیم اکر جلو 200 نشینا اکر رو رقم یاد 1400 شینا اکر راجع و اکر رقم 4 متر شینا پارت اکر رقم 4 میری دالشی چند 4 بگه که دو به 5 پاس نکرده میری دالشی 4 بگه که میری دالشی 5 پاس نکرده اکر راجع و افیرا پیک شینا اکر من چیکار که افیر خفوه 5 پاس نکرده اکر تیک تاک رقم 2 سه سال اکر دلیشو رقم 6000 اکر خیلی اکر راجع و اکر میکنیم اوکی اکادون رکتا که شیپلانگو اکر راجع و افیرا پیش شیپلانگو میری اکور استراکتا میکنیم بوزیا سر میکنیم در اکادون صدقه او فقط کور مورون او قطع شیرنار او میری اکر خیلی راجع به پارتومنو پارتوک شیپلانگو میریم در اکادون صدقه پارت نمی کفنیم میریم درش او میگیم اکر 5 اکر خیلی میریم ادیم رکتا 5 20 موشنار میریم 6 22 شیپلانگ 7 20 شیرنار 1 10 شیرنار 2 20 شیرنار رقم 3 21 شیرنار رقم 4 اکر عجبو 10 شیرنار رقم 6 او شای رقم یافیم اکر خیلی مجونه شیطانا اکر خیلی اکر عجبو کجوشن شیرنار میریم 5000 رقم رقم 6 رقم یافیم زنده بوشن شیطانگو میریم دالشی شما در کدنو شما در شیرنار دوست اون باشه که گیره دست دوست عروض برخود گیره دیگر بر دوست برین دارش اکر خیلی رکتا میکنیم اکر خیلی جو رکتا میکنیم برین دارشی اومد اکر جوجون 400 پارته اومد شینار برین رقمی هفت همادن بود باری خواهونیم برین زنده باشین دکندید اکر جوجون کشیم شینار ایدو بیچ شکن سخان که جون در نید اکر تجکه جون 100 روبل دیگر اکر خیلی رکتا اکر جوجون 100 شینار اکر رجب و شیپان اکر رومتویز
رقم 7300 شرینر. اکای تیک تاک شیپان 3800 شرینر. اکای رجاو 400 300 شرینر. انا کیمه اکای دلچوجو شیپان 1500 شرینر. اکای خیدرالی مو 400 پاورا 300 دیگه شمونا میره دارش هم اکساق شونه. رقم 7 31 1 22. رقم 2 20. رقم 3 30. رقم 4 اکای رجب 30. رقم 5 اکای خیدرالی 21. رقم 6 اکمون 20. اکا رقم 7 او شابه 31 برین دالش. رقم 3 گلی کنون گاب نیست. زنده باشه شیرین بود دوست اون باشه که گیره دست دوست اون باشه که گیره دست دوست. اما چندم رقم 4 اکای رجب جون. رقم 4 شیرین میره دالش اکا 4 شیرین. رقم 4 شیرین اکا میره دالش او میگه فقط اکا ایش نمجه اکا ایشن اکا ایشن جون همجه شیرین. رقم 7 زن. رقم 1 میره شیرین. اکا ایشن هوزه رقم خوری میشه شیرین. رقم تو بازی که شیرین انجام اگر کارتا نزنه میره دالشی او میگیم تجکه اکا جون شیرین 800. اکا خیدرالی 200 شیرین. اکا جلود او شیرین. اکا رجب بود اکا روما جون تویز 1800 شیرین. اکا رجب بود رقم 2 تا رقم 4 300 200 دیگه اکا جون. اکا تیک تاک شیرین 3700 میمونه اکا. اکا دلشود 1400 شیرین. برین دالشی 1 10 2 11 3 10 4 21 5 21 6 23 7 20. 6 او شاید رقم 7 میره شیرین. اکای جلوجو 7 رقم 3 شیرین برین 6 برای کور اکا شما. اکای جلوجو شیرین اخشون اکا جون 1000 رحمت که اومدی بازی کردی در بار اومدی زنده و شکر او میگه گم نیست شما اکا جون. اکای ایش رقم 3 میگی شیرین. برین اکای ایش رقم 3 میگی شیرین تا اکای ایش رقم 3 خود اکا جون رقم میکن شیرین. برین دارم همه در بود بوری او مدینه بونو سلام علیکم دختر جان سازی خوبی شما دی دوبرو پجال و او خوبای خوش اکای انا جلو جون اکای ایش رقم 3 اکا شیرین. اکا دولت بیگ جون روز میسن خولش رقم تو 6 رقم 7 میره شیرین. مدینه کاک دیوچتا کاک جیز کاک настроение میرین تو چی شد. اکای دولت ما دو لیتر پاس کردن شیرین اکا جون. دا اکای تیک تاک دونش با شیرین خوب. اکای تجکه شیرپران 700 میمونه. اکای خیدرالی شیرپران 100 میمونه. اکای جلود شیرپران در اکای سخت شمادی ایشن اکا رقم 3 راکتا. اکای روما 1800 1700 شیرین. اکای رجب 100 شیرین. اکای تیک تاک رقم 2 3700 2600 شیرین. اکای دلشود 1400 1900 شیرین. او میری دالشی شوف کوف کنی با مدینه میری اکای ایش جو میپرتویم میریم رقم 7 شیرین پلنگو. او اکای ایش 500 شما به آلی سوشنون 400 اکا میمونه. مدینه خون تیز دست. رقم 7 20. رقم 1 12. رقم 2 11 3 شیرین 20 4 10. اکا ایش پول دما 400 داری. رقم 5 20 6 22. نه اکا جون اکا دولت بیگ جون نداری شیرین اکا جون شیرین بود رقم 6 او شاید رقم 7 رفتیم. اکا دولت بیگ جون شیرین انجام اوش رقم 2 تا پاس کن شیرین. داوره دروارگی نبودم 7 گلی جواب نیست. اکا من تا 7 گل کرد. شارژ زد میبره رقم 7 همه دا بود گلی و همه دا پیشتری زنده و سربلند خاناباد داشتین میرین 4 گلی کن. همون رقم 7 4 گلی بود چرا گلی کن
بریم درشی. شامدین. بریم درشی. میگین شیرین میگین. رقم 6 او شاکم درس رقم 7 هم عدد بوری 7 گل بده 7 تو 4 گلی نکجونه ما فقط تام و اکر تجربه شیپارا منوط 600 اکر خدرالی او اکر ایشن 300 اکر روما 1600 اکر عجب او اکر تیتاک 3500 شیرنر اکر دیلشو 2400 نشنه 1900 کارتا زد بره دارش رقم 7 7 20 رقم 1 10 رقم 2 31 3 11 تویست میریم رقم 4 قریب 31 برونه که 20 بده رقم 5 11 رقم 6 20 اکدونو بو رقم او شاکر رقم 3 رفتیم اکر رجب و فافتوری اکر خجیالی فافتوری شیدن بریم اکر رجب و اکر خجیالی فافتوری شیپالنگو بریم درش مگه شیرین از زنده و شیپالنگو اکر رجب و فافتور بودن بریم رقم 5 اکر خجیالی فافتوری شیدن دزار بریم رقم 3 زنده و شیپالنگو همه شامدین بریم نارتا شیدن گل لابولو ترزا کس همون نوز کنه خوش میگوش بریزن اون رفته دارشی شما در توی من هم عدد بود گوری هم اکر کدونو چوبان باشه دزار رقم 3 بریم اکر خیدیرالی رقم 5 هفتوی شیدن و تو خیدیرالی پافتور اکر تجاکر میگن ادام هین بردنش چکش میکردن گبروز اکر تجاکر 15 اکر خیدیرالی پافتور شرکت اکر ایشن 200 اکر روماجون 1500 انا کمیریم اکر تیک تاک 3500 شکرون 4000 اکر دیلشو شیپان 2300 اکر رجا و رکتا میتریم 5 پاس اکر رقمگی مرحبا شد رقم 5 خوله ادامه بیرون ای میدون ادامه بیرون ای میدون شیرون هیچ کنسه 5 مو خوله اکر رجا و میپارتون شیرون 5 اکر دیلشو 5 گیر تای اکر دیلشو 5 2200 شیرون می درشی رقم 3 12 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 انا که شیرون 21 4 و 21 او شاکر رقم 5 بریم برد برو پیش روی شان اکجان ما زنده و سربالا و شکو کو اکجان یالایکی را زیر کنتو کشیگه بشه شیرون یالایکی او پاره این رحمه اکا بپل نمکو میریم رقم 5000 و رقم 6 شیرون اکر تیک تاک پاس میکنه تمام اکر تیک تاک 4000 دور بلند سکته میکنم اکجان رقم میدونه خودش مرحمه شیرون رقم میدونه خوله میدونه رقم میدونه میگه شیپالنگو اکر روما 2 اکر روما رقم 2 گاب نیست اکر تیک تاک 2 آزون اکر میدونه شیرون رقم میکنه بره دارشی انا کمیر اکر تجربه شیپان 500 شیرون 400 دور دیگر اکر خیدرالی شیپان رقم 5 میمونه تا اکر 5 پاس نگو خود بگیم اکر ایشنجون 100 دور دیگر اکر روما رقم 72 شیرون 1300 دور دیگر اکر اجاو 400 دور دیگر او تیک تاک 4000 دور اکر دیشون میاد 2000 دور دیگر نره دالشی 5 21 رقم 6 22 رقم 7 10 رقم 1 20 رقم 2 21 رقم 3 11
رقم 4 11 ها کجان بو رقم 6 اوشا رقم 6 رقم 7 او میگن شد فلانو کو کجان یک لایک سیزنتون چی اکای تیک کجان کو بنز پول تا پارتون شینا کو بنز پول تا پارتون اکامون یوز چخل کی بریدن داگه اون گپی گاندن اکتا برو دینا گاهی تو کارتا کشیدن نمیتونی بویدو نه شاید زیاد من رقم 5 زنده باش کجان من میره دارش همه در بود بوری با همه در تکراری شما که اون گل تریزر کس همین نسبت خوش میجوش برده او میگن جانانا باهوش دستی کجا تریدی زنده باش کجان من کوی لایکی شاوی لایکی یک لایک زنتون چی یک لایک زنتون چی هر در سیت جکا شیپارا نو تا 300 روبل دیگر اکای کنا شینجو نو تا او اکای روماجو نو تا 1100 شیرنا اکای تیک تاک 4000 شما اکای لیشو نو تا 2400 دیگر پلان اکای پارتمون شیرنا او کو 4000 تا رو کم بگیش 4000 تا بریم رقمی 7 22 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 21 ها خوش واکر رقم 1 شما در کجانوی ما زنده و سربلند باشین او میگم این خیلی مکروب شما در کجانوی زنده و سربلند باشین می درشید همه در بور بوری و همه در پشتوی بریم شما در کجانوی زنده و سربلند باشین او میگم بریم همه در بور بوری و همه در پشتوی تو کجانوی در وقتی شما شدن ایستیس تفتور اکر ایستیجان سخن کشیدن فقط سخن نرین دلش او زنده باشین شیرون زنده باشین شما همه کسان همه در بور بوری و پیش روی رقم 7 رقم 1 بدون شید پلنگو مردم لودی پاشیم لودی زیست میگفت حالا کیا تو زنایش بکنیم بریم شیرون یا تو زنایش بکنیم بریم اکای لیشو رقم 6 رقم 2 شیرون 2200 رقم میمونید اکای روماجون 1102 شکجون کارتاز رقم 7 رقم 10 1500 شیرون نرین دالشی اکای ایشن نیما اکای ایش رقم 3 شیرون رکتا میکنیم نرین دالشی تجکاکا رقم 1 شیرپاران 300 دیگر دونا نرین دالشی اکای رجب رقم 4 چند چی رجب اکا چون اکای ایشن اکای رجب aynen 400 300 دیگر نرین دالشی شما کوها مکسب شما شیرون چانسون اکا چانس میگم قبول داری اکا ایش شیرپاران 500 تا 400 گونا اکا معروف چانسون شامو خوا ایش تو خواهم تشنگیده وقت دو میریم شما در کجانوی ما رقمی 1 اکا ایش 500 اوش اگر 12 رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 شیرون 10 رقمی 5 20 رقمی 6 21 اوش اگر که رقمی 7 11 باچه برای مرد رفت شکل دستی ما 6 او شما رقمی 7 بریم بخصه یا همون برای گرفتی بعد شما بریم 6 بریم رقمی 7 او میگه شیطانگو همه در بوری همه در پشتایی تو کجای بلردان و جنبان هدر تا ایان تنهایی میدرسی همه در بوری او یک گوری تکا سوخان تکای تجکی جون سوخان که شیطان 6 رقمی 7 زنده و شکدانی ما همه دا بوری همه کسک شده ای او میگه می درش یک گولی نکا یک گولی یک کرول دو کرول اینه خریب سیم کرول شمتکا نکیم ندود شیرینار نکیم ندود میرین درش او میگه رقمی 6 شده شیرپنجان 2600
Акай Рома 1300 шена. Акай Эшин да Акаjon Салка 300. TCK Akas 100. Акай Раджав Шейпалан 200. بریم دارشی. Акай نه گفتی شینا؟ Акай میهاف. دا. یک. دا شاید خودش توسعه برو بخوی. رقمی 2. 22. رقمی 3. 22. رقمی 4. 22. رقمی 5. 20. Акай марجо خود خوری بشه. رقمی 6. 20. Акай ما ای بله. مرحمه رقمی 2 3 4 وارد کرده. Акай марجо شیر نروز خوری بشه. وارد میدون 300 روبلی رفتیم. وارد رقمی 2 3 4 تا 200 روبلی. بریم TCK 1. Акай اجدون نوم ریخی سیخ شی پرانجون 5 6 7 TCK 1 Акай دیشود 5 6 Акай رومون رقمی 7 کاس میدن او شاشرنا 1200 بود همه دا بود دوری او میگم شیرونا خشان همه کسا های مدینه باکترم نه و کنای ما دکتر همه جو هموش مردا вообще او نمیگی او گفتی خوندن مردا مردا اگر گرگالی شاش این میرست تو آدم گفتی من او نمیگم گفتی اگر او بگو بول میتی همین یار اون تازه بولی که او نگفتی یا بو او بگی خیر با بول نمیتی اوکی پس بول کسیا بول اگر دوم نمیره باشون او شاکره بود 1200 رو شینا شما همه کتاب شما زنده باشین او میگه این اخره ما دنی شما رقم سه رفتشه پرانگو 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 میره شرینا اناکی رقمی 62 دارا رقمی 6 درو واردیا که 2 6 دو میگه بخی 6 5 6 5 درو والا شکر ما میدونم بودینگار گارینیار رقم 6 5 2200 دیگر اونا ما باید بلغام داریم باید کنیم نبی TCK شیپان سال پارتوی رقم یا Акай روما 1300 دیگر اونا ما برای بسوق آمده بافتی مرمی پیش بودیم کدام رقم 3 اگر آمد نباشه رقم 3 1200 اوشا 20 4 20 5 22 6 20 7 20 1 11 2 21 Акай 5 اوشا 1200 میمونه رقم 6 Акай رومان پرینسس کاتو بازی میکنه کو چنی باید یکم دکتر بازیگر نیست bunu prensek bozum ekatu akar bir o katkısı fakir havre tamam Акай TCK rakata meknin çeni var yagom dikkat bozingare Акай marda bir hal bozingare fakir پانزده میبره همین شش هم اکثر شد کننگو زنده و سربلند و خانوباد شه همه دا بود و همه دا پشتری هم نمور مدینه یوتان داشته 5 16 همین شش بریم تو 15 او زنده و شکه و هم اکثر شاید دوست آن باشه گیر دست کن بره درشی Акай دیلشو شیپرانجو 2200 دوشی میمونتا 3200 بود کم Акай روما 1100 دوشی 900 رو دیگر Акай ایشن 200 رو دیگر TCK Акай 100 رو دیگر Акай عجبو 100 رو دیگر نه یفتم شد کی بگم شد نه یفتم شد کی بگم شد مدینه یورو باید پرنسس ها 6 20 7 12 رقم 1 10 2 22 3 21 4 10 5 10
академи ва бурбур аками ду шами ва аками семем ҳамада бурбури ва ҳамада пешравӣ ҳама қиса шошена зиндаву сарбаланду хонобод бошед ау мегин шерина ау мегин шумо дар академи накунед шерина ҳар ки моро ёд кан мо вақти мегӯро ёд кунем мерем далиш зинда бошем ду зар аками се рафте шерина оша акаҷон зиндаву сарбаланду хонобод бошед рақами 2 дафа рақами 3 рақами 3 мерем далишед бо корома оша акаи дилишон шайпаран 3000 сал зудгап акаи ромаҷон 1300 шеринар акаи эшин 100 шеринар тҷк акаи раҷаб дина омада буд ба худо бобур марафт як дяк канаа хар буд пояки рақами 3 20 се бузизад мезои акаҷон рақами 4 20 дерояд акаҷон черояд рақами 5 акаи эшинҷон 10 рақами 6 22 рақами 7 11 1 11 рақами 2 20 6 оша рақами 7 берем 6 зараф рақами 7 ҳамада бурд дорӣ ва ҳамада пешравӣ мерем далиш ай зинда бош шева хушоне ҳама каса мерем ҳамада бурд борӣ ай наконе гулут гири треза каса носна хош ҷош преза се бигда акай рақаму доя мешим фақат қарта мезанем дуза чӣ гуфт акаҷон ма мерем далиш шаша рақами 7 шерина акай тҷакаҷон пафто бошад чикор мешем шерина айдими самолётш мешем акай дилшод шайпаран 3000 дошти 3400 картай хит дадем акай рома шайпаран 1300 рублей акай эшин 00 тҷк акай ракета акай раҷаб рақами 4 пафтори акаҷон акай раҷаб пафтори мая силка партон шайпаран бачо вапше нестам бозингарон ин акай хушон тамом акай салим хушон шерина акай салим хушон акай раҷаб пафтори шерпаран акай раҷаб рақами 4 шерина пафтори ака неста акай раҷаб рақами 4 пафтори шерина мерем акай тҷк партоя тамом акай салимҷо партон рақами 4 пафтори хола дахил метун сухан шерина мерем به پرتو میکروفون شروع اگر سریع پرتو چرا بتو شینا چرا داخل متن موزیک اکاجو میریم اگر تجکی اومد شینا اگر سه پافتو در رقم سه پروژه اومد میریم تجکی اگر دسته دیگر میمونه اگر انا رجب فشه پلنگ اون دسته دیگر شده درشی اگر سریع پرتو بگیره میرم اول اگر سوال بگیر پرتو رقم خوشن آباد خیلی رقمی 7 11 آمد 1 21 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 23 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 4 اکش کردی کنه شیده 14 رقمی 5 همه در بوری بوری و همه در پیشتری اکش کواستن بگیم میری درسی زنده باشین پلنگو 7 دل گلی سوخان اکا میره درسی 7 دل گل میشین 14 اکای پای رفت شینا زنده و سربلان باشه هم اکسک کنید 3 گلی تمام اکایش اینجا 3 گلی خیلی او اکای کلا میگیریم 14 5 6 7 گلی 2 گلی 3 گلی میره درسی ای روز 7 گل کیسا اول جوشم شکست هم رکو اکر ایش رکت هم میکنیم رقمی 6 5 شیپران 3 از 2 سال اکر رو مجموع 100 شدینر
اکر ایش راکتا تجیکاکا 100 شیران و کراجا 700 شیران من دالشی اومد اکر راجا بود 200 روز کارتا دا 700 بگاد شیران ایفیا کام هفتش می اکام من بکن کایم میرسم بعد یا اوتا اکر شکری اختی شیران 5 21 6 21 7 23 1 21 2 11 3 11 10 4 10 اومدم الکس آنتریکاتیجی خونه کردم اکر راجا شی پنجم وقتا گفت که 300 پاور 200 روز کارتا دا 700 یا افیتا پیش کشید نه بریم رقم ها فوق شاید رقم یک میریم اکر ترینکاتیجی سوزی تو برات فراماسی و سوز چینجا منا شانی اکری سالیمو اومد اکر جو اومدیم شینا صاحب بکنه اکر ایشون فاکتور شینا اکر راجا مثلا کارتا دا شینا ایسو شما 700 دوری بریم دالشی افیتا پیش کشید فلان تمام اکر معروض آنجا باش تمام اول اکر معروفه و اکر سلیم دا اکر معروفه باید بده بریم تمام اکر معروض همه دو معبا میرسن به ترینکاتیجی ها خدمت کن بچه اکر راجا افتمون بخواه دیونا که ایشه نرمت را ویدیویی دو دانگانو سلام علیکم الو بگم اکر همین روز تا گفتم بخرم تخت امروز امروز گم کنه شد نه ایوا اکر راجا افیتا پیش کشید نه تو 300 پاور 200 موندگی که خود همون کارتا زد 700 خود تمام 600 متر همین خود گفتن افیت قفای گپو من نفهمید شد نه افیتا پیش کشید پنج خوب اکر بلیجون اخشار اکر از رقم خوله به کتاب میکنه میشه نه رقمی ها زدن اکر ایشون پول اومده شد نه من دالشیم صبر میکنه میشه اکر جون ما هم اکر شادیم بریم اکر دی شد شد نه 3000 نمونه که نه اکر ترینکاتیجی شد نه من بخدو ندادم من کانال ترا رکلام کردم فهمیدی بخدو ندادم همون روز آدم درون نصیرنا جزیره بعد کاری بود من بخدو ندادم در کانال ترا رکلام کردم من رکلام کردم دایرکت کردم فهمیدی با بخدو ساعت فوری دبا من آدم بعدش بخشید پرسید من بازی کردم من گفتم کانال مثلا تو شوگی در رکلام کردی بریم 3000 اکر روماجون شد پلان انا کارتا داد 1300 شیرنا اکر ایش رقم 3 اکر 3500 پافتی تجیکر رقم 1 اون میشیم اکر عجب رقم 4 شد پلان تا 600 رو دیگه به هم اکثر شما دی اکر شکرین او رقم 1 20 رقم 2 20 رقم رقم 3 22 رقم 4 12 اکر علاکی شد پلانگو رقم 5 20 رقم 6 20 اکر معروف همونجا اکر معروف رقم 7 20 اکرمون بو رقم 3 او شوا تمام اکر دیشو اکر سالو به یک آدم دیگه هم نباشه اکر اناس شما شیدن تمام اکر معروف 5 اخیر داریم بچه اکر عجب بیا برد 300 پاولی کارت 200 میمون کارت از 700 میشه خود بازی پرامی نکر عجب بو اول اکر سود عجب شما شیدن حوز میشه اکر جون اکر عجب بیا برد 300 پاولی شیدن او بلی کارت نخوی 300 پاور اگر کارتا زد 200 میمون کارتا زد 700 بدن خود رفته تشینا اکر معلوم رقم تا یک تک شینا یک کد اونجا داد میرین 3000 رقم چو یکوی او کجونو افرا پیش کشیده او کجونو افرا پیش کنین میرین دالشی اکر ناجوز خولی میشه شیدا بعدی اکر شکرختی حالی خولی میشه اکر انا سالی مهدا نکن اکر سالی مهدا اکر سالی مهدا میریم همه تا اکرینو میرسه سال این چوری کدام این روز چوری کدام این روز ترا بخره و دختر یه تخ بول زگی اکر دیشو جون 5 پاس کردی 2900 شیدن
اکای روما 1100 شرینار اکای ایشن 800 شرینار تجک اکای پافتور شرینار تمام اکای سالی نود رقم گیشه پنجم اکای معروف اکای تمکن شرینار اکای رجب 500 شرینار می چه دورا گفتی او اکای تجک اکای تمکن شرینار میریم اکای رجب 500 من شرینار می دالشی مو میفهم اکای رجب جون اکای معروف رقم 5 شرینار اکای تمکن شرینار پنجم اکای معروف رقم 5 رقم که نکنه اکای مجمع این اکای سالم جون یا رقم که داخل مت شپانو صبر که اکای من در کام صدقه یک منوت صبر میکنید در کام صدقه به شواکان از جون حوض شیران به شواکان جون بعد این دو آدم خرید پنجم داد اکای معروف 405 گیری تا اکای جون پیش اخری آدم دا اوت شب بود در جب در شیران شیر پرانو کیروتون اتومات اکای معروف جون پول دو 400 یاد اون میرین اون اکای معروف جون 400 یاد رقمی 4 11 5 اکای معروف 20 6 10 گر اکای سالم جون میشه شیطان جون 7 12 رقم 1 شرنا 11 رقم 2 شرنا 20 رقم 3 11 حالا که شیر پلنگو برو کشی شرنا او میگیم فقط 20 11 میگیریم 11 میگیریم 10 میگیریم 12 میگیریم وارا میدون شیر پلنگو 5 2 وارا که مرحمت 300 بلی بریم شیرنا وارا میدون 300 بلی وارا که رقم 5 رقم 2 300 رفتیم اکای روما اکای رجب بوک بریم تجک 300 اکای دلشود بریم اکای روما 7 اکای رجب بوک رقم 4 اکای دلشود 6 اکای ایشن اکای تجک وارا میدون شیرنا ایشن تجکی اکای تجکی و یک اکای ایشن رقم 3 های بریم همه درو شیر پلنگو آدمای درون همه درو حال میشه شیر پلنگو صبر میکنید بنا بعد همه در کجا میرسه بزور هم بوزی میشین تو سحر بدون شیر نه شما در کجا شما دین ای لبوگردی لبوگردی لو میگه منی برین یگانسی شیر نه برین خوبایتون زنده سربلند باشه شیر پلنگو او میگه میریم گلو تریزر کاس منوس ما خوش میگم شروع دمیریم شما در کجا شما شیر پلنگو حالا که شیران که باشه رقمی 5 شما رقمی 6 میریم 1800 و شما کدام از شیر پلنگو زنده و سربلند و خانواده‌اش همه را برید رفتیم دالشی رقمی 7 اکای روما جون اکای روما شیرنا میمونه تا 800 رقمی 4 اکای رجب و شیر پلنگ تا 200 رقمی 6 اکای دلشود میمونه تا 2600 رقم 1 اکای تجکی 400 پافتی او رقم 3 اکای ایشنون شیر پلنگ میمونه تا 500 اکای جون میریم همه در بور دوریدو همه در پیشروی 2 4 500 اوکی 3 6 500 اوکی 3 6 500 اوکی بدای 2 4 500 اوکی دو جلو 2 4 کی بود 4 اکای جون اوکی بدای یک 500 اوکی رقم 6 20 ها 20 1 11 2 20 3 اکای ایشن 23 4 20 5 10 رقمی 3 اوشا 500 رقمی 6 اوشا بگویی میره در شیرین رقمی 3 اکای ایشن اوشا رقمی 4 رفتیم همه در دور دوری و همه در پیشروی شما در کوه هم اکثر شوین زنده و سربلند باشه دوست آن باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست
بریم 13 رقم 4 تا شیرپلنگ دوستان مهربان که در جهان بدون سوزن مشکل آسان کنید کسار کنید بریم دلشی اکش او زنده و تکر اکش تو بخون چند تا پافتگی شدن بریم دلشی رقم 13 رقم 4 500 رقم 6 میکنیم 500 رقم 6 اکش دیشو رقم 6 شیرپلنگ 2600 دوشون 3100 گرمیز اکر اومجان 600 اکر ایش شیپن 500 دوش 1700 تجک اکر پافتوی شینن اکر اجا شیپن منتا 100 رو دیگر اکر محرم منتا 300 رو دیگر اکر تجک پافتوری یک پافتو راکت کدام گشیدن میری دارش همه در بول بوری همه در پیشنهایی ای او میگیم چور بسیار اکر نداری خورش هم باید دیگر ادام شیپن رقم 5 11 رقم 6 20 اکس درجه حساب میکنیم باز بهش رقم رقمی 7 21 1 21 2 12 3 10 انا کار کردم 21 21 21 مرحمت برام دادم دستاویز شفاهان 4 تا من پای بریم پالیوت کردم ورا درو مرحمت رقم 4 7 1 دستاویز شرنا 35 سوبر شرنا 35 اکر اومد دیو شد اکر 6 اکر معروف 5 اکر ایشون 3 اکر شدیدون از خبر میکنم او چه اسمه شرنا آره تو سلام چهار شما افهم بریم کس مثل 1200 شما اکر هم بخشش 800 کارتون مگه من اکو صبر میکنم همه در اوچه میرسه شرینا اوچه در همه میرسه می جنگیم شیرپلنگو می جنگیم همه در بوری و همه در پشتایی بله بله اکر نجا 600 دومگه شرینا شما نکنو سم دوبرو پجالوات نه اکر اکر چون شما در پایانتون 1200 اوچه کدام میزن شرینا همه در بوری و همه در پشتایی رقم میده اکری رمجان 400 شرینا رقم 6 اکر شد 2900 شرینا رقم 5 اکر معروف 100 شرینا اکر ایشون 1400 شرینا میمونه تمام اکر سلیم گم نیست بیاکم شیرپلنگو او شاکاده مثلا 1200 شرینا رقم 5 12 رقم 6 11 رقم 7 31 رقم 1 10 رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 اکر رو او شاکاده رقم 1 او میگن شیرپلنگو او میگن اکر اومده او شاکاده همه در بوری و همه در پشتایی برید اکر رو کدام نخواهد پس میگه اکر سلیمو بتشینه 7 تا او شوا او رقم همین دو سلیم اکر سلیم رقم دیگه میگی شینا اکر سلیم جان رقم دیگه میگی شینا فلان 7000 رقم 1 او اکر تلفن سلام علیکم خوشان شینا او دو اکر سلیم میگیم ده اکر جان در اکر خاص تا گفت تو باید یک آدم شینا بعد این اکر سلیم خوشش فلان رقم 6 2800 شینا اکر رمجان 1100 میشه 1900 جان 700 گذاری در پاس کردیم اکر ایشون 1300 تجک اکر او بودی میمونه 400 اکر عجب و شیرپلنگ جان اکر تجک 300 اکر 100 پارسه خوب
Akay Rajab o Akay Maruf o Akay Salimov. Akay Salimov رقم میده 900 پافتی 800 گردونا. مساج خود. Akay تفونجو هولی میشان شیپارانجو صبر میکنی میشان. او چه دمونو تاکا جون رقم 1 22 2 21 3 10 پاور که تو تجیک جون. تمام شده پافت روش دباش که پرابلم نشه کنه. تو فقط سوخان تو تمام کن. میبینیم اکم می 4 20 تمام اکم تجیک جون خود شیپاران دوری جمعی 600 رو میشه کن. او 200 دوشتی جمعی 500 700 600 رو دیگه دوری رقم 5 11 رقم 6 10 رقم 7 32 7 او شما رقم 1 میلی رقم تفونجو او میگیم شیپارانگو برین دلشی بولشی میشی زنده و شکوی ما سربلند و خانواباد دوشین همه وکر تفونجو و لکر شکردی اختی شیدن نه لکر شکردی اختی شیپاران میل دلشی لکر رمضان او شا شیپاران او شواتا برین دلشی هر لکر شیروی داره که باشه رقم 7 او شاید دیگه میگیر با رقم 1 میلی لکر تفونجو زنده و شکر 5 هفته لکر معروفی رقیت قدم میگه شیدن رقم 6 شیپاران 2700 لکر رمضان 1500 لکر ایشن 1200 تجکی لکر 500 شیدن لکر ایرا جا بوف شیپاران رقم 4 هفته رقیت شیدن لکر معروفی رقیت شیدن لکر سلیموف 700 شیدن در اکو عدیم رقیت شین عدین دسی لکر رمضان 1000 دوش شیدن 1000 دوشتی رقم 1600 میشه 1500 اونا 400 و شکر برای 1200 زدی 500 او کردیم 700 اخیر میشه 1100 کارت دارم 1000 اخجون انا 1000 با کارت اخجون 1600 کارت دارم 1500 اخجون اکر معروف 500 پاور 400 شینا ولی رقم 2 3 کارون 3 12 4 22 اکر اجو کیش کن رقم 5 21 6 21 7 20 اکادون ما بور رقم 2 شو رقم 3 رفتیم هم دا بور بوری با هم دا پیشروی میریم شوینا شما دا اکادون شما دا شیطانانگو دوست آن باشه که گیره دست دوست یک عروض برخود گیره دیگری بردوست که ما خیلی دوست که یک تا برده زیاد تا برده گیرن دارو خیلی دوست صدقه میدونه او شاکر سلیب جو شما او دولولولو اکر ادا رقم 4 کدوم شیدن تو سالیم آشان است جان. رقم 2 نفر رقم 4 برد بوری بود پیش شوی آمده. اکر موجود کارتر کش 2 تا دبلوش مون لکه جان بریم. اکر اناده اون خوریشان آباد خطر کجان شینا با اکر شکلیم. رقم 6 2600 شینا. اکر روم 1400 شینا. اکر ایش 1100 شینا. تجکه اکر 400 شینا. اکر رجب 100 شینا. اکر معروف 300 شینا. اکر سلیم 1200 میلیون کارت دبوزی 700 دو شکر اول اکر رجب اوما شیپاران دین خودمون 100 گلون رقم 6 20 7 20 1 او اکر علی خوشا کنو 22 رقم 6 10 7 10 20 2 11 پا او شما رقم 6 میریم شگی در اکر علی بوبیشور الحمدلله خود خوش شیپاران سلامتی و سوسین سپور بود اول همه کرو اول فقط رقم 5 رقم 6 هفت گلی 5 گلی هم گردید شما در کجا ما هم از کس کنید یک گلی جبر شما زنده و شیپارانگه و همه در بور گلی همه در کشوی برین دلشی اکر علی جون شیپاران خیلی رسم 2700 ایدین انگیره از موندگیر برای در کجا ما
اکا علی جون دا واتساپ بنه زکات را گفتم دینا بنه زمان نمیشه شیطان جون او اکا مصطفی سلام علیکم های رقم 6 بریم 7 یک گل اکا مصطفی دوبرو پاجال لوا اکا علی بابا شیپالان دا او چال بنه اسم اکا جون شیر نام بنه اسم آباد دومات مزاین مزن بودو شیدن رقم 6 شیپالان دا 1500 اکا روماجون شیپالان 1300 اکا ایشین حضور او اکا تجکه شیپالان 300 اکا رجب شیپالان او اکا معروف شیپالان 300 800 اکا سلیم و حضور 100 شما دام خسان دام زکا جون رقم 6 32 ها biz akariz ma ana Mustafa jo aleyke salam hoji şon akadon yak 22 kartı bradnoy raqam 2 10 raqam 3 20 raqam 4 30 raqam 5 şernan 11 raqam 6 o raqam 7 dar şernan şoma da hama kısa şoş falango zinde o sarbalandı konobo düşe hama da bu goli o hama da peşari ve dalış ya goli fakat goli ve dalış au like akademi mi yak like çizdino doç kuşar mi tunay mı like kabul şuna zinde o şakadano hama da bu goli çor buğula kara cavcum rakip tabii ki şena o şişe tanjum ve ganku der oynadı şer oynadı şena Megan der oynadı şer oynadı şena رو اصلا باشه او اکر شکردین او تا زنده و شکر شکردین جون در رقم 7 رفتیم رقم 1 اکر در وردی یک گوید در وردی یک گوید لینچ پران گل بزن ها اکی بریم اکری رقم 6 شریدن 2600 3000 او کارتا دوزی اکای روماجون 1200 کارتا دوزی اکای ایشین 900 اکای تجکی 200 اکای رجب راکتا انا اکای معروف 800 700 شیدن اکای سلیم و فازور شیدن رقمی 7 21 1 10 2 20 اکو لایکی شید پلانگو 3 22 اکای مصطفی لایک همونی شیدن 4 3 5 23 6 10 اکو 4 و 6 رقم 5 بریم اکو یلاکی شیرونه کو اکادون یلاکی از او 6 رقم 4 رقم 5 رقم شید پلانگو زنده و سربلند خانوبا دوشین همه دا برد بوری خواهانه شیرونه زنده و سربلند شید پلانگو سه تلاش اکای معروف 5 چوکو شیرونه 5 چوکوشون تمام اکادون اکای معروف 5 گل لایک نمیزنم موافق طرف رقم یعنی 4 5 بریم انا ها اکای مصطفی داشتیم تا گندگی دیلم رو گفت هم گفت دیلم رو شکست کن بودم دیلم رو شکست اکای دیشوجو شیپان 200 اکای روما شیپان 1100 اکای ایشین 800 تجکی اکای 100 اکای رجب 400 اکای معروف 600 اکای سلیم و رقم 900 شیدن و دارشی 5 30 6 12 7 10 1 10 2 11 3 21 4 11 5 او شاکر معروف رقم 6 bu میگن که رقم شوتیستی تو شوتیستی نمار ده او شاید رو نگوش بدونم او میگیم او شاید رقم 5 شده شاید هم اکسان رقم 5 زده رقم معروف او شاید هیچ تایش رقم معروف تایش رقم شده بریم دارشی
اکل ایشین ما او حجوه جان کرد شینار اکل دیلیچوجون 2800 شینار اکل رمجون 1000 شینار اکل ایشین 700 شینار تجکه اکل او شینار اکل عجبو 300 شینار اکل معروف 1100 شینار اکل سلیموف 800 شینار اکل معروف 600 کارتاد 1100 کارتاد بوده بوده رقم 6 10 رقم 7 10 رقم 1 11 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 2 اکل سلیم اوش بود رقم 3 رفتیم ای او مگه میشه فلانگو خود نمی‌کوید نیپیوت هرسولا کنش نبودم نیپیوت آدرنالین موافق طلب سخن اکل رومه دایی میرین دلشی دو زن رقم 3 رفتشه فلانگو هم اکساق شد او اکل سلیم منی اکل سلیم فمو او بگم اکل نازون شده هز خورنش نشه فلانگو هز میشه اکل خریب مونگیار تجه که اکل پافتر شده نه از خریب گوش می اکل تجه که پافتر شده میرین رقم 6 اوکوجون 2700 اکل بشود اوکوروما 900 شده اکل ایشونجون همجا 600 تجه که اکلیون اکل تشینه اکل عجب 200 شده اکل معروف 1000 میموش اکل سلیموف 1300 80 کارتا زد کارتا بوده بودی رقم 3 20 رقم 4 20 رقم 5 12 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 رقم 2 11 ای هفت او شواکه رقم 1 می دالشی تجه که اوکو رکتا چاش زیرین رکتا میریم پانجا پاس کرد اکل اناس همینجا اکل اناس تا اکل معروفی و پاس رو میره چکه در واسط روست میره رکتا بکیم اکل اناس همینجا شیرناس هفت زن اکل اناس 5 تمام 5 اکل اناس اختای میره دارش اکل معروف داشت زفت 500 دو بریدون اکل شکل هر تایور شکل فرانجو خولی شان عباد تختر کجانی ما هفت زن میرم این رقم 1 پا اکل anasın تجربه как جوشی میریم اکل تجربه اکل جوشی اکل جون اکلو علیک سلام ne boşo da uçata şey falan akıl da uçatan ben dalışi akal teceke saat parti oğuş ne şeyler vereyim akal teceke saat parti oğuş ne şeyler vereyim akal maruf hazır bura fakat oğuş şeyler vereyim akal de çocuğun duş açsa karta gidince akal roman akal roman hazır 400 akal eşinjon 500 akal teceke me parti akal acaba saat akal maruf pul tarı kaldım akal anas رقمی اکل اناس رقمی 5 500 اون اکل سلیم رقمی 2 شیپان 1200 بری درسی بری اکل اون رقم 1 دسی 2 دسی 3 11 بریم رقمی 4 شده 20 رقم 5 23 رقمی 6 10
رقمی 7 21 رقم 5 رقم 6 میگه اکای ناجون اکای تجربه اکای شکری همجایی بود ولی اکای پابلو کیو نمیشه چی گفته اکای راجع و پیاد دست کنم بخرم تا دیگه اکای راجع و عوده بینانی برویا میدونم اون دختر میگه اون دختر که جوشی او میگه میگه 5000 رقم 6 زندان سربلند و خانواباد بشه یک پاتران میره اکای شکری رقم همه گیره کجون و تجربه جون اکای تجربه جون شما شما زندان سربلند و خانواباد بشه همه داد بود دوری همه داد پیشایی اکای شکری رقم همه گیره کن او سیاق اخیر درافت دارشی هم کسا شما کجونوی ما رقم 6 اکالون 2500 اکای روما شیپارانجون 1300 اکای ایشن 400 تجربه که شما اکای شکری رقم 1 اکای شکری رقم پول شده که اکای شکری رقم 1 400 دیگر اونا اکای رجب رقم 4 شیپاران آود نمونه اکای اناز 1000 نمونه اکای سلیموف 1100 دیگر نه پول هم اونا روی کن چی میگم تو اکای تفونجون بعد یک نیم دکترشان آباد تکنون هیچ جنان نشه نه اکای مارجون بخشش کدوم بخشش نه برین گاب نیست رقم 6 رفتن شیپارانگو 6 23 جد یک ترم رقم 7 ده ای اکای رجب مساکن شرنا رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 اکاجونو و وراش همه 300 شرنا رقم 6 رقم 2 این رجب هم مرا بخور شارنامه کرد وراش شیپارانگو رقم 6 رقم 2 وای بلین رقم 6 رقم 2 300 مرحمت او اکای روما 7 اکای روما 7 اکای انازجون رقم 5 اکای اناز رقم 5 وشوا چی واکا میگم بیده پیزا نخو دو روزه ما خالی کرد و خیروز اکای شکردین رقم 1 برین اکای ایش رقم 3 برین رقم 4 اکای رجب بگید اورا اکای رجب رقم 4 میگی شینار اکای تفونم اکای تفون 600 ما شینار وارا اکای رجب رقم 4 چورا سوی بشگیری شیپارانگو چورا سوی بشگیری خای نیگو اکای پابلو میدروی اکا میگن دودار میگن اکا میگن همین یاد دختر بود یاد میگو که بخرم تاگو همین بخرم تا او دختر بود نار بود اصلا بخرم تاگو این دیگر کو همونجا برنامه رو 5 minut پاس میدروی میبره ای هم دختر کلیشید ای هم دختر کلیجا من را سلام دوم ای قهوه پرسش کردم قهوه پرسی و جواب نگی تو رفت اون میگم دختر ای هم دختر من ای یا رقم اینا نکنه شاش چون هفت میرم من سرام ها اکای پابلو میگم گیجه پیزا نخوی دو روزه گفتم 6000 اکای هفت میریم زمیندار سربلند و شکار ها در دور دوری و هم مدت پیشروی این خیلی نبود هم خیلی شده که او میگه شده نه زنده باشه هم اکساک شانید برای نگون سوی شیپارانگو اکای روماجون در اکای صدقه واس از تلس براد موی حضور او اکا رقم 5 اکای انازجون 1700 شیرنر رقم 1 اکای شکردین اکاجون ما اکای شکردین میمونتا 100 روبل دیگر شیرنر اکای ایشن 100 روبل دیگر اکا میمونا اکای رجب او اکا 300 پارتون شیرنر اکای رجب او 300 پارتویم بریم همه در بور دوری همه در پیشروی برید مسئولیتات را پاتون بکنیم شیرنر این نه تون بینم من چی میدونیم اکاجونو میدونیم شیرنر اکاجونو ما میدونیم
بریم رقمی 7 7 20 اکر علی خون بریم برای یک موسمی 1,500 اوکی 1,4 1,500 اوکی کفون رقم 1 اوکی آیا 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 6 ای اوکی او 31 رقم دیگر شکست 6 خط کلیت اگر 6 3 501 او شما رقم 6 همگین 1300 روبل ای او میشه او شکو میونی 22 کافه و کوسانی میون شکست شده میریم شانس او شما که رقم 7 رفتیم زنده و سربلند خانوار بشه همه در بود دوری و همه در کشوری میریم در 7 گلی یا رقم 7 اگر انا روماجون فکر گل شکست اگر سخن چی اکجون میریم در 4 گلی 7 4 گلی میریم در 7 4 گلی میریم رقم 7 هاپا 4 گلی میریم در انا که دیشوجون شیپان 10506 3800 میشه 3700 اون کارت دبوزی و کروما شیپانجون در رقم سرخن 900 اکر ایشن 500 100 کارت دبوزی اکر شکرین او اکر اجام شیپان 500 400 اکر اناس 600 اکر سلیمو 1000 او دونا بریم دال شیرنا کارتو اکر شکرین 500 یا پارتای 500 میمونه بریم دالشی رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 انا گلباغی بابا انا دلباغی و دو 4 10 5 21 6 20 و که رقم 7 او شما رقم 6 رفتیم زنده باشین شرنا همه در بود دوری همه در کشوری شما در کویبه و همه اتفاق شده این نرد همین دوست اون باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست هم جول 7 او شما گیره درشید زنده باشین که پرنگو شما در کویبه همه اتفاق شده اکر ایشید انا 3 گولیگر رقم بریم 1 2 3 4 5 گلیون میدارش هر کنه که علی خون زد 100 موندن کیمه گا بریم اکر دیلشو رقم 6 شیپران 3600 اکر روماجون 1400 اوکو ایشن 400 اکر شکردین 400 اونا اکر عجب شیپران 300 اونا اکر اناجون شیپران 500 اونا اکر سلیم شیپران 900 اونا این دارش 1 10 2 11 3 جمع بکنیم 20 4 20 داود اختار پیشکم میخواه 5 20 6 22 7 23 او شاه 7 رقم 1 او صلاح جمع میکنیم داود اختار پیشکم میخواه نظرم صد بگیرم او مگه شیپاران او مگین همه دا بود باید کشیایی حافظه نکنه از زنده و شکل محکر رسید و برکر جواب جون حافظه نکنه همین یک شیرنا اکر رو مجموع او شاشره میره بس کنی توبه کنی بگو توی حیوان برد شب فانی بگو
حال میبینیم با ما اکل تیشوجا شیپالان 3500 بین درشی اکل رو 1400 داشتی 1900 شیرنن اکل اشینجا 300 اکل شکردی شیپالان 300 اکل عجب و شیپالان جم 200 اکل اناس شیپالان 400 اکل سلیم و 800 بین درشی ایدو نمیبینیم بس زنده و چای شکر دو اکل جم یک 22 میره که شوخی میکنم که رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 10 رقمی 7 شرینه 10 اکو مرحمه رقمی 1 رقمی 2 برای کس 300 روبلی و شده 22 برین دارشی وارم بدون رقمی 1 رقمی 2 شرینه رفتیم برین او اکل چجور اخش اکل رو ما هفت برین سویبو رقمو اکل ایشن 3 اکل عجبو برین اکل دیلی شد اکل اناس بدرو اکل رو رقمی هفت اکل ایش رقمی 3 اکل عجبو رقمی 4 اکل دیلی شد رقمی 5 اکل اناس رقمی اکل دیلی شد 6 اکل اناس رقمی 5 برین دارشی اکل جونو هم بدرو اکل چجور اخشان شینا اکل سو برات چل اکل جونو توزی تو شینا سالماتو سوز پیجانا یک نشون عدم بریم شون هم اکسا 1800 او شاکده مثلا شیرین زنده و سربلند خانه آباد باشه همه دا دور دوری ای نرکم شیرین گل دا اوتا کده که پاسپان اکسا کده اکل سوزون رو افتاش دند اکنید یا شعیر پدر رحمت تگه که بولوی هر دردی هست بولوی هر غمی هست بولوی هر درمون هست بولوی هر خنده هست بولوی هر یک بارا بو واره است شیپالانگو بریم دارشی او اکا علی بر لبگاری جا بگردی لو انا هر رقم یک رقم درست میشورینا زنده و شیپالانگو 1800 آشا کسی میدن شیرینا اکا اناز سالی دیگر اون اکا رقمی هست اکا روماجون 1600 میمونا اکا ایشن رقمی 3 آقا میمونا اکا رجبو 100 رکت میکنی اکا دیلشود اکا دیلشود شیپالان 3500 داشتی 3200 رو دیگر دونا بریم برنج مسلحات بختر باشم کفونیم یک کچور 500 اوکی ای اوکی بدای 5 هفت بریم 5 هفت 72 500 اوکی ای 72 دو کی bu جمله دیستای دو خطی کی bu دو اکای سانی و اوکیش گای او اوکیش گای هفت دو اوکیش گای 5 هفت اوکیش گای کی اکای روما 5 هفت اوکیش نه هفت دو اوکیش که 4 اوکیش اوکی 4 یک گای 3 و 6 اوکیش گای اش 3 و 6 اوکیش گای 7 5 اوکی کی روما جون اوکی بده رفتیم رقمی 2 20 7 5 اوکیش گای رقمی 3 20 اوکی رقمی 4 21 5 20 6 21 7 20 1 11 من همه میگم بوام 21 بوام شویری پای روز میگه اوخی وارم نسلی مرحمه شرینا وارا برو مرحمه وارا بدون نسل بلی همون شویر بفویده نمیکن شویر رقمی 4 6 وارا کرد نسل مرحمه اکوی وارا درو میدونیم کو اکو کرده وارا نسده 5 پاس پرادا اکای رو ما هفت همه پاپ کمی گشرینا رقمی ساکای سلیمو درا جوش دروار
Aka Action سه دروا Aka Action رکتا میکشه نه خیلی دوریست نه او Aka تفون هفت پاپ Aka روم Aka تفون هفت پاپ میرین دالشی Aka شکلی رقم یک چوز داله بیتا تیگر Aka شکلی جون خود اکادون 300 دیگه عدیمی رکتا شیدار رقم 5 با خولی مونده سر اکادون رقم 5 دوال مهسده باشه مرحمت بوده 5400 ویگریش کنیم 5 با خولی شده نه رقم 5 دوال خولی مون میرین دالشی او اکای عدیجون 5 خطا اکای دیشون 5 میرین دالشی اکای عدیجون سوزی خوبی شده نه اوشه گیری تا 5 پیشای پلنگو 5 اکای عدیجون خطا اکای دیشون گیری میرین دالشی های 5 میکشیم اکای عدیب خوشون شده نه ای زنده باشه همه دا بود بوری همه دا پیشوی پس میگه 5400 چیست تا اوشی شوا اکای تفون 600 پافتی های اکای رو 500 نیوز میکنه شیر نه 50 رو بلزیود اکای 200 اونا اکای عدیب جون 450 میپارتوی میره درشی 5400 اوش شوا کدام میده شیر نه ای او مگین حضرت شور همه حکیم مدار اوکی شگر میری و کجانوی ما 600 اوکی برین شی پلنگو یا گونسی برین چور نشون افسای رفته رقم میده اکای سلیمو اکای سلم پارتوی میرین دالشی اکای ایشن 1500 دیگر دون اکای رومان 1600 و 1100 اکجون اکای هفت خط کی بود اکای عمر اکای تفون اکای خط 200 و شینا 6 پاپین میره دالشی اکای شکریدین از چانس پارتر خده اکای عمر خشون اکجون اکای شکریدین مو اکای شکریدین هم 1000 دیگر پارتر اکای شکریدین خطا 400 رو دیگر شیرینات میره دالشی اکای ادیب خطی و اکا هفت پاپ من چند پاپای 5 پاپ خد اوشدین اکای دیشوجو خا اکجون خد 500 با بزار 5 میلیون میاد 2700 رو دیگر شیرینات به تانگابولی شما که 2700 برین شل پلنگو 5400 اوشا کس مزنم میره دالشی 3 و 6 های اوکی شگای 3 و 6 اوکی شگای 3 و 6 اوکی شگای حاضرو یکی چور اوکی اکم یکی چور اکای درجه و جواب تاکیا اکای درجه یکی چور میگه انا چاندی یکیم حاضر اوکی 6 3 یکیم حاضر 6 3 اوکی شد برین یکی چور اکای درجه و جواب تاکنا اوکی bu ki خط کی رفت 2.5 یاسمی اوکی 2.5 یاسمی اوکی شد 2.5 یاسمی اکای شد اکای رو اوکی شد میرین یا همه اکای واسه چته اکای درجه و جواب اکای هو نشه شی پلنجو میتیم اکای جون کارتر میکشیم اکای جواب اکای بوت شی پلنج یک کافران اکای جواب تیا یک چور جواب نیست
بریم اکل چور نیست هشترونن همه در برد بوری همه در پیشروی یه اکل پاول تو بطنش هون نیشه بگو اوکی بگو سوشالای بفهم اکل بریم رقم 5 پاپای 21 6 22 7 10 1 10 2 21 3 21 4 10 رقم 6 اون شو رقم 1400 رقم 3 رفت ولی اصلا دکسی کلیش همه دا بود بولی همه دا پیشروی او میگن شیطانه او شانسا کرد دیشود ولی رقمی دارش رقمی هفت او شاکه میگن او میگن شیطانه و همه دا بود بولی و همه دا پیشروی همه کسا شاکه دونه ما زنده و پیشروی نه دوز اون باشه که گیره دست دوز هم دوز دارفود گیره دیگری بردوز آنها کارتا هم اکل عجب جوشی رو اکل او 3400 متر گم نیست 3400 متر میل دارشی او بگین شپرانه او بگین دیگه بگین شینا بریم اکل دیل شد 2700 شینا 2700 جمعی 4000 میشن شیپران 6700 متر 6500 روبل دیگر 6600 روبل دیگر اکل رمجان 1000 دیگر اکل ایشین 1400 مکان 100 داشتی اکل شکردین 300 دیگر اکل عجب و شیپرانجون اکل عجب همجا که تاون گاب نیست اکل اناس او اومشین اکل سلیموف همجا اکل سلیموف اکل تبکینه برین آن اکل علی همجایی تمام اکل جون دوازده حوز اکتان کشینا اکل علی همجا اکل علی تمام اکل دیلی شجون منه تو اکتان اکل اکل بکن نوابات میمارز دارم اکل به دور باشم بره بودی شنام تا اکل علی سلام علیکم اکل جون اکل جون رقمی نوابات اختار اکل رقمی چورا میگیر اکل نگیریم تیم برا باشینا تمام چورا میتونید 2700 2600 بوده دور جون خب کرده بودی چور اکل علی بریم اکل رقمی چور 2600 باشینا این دارشی آماده بود بوری بریم اکل تونجون میرسیم باید دنم اکل خیلی تکجون من رقمی ها ده اولی رقمی خورمش اکل تون 3 تا 10 2 21 3 20 4 23 5 11 رقمی 6 ده اکل تونجون زیاد رقمی خورمش ها رقم 1 او شاکل شکرین رقم دمرین او مگه آمد اکل جون پول مگه شینا کوکی پول پارتو اکل یا شانسان صافی میرین درچی شما در کوه ها اکثر زنده و سربالا ماشین رفتم یا لایکی میزن شده در یا لایکی اکل تو پونجا اکل دیگه شده صبر میکنم پولی میشم موضوع میکنم شده در او زنده و سربالا و شفاگو همه در بول بوری همه کسا شما دید هر که نور و یور از اون اکل علی درو من اکل علی و که علی اومد اکل علی رو شده شده به 4000 دک جوری اکل یک زد رفت نیست اکل دیلی شوجون 4000 برای تکرار 4000 تلوی کنم باز 4000 در کسای من شیدن نه اکل دیلی شو 4000 کسا بدن فرق نیست شیدن
بریم تا 2600 2500 روبل دیگر. اکای روما جان 900 روبل دیگر. اکای ایشون جان 1300 دیگر شیرینر. اکای شکرین 308 کارت دبوزی. اکای علی رقم 42500 شیرینر. اکای اناس اومشن شیرینر. اکای سلیمو 500 روبل دیگر اون شیرینر. بریم داشی هم اصلا شما در رقمی 2 22 اکای لیشویو میگم در واتساپ برید شیرینر. حوز پارتون اکا. بریم رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 دایره اکای رجب گوشی شیرینر. رقمی 6 11 رقمی 7 11 رقمی 1 10 اکو ما اکای رجب ماتنا پاس کردیم با وارا همین خلوته خطی اودام میری جوان دو آنابا دو خود را گفت نبرید پاس کرد اکای 5 پاس میریم اکای تو 5 میگی شیرینر. وراش رقمی 2 رقمی 4 مرحمت برادرها اکای شکردین اکای روما اکای توفون او اکای جونیما اکای ایشن تا اکای لیشو رقم 6 دوباره گیرم 300 تا اکای 4 تا پارت خوب بریم همه روما اکای روما هاف اکای شکردین 1 اکای لیشو 6 اکای ایشن 3 اکای توفون 5 اکای توفون دوباره مخد دبوزی پاسه مخد بریم دالشی yosh qati o shaka dona 1800 pul amaklar partiyami şeyler yakıştırmasın pul akar çora do şey partiyin bara çişaka akar acaba vara bu vara nesala şeyler vara bu vara nesala şey rakam şarjda şaka kijoshi da ilk xalq bu xatya rakam barımız ki cevabım değil bu tüm akardan çıkmış mı kaçu اکر اجا و چور خود نت شینا بعدی برای دو خود گذاشت اکر جون بعد پاس کرد اکر جون ما جواب نداد شینار دو خود اکر صد ای برای میز اکر صد اکر پارتو انا چور یا خود گرفت نبود دو دم رفت شینا اومد اکر تلفن جون اکر یا تصور میکنیم میکروفونش او چیزی بیل من خوب چی منو زدای نمیدونم یا اکر دیشو کن رفت شینا حالا اکر دی نشون را کمی سمن نشون دو او دو نشون را کمی سمن کادو بزن هزار یک چور اوکی نه برسه چور دیگر کسا شیپارنگو چور دیگر کسا همینجا اکر جوجال برسه شیپارن چه دانجا بجا کنه مورد مدفع داریم اکر شکلیون چور دیگر کسا گشه نه رقمی چور دیگر کسا گشه نه 1800 او شاید کادو بزن شده نه رفتیم همه دا بور دوری رقمی سیمنیم رقمی هفت اکر روما 600 یک اکر جون اکر رقمی اکر شکردینم اکر شکردین 500 نشینا اکر دیلیشون رقمی 6 اکر 2200 یک نشینا اکر ایشنم 1000 دیگر نشینا اکر توفون رقمی 5 انا اکر توفون رقم 5 در بودی پلاسما اخیر 300 گرم من دالشی یک بچا اکر اجا مگو وای رقم 6 در وارد نه سرباش رقم 6 اکر اجا تو مخدام چالیش شینا 3 10 4 اکر علی 22 5 20 6 22 7 10 1 11 2 20 اکو وارم شده رقمی 4 رقمی 6 نهصدی مرحمت ادامه بره ای مردم مرحمت وارم نهصدی شیرونه تو در اکو تقریبا وارچا بودره وارش رقمی 4 رقمی 6 نهصدی مرحمت شیرونه اکای توفون 5
акаҷо эфира пеш кишида 7 та паб кӯя невисад академа баъд дивара ду ход шака набуди шепа акам дудем раф шернар паб таки паб мега шепаланго паб ду дурак ки паб мега шепаланго як се холи мерем акои барадуру марҳамат акай дилшод 7 паб акай рома қати акай дилшод 7 паб акай туфон рақами 2 акай эшин рақами 3 акай амиҷон дилдору фушон акаҷон созиқу ака алейку салом шернар рақам 1-2 рақам 1-2 холи монуса давара о акай шукриддин чоз алиф эта тигр акай шукриддин рақам 1 берем 2 рақи паб мега шепаланго ако дра паб ки мега шернар дра паб мерем ако акай туфонҷон мешенар акай дилшод дра паб гирифта мерем акай дилшод дра паб гирифта мерем ҳама пӯшу 5400 шад мерем ҳама да бурд бориву ҳама да пешравӣ мерем ҳама каса шака ҷонима зиндаву сарбаланд бошед ау мегем мерем бурен шепалаго 5400 беша рақами 5 мерем шеринар мебинед ку пулу ака омада боша мерем 5400 биги гӯшкас беда шеда рафте ҳама да бурд борид ҳама да пешравӣ ау мегем 5 қати ки мерава ака мега рақами 5 қати ака мега ки мерава мерем хушони ҳама каса акай туфон 600 ба акаҷон акай туфон 600 ба гашеда акай шукуриддин 1070 1000 шеда мерем давлати берен шепаланго ягомсими берен шерина берен ау موافق خطلای شکر پاپی لکا نمینا کن کنیکا لا انا کارت باید بودم سامینا وکا سامینا سامبالی ما لا برقدر لگل مریم اکاجون ما کس میده او شاید 14 رقم پای رفتیم او شاید 5400 روبل شریدن زنده و سربلند و خانواد دوشین هممدن بود بوری میرم درش انا که شرونه کمشه رقم یک اکای روما حتی اکای دلیشود پاب گیرتگن شرونه اکای دلیشود ما یک کبرا اخید نفسر رو میز بکنم 2200 میرسیم نفسر 1300 در اخید پاب رفتگی 1300 میمونم 7 خطی پاب رفتگی رقمی 2 خطی پاب رفتگی 2 اکای سلیموف شرپنه اخید میمونه 100 روبل دیگر 7 تا مگمینوز پاپاتون توری کردن بریم اکای ایشن رقمی 3 اما اکای ایشن رقمی 3 100 روبل دیگر میمونه اکای شکریدین رقمی 1 اکای شکریدین رقمی 1600 روبل دیگر میمونه اکای توفون رقمی 5 300 دوشی اوش نمکه 5400 اوش آکده میگه شیپالانگو برد بوریو 5 روی خوهون تو نکجونو میریم اکه او مسئلاتو پخته باشه 5400 اوشا میکفونه مای رقمی 4 5 تویست 7 دی اصلی اوکی شگای 5 5000 اوکی 7 دی اصلی اوکی شو اکه خوش پاپای هفت چقدر دودا میروا یاسمی بریم 7 قطعی اصلی ایش شد که ما کیمه 7 دو اوکی شد
آخرین رقم یک خوله قطعی یوش برین 6 چانسی رو کشگر 1406 اوکی شگر میریم 4 خوله 5 خوله ایدا تقسیم میریم یک 5 اوکی هستیم یک 5 اکای تفون خاطر رقم یک میشه اینا اکای بختوارلو در رقم خوله صبر میکنه میشه اکای تفون یک 5 هزار برین نمیم کفونموش 5 خواهد نمیرم 5 خواهد اکای شکردی جون نگفتای ده باشم میریم 5 خواهد بدای همه در بود بوله اکای شکردی خواهد تو خواهد شنه رقم 5 یک 3 هستیم اوکی اکای شکردی 5 10 اکای شکردی یک 3 اوکی 6 اوکی بدای 10 یک 3 اوکی رقمی 7 7 20 رقم 1 20 2 20 3 22 4 12 رقم 3 او شاشه نه 1000 دکای شکردی نه 1400 دکای دلشاد را از تانی دخلت موند میریم اکو هم اکساق شو شده نه زنده و سربالا اونجا سر او شامگین او نگین شیطانگو همه در بود گوری و همه در پیشروی همه کساق شو اکادمی ما ای لبگری لبگری او شارقه میسه او شانه رقمی چو رفتیم زنده و سربالا موشیم پنج پفتور همه اکای تفون نه پرتویم او شاملیم همه در بود گوری اکای علی رقمی چون همجا شیدن اکای علی رقمی چون سه رقم چون میرین دلشید اوش اکل ایشنو اوش چوا انا اکی میرین شیپالانگو بوزیر داونچا میتین میرین دلشید اکل سالین وجو خواهی سادوری خزید میرین چوی خونه چی مدگی قبل در کجا میرسه اکل دیلشود شیپالان 1300 1700 تون 1300 1400 2700 2600 اکل دیلشود اکل رومانجو 500 میمونه اکل ایشن 100 3000 او میمونه اکل بریم اکای شکردین 600 1500 اونکا اکای علی جون 2400 ماشیدن اکای تفون 200 ماشیدن اکای سلیم آد اونا آمد اکای تفون جون کل دو گشتن بریم 4 20 5 20 6 10 7 انا ها رقمی 7 10 1 21 2 20 رقمی 3 22 با 3 آشان رقمی 4 میریم بود باری و پیش روی شما در تجانه و همه کسا آباد باشه سربلا باشه تو اکادمی علاقی شما که چیگر میشه شدن برین دارش این نار تو میدون جونیست اکر از جوزه خوری بشه شدن خوری بشه اکر وقت داود شما نگیم اکر مجا هم گفت اکر از جون خوری بتون رقم بتون اکر مدام کتاکجون وقت داون داود شما نگیم ای اوز لوکا ای سامیرا میرا سنچاریکا لا او میگه من شهردار شما در کو هم اکساب شما نمیرین اکر دیشوجون شیپران 2500 اونا اکر روماجون 400 شینن اوکو ایشن 3500 شینن اکر شام رقم 1 اکر شکردین 1400 شینن اکر انا علی جون 2300 شینن اکر تفون 100 شینن اکر سنیم او شینن بریم biz اکر بختانه او چشه پاهم میشه رقم 5 22 رقم 6 12 7 20 1 21 2 21 ay سر اون قد دستات بگو 3 20 اکر تفون 22 شد اکر رجب همجه شیدن اکر رجب همجه شید پران 5000 رقم 6 رفتیم اکر سالیم وجون شیدن خشون رکجون
1000 رحمت شما در برمون راست بودیم همه وقت دستیمون داری شما اکر 1000 رحمت که میاد دستیمون بشید اکر رجب حاجه شیرنا میره اکر 5000 اکر 6 زنده و سربلند باشه خب زنده و سربلند باشه اما آباد باشه میریم اکر رجب نیست اکر رجب 5000 اکر 6 گاب نیست اکر سالیم جون گاب نیست اکر بختوار اکر میدرمگی شینا میره دلشی او میگیم شما همه کسا یا تو دنایش که میره شینا نبیدم اکر بختوار درمگی اکر جون میریم اکر دلچور اکر 6 اکر میمونه تا بشا تمام اکر بختوار پارت کردیم 10500 داشت 10400 روی دیگر میریم دلشی اکر رو مجموع اکر میها شیر اکر اکر جون 300 روی دیگر شینا میریم دلشی اکر ایش اکر میسه اکر ایش 3500 داشت 3400 شینا میریم دلشی اکر ایش کلیدین اکر 1 1400 داشت 1300 میریم دلشی اکر علی اکر 4 2200 شینا اکر توفون اکر 5 600 داشت اکر اکر بختوار اکر میدر اکر تمیکنی همه کسا شده اکر زنده و سربلند باشین میلیوز رقم با خلو میشه پلنگ میتونیم بودو بکنیم شده نه اکر عجب کجا شده اکر رقمگی باشه مرحمت مینویسیم اکر رقمگی رو مینویسیم میریم دلشی میش او میگه میریم بکن کنیم رقم درگی تگم رقم 6 10 7 7 شده نه 21 1 3 دما 2 2 12 3 22 4 21 5 10 رقمی یک آشوای رقمی دو بریم انا اکر بخواردو پافتور شدن شما رکو ها مکسب شده پرنگو او میگه فقط نمی دلشی او بودو سربلند باشین زنده باشه شده ها مکسب شده یک زن اصلا رقم 2 اوکو بختوار پافتور شما زنده باشه گلوت رزر نباشد اکر دیشا رقم دیرم بهتون موضوع کنم اکر بختوار پافتور نکرد شما رقم رقم یک زن رقم 2 تمام اکر بختوار جومتین بریم اکر دیشود رقم 62 2200 اکر اکر اناراما جون اکر جون رقم هم اکر جون 200 شدن اکر ایشین 3300 اکر شکرین 1800 1300 داشتی اکر علی جون 2100 اکر توفون شیپان 500 تمام دلش رقم ده اکر دیشود 20 بریم 3 10 رقم 4 شدن 11 رقم 5 شدن 10 رقم 6 11 رقم 7 12 رقم 1 11 اما که شدن 20 او رقم 2 آشما 20 پرامینا 10 11 10 11 10 ولی رقم 2 آشما رقم 3 رقم هم اکساب شما کنو زنده و سربلند باشه نش اوفش کن نمیشه دیگه نمونده اکر اون میگیم شیر پلنگو زن میخورد شیر نه اکر زن میخورد اکر باید سازد دستکی شید این مرا زن بکنید همه اگر همتون ده هزاری کار کنید تو بخواه سایی بزنشم چون همه ولی اکر علی بوشه چون اکر 2100 رو میگه دوشینم میریم
همین یا دستی که ما را زمان میکنیم تو سوا بگی دونه و دونه بگی بشکو شینا اکا علی جو دکی جوی شینا نیستی اکا دونیم مریم دارش رقمی دو دارت من رقمی سی همه دا بوری اکا علی جو چور اختن شید پران جو چور اختن داکان تختا مریم رقمی شش دو دا دو شش سال اکا روما جون ساعت شیرینار انا ها اکا ایشون 3200 شیر اکا شکرینا رقم یا 1700 اونا اکا علی جون 2000 اونا توفون اکا 400 اونا انا ها اکا ایشون که 4000 3000 من پارتو اکا سوخان دکتا میریم دالشی 320 رقمی 4 21 میریم رقم 5 شیرونار 20 رقمی 6 شیر پالانگو 11 رقمی 7 شیرونار 11 رقمی 1 شیرونار 20 رقمی 2 شیرونار 20 رقمی 4 او شاکر جا رقمی 5 رفتیم پلیم اکا پارتیمو زنانی او میگیم شیر پالانگو اکا ایجا 3000 تا بگه اکا اوش 4 می دارم رقمی 14 و رقمی 5 همه دا بود بوری و همه دا پشتوی شما در کوی ما همه شخص زیندان سربالان موشین او میگیم میری دلشیم هر کی ما رو یاد کرد از اون وقت دو رو میریم شما اوش شما میگیم میری زینده باشه که جنوی ما انا میتاریوش خط یعنی کل میره که جنوی کاس باید اوشک شوا اوشک زاگه در اوشک نزاگه در یونبو شوا رقمی 62 اکا جون 2400 اکا روما جون او اکا ایشون 3000 تلوی کنم 100 دیگر اکا شکردین 1600 دیگر اکا علی جون 2500 دیگر اکا توفون 300 دیگر میریم دارش 5 اکا توفون 20 6 10 7 21 1 20 2 31 3 21 4 20 رقمی 2 با 31 او شاشه نه رقمی 3 میریم کو اوکاجونو یا لرکیشا اوکاجونو اکا روماجون شیرنا فاکتور اکا جونی ما کو اوکاجونو یا لرکیشا یا لرکی یک لرکی میزن شیرنا دو زرفا رقمی 3 همه دا بود دورو پیش شیری فهمو شیرنا این نارتون شیرنا جانانا بهار شده تو کلمی اوی دلدانه خدا ها رقمی 3 میره شیرنا او شاخر میگیم اکا دیلی شده اوکا دیلی شده او شا میره در شاکر علی جان همینجا شیرنا اکا دیلی شد 2800 میمونه اکا رو میشه اکا رو مجون پافته شده اکا ایشون او اکا شکردین 1500 اکا علی جون شیپان 2400 اکا تفون 200 بریم 3 31 4 10 5 21 آنها 6 26 میون 6 33 7 21 10 este karol 1 2 20 اکا شیخ شما خجال رقم یک او شاول میشون شینا 11 رقم دمری اکا رو ماجون رقم 7 پافتو شینا 6 نمیت رقم 6 نمیت رقم اول اکا رقم تو شینا اول رقم تو متن پرج نه پرج واز میگی که با شینا میرین شما را تو هم اکثر شش پالانگو زنده و شین او چرا جام نه اکا شیجون هم پافتو هم اکا رو ماجون اکا میتونین شینا رقم ما رقم 11 رقم دمری او تو استاد بشور اکا مهروجی استاد بشور او استاد کشور اکا مهروجی او استاد بشور او استاد بوی کروشینا میره رقم 2 رفتیم رقم 11 رقم 2 شینا برد بوری
اکل سلیمجوز یا اکل خلوه شمه تو شنه یک روز هم نکنه اول یا اکل خلوه شمه دارشی اکل دیشود 3200 اکل روماجون اکتا اکل ایشون اکتا اکل شکردین 1500 10,000 اول اکل اکل یا اکل شد 2300 اکل تفون 100 اول متر اکل جون ما اکل روماجون شرپان 800 پاس شیران 600 رو لیگاش اونا نه اکل ایش نمکتا میکنم دارشی اکل روما اومد اکل شون همه کسا رقمی 2 21 3 3 23 4 4 11 5 5 10 6 6 20 7 7 11 1 1 1 30 شرپالهای رقم اوشا رقم دو میری یا او 7 بازی داشت شده اکل ایشون اومد یا پلس 400 دور که 700 نظر رقم یک بوداد او شاه محمد مهمه شاه او اکل سفادون شونه هی نری کاکسی براد موی اکل سفادون سامو میتین خلو میشم جنگ شیدن اول اکل سلیم دیا رقم میتین براد جو کنید اکل مهرجینی ها رقم خلو شیطانون صبر میکنیم میشا تو دو جو تا اکل سفادون خود خلو شیطانون آیا پاس بدید اول اکل اما اکل سفادون میکرد دوشتا اکل سلیم مفرد اکل شیره نگه وقت اکل من دلشی اول میشا اکل سفادون یک زن رقم درافتی اکل سلیم همجا کدوم رقمی 62 6 3000 اکل روماجون 500 اکل ایشون 300 اکل شکردین 2500 اکل علیجون 200 شیدن اکل تفون او من دلشی 2 11 3 20 4 22 5 30 6 20 7 22 1 20 5 او شما رقم 6 رفتیم او میگه شیطانگو یا لایکی شما یا لایکی شروع یک لایک زنه تونشی یک لایک زنه تونشی رقم 15 میبره رقم 6 که دیگه دست کنیم بعد شما ایوالا گرفته شروع بعد شما دست ما ایوالا هم گرفتی او شما رقم 5 بگیم نه دلشی شما اومده اما کساخ شما اومده 500 تا چشم بسا میره دلشی نه یکوس از اون رمان دیگه 500 ببخشید داریم از پوش اکای کلو داره پوش باید تجیه خودشون اکای مهدوجینجون خیلی با چوک و پاس کنشیدن اکای سلیم هفت بوزی داره خشیدن چی خیلی بگیرش اکایتون اکای سلیم جون هفت بوزی داره شیدن هفت بوزی داره اولی میشه اکای دیلیچو جون 2800 اکای سلیم جون بوزی داره اکای روماجون 400 اکای ایشون جون 200 اکای شکردین 2400 اکای علی جون 200 اکای توفان 500 ها نویس ها باید ما گفتم اکای روما همجا و همه ها گوست به رقمی 6 23 رقمی 7 20 1 21 گابه دکا 2 20 3 22 4 10 5 بوسه مالی اوشا اکای سفاجون گابرز برد انجام بدی جا و دام خطیب گنده اکای سلیم و همه اکای شیر بافکنیست اکای شیر باش اکای شیر هم داریم خطی اکجون گابر اکای سفاجون شیره خوب اکای خولیشان خوید میمکن دواسته یا بختم برایش نمود بولو برای اکای سفاجون میره 5000 هم میره کمیشان او اکای شیر دارم جده دو جو گابر اکای سفاجون گابر اکای شیر همینجا دم داشت نه اکای شیر هم دم اکای شیر میگم به جنگم هم اکای شیر دو میجنگم شیر نه یه جنگیم هم دم بوری و هم دم تشنایی کسی در او شما از دیگه اون boş شما ولی دلشی زدگی اوش در زدگی اون boş دو جو بریم هم اکای مهرجون گابه دکم اکای دیلیچون 3200 اکای روما جون شیپران 300 اکای ایشن
100 اکای شکردین شیپان 2300 اکای علی جون 2000 اکای تفون 1000 شیرینه به رقمی 6 3 7 3 توز 1 12 2 20 3 10 رقمی 4 20 رقمی 5 11 7 o şaka. 3 توز خاطی میلیون دی 6 شکست اکای پاس بفرمایید بابا تمام اکای علی جون شریک پولتا اکای سالم و فوجی اکای سالم اکای علی جون پولتا شریک شینا اکای سالم و فوجی شینا به دالشی بوشی بشی اکای سالم و رقم 4 میگیره اکای جون بریم 20 میلیون بو گام اکای علی جون 2000 شینا دو اکای گام نیست اکای سالم و 4 اکای شینا به دالشی 7000 رقم یک میاریم هم اکسا شون اکای جون زنده وشین مثلا اکای شیرجو او چرا اکای جون اکای سالم فای نه رقم وجود نبات خیلی اکای نابادی خیلی اکای شیرجو خوری شده نابادی خیلی شیپانجو خوری میشم بجنگ شیر نفس دامشین فریجوی برادمون برای نمیشه ما بیایم دست اکای ایوان گری خشینا اکای دیشوجون 3000 نونا اکای روماجون 2000 1000 او نونا اکای 300 اکای ایشون او نونا اکای شوران 200 نونا رقمی 4 اکای علی 1900 اکای پاس کرد اکای 2000 دوری اکای سالم و رقم 4 800 اوناکا اکای تفون 100 اونا وین دالشی اکای علی 2000 دوری اکای علی 2000 دوری اکای حکیم و 800 شون وین دالشی رقم 1 10 رقم 2 22 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 رقم 6 12 7 20 رقم 2 شما رقم 3 رفته بود بولو پیش روی همه دکو بود بولو پیش روی مینده و سربلا باشه کس میده اوشان از زدگی دا یونبوشان زدگی دا اوش نزدگی دا یونبوش تفون 7 گولی 5 گولی گاب نیست اکای تفون اکای روماجون گولی بکیم گاب نیست میرونه کس میده اوشان کجونو دا همه دا بود بولو همه دا پیش روی بره همه کسا شویش میرونه رقم 2 رفت رقم 3 تمام اکای ایشونجو شیرده رکت هم بکنیم اکای ایشونجو رکت هم بکنیم شیرده رفته دارشی هم اکی میره اکای دیلیشوت شیرپاران خرطهی خیلی دادن 3400 میمونه اکای رو با شیرپاران جون انا شیردن 100 اکای ایش رکت اکای شکردین 2100 شیردن اکای سلیم و اکای جون 700 شیردن اکای توفون اکای 800 شیردن های همه در بود دوی رفت رقمی 3 مبرویا 22 میریم رقمی 4 مبرویا 20 میریم رقمی 5 شیردن 10 رقمی 6 10 ها رقم مهروجو گم نیست رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 10 توز 20 اکا برام دو شیطانگو مرحمت ستادی اکا علی جو علی شما اکا علی ساوشینا dobro пожаловать брат میریم اکا مهروجو گفتو که جو نو شده سنی شنا همه دا بود دوری میریم اکا برام دو اکا ایش 400 دیگه نونا بالاش رقمی 3 و رقمی 7 اکا سلیم 4 اکا دیلیشو 2 اکا شکرین 1 اکای توفون 5 بریم همه درومات 1800 شما رقم 4 رفتیم ای اون بگیم شیرون اون بگیم اکای مهروجو همه پرسید اکای مهروجو یک شایر پدر احمد ایتگاه شیر هستی بولو هر غمی هست بولو هر دردی هست بولو هر خنده هست بولو هر یک غمی هست بولو هر یک باره یک شیر هست میبینی که باره شد ای دست باید باره دبه باره چی میگه باید دست باید باره دیزم بمونه از جای کارتا نمیتونه بالا اکای ایشون میره 6500 این دارش
این اکای مهرجان کدام شوی قمارباز بودن خیلی شینا کدام شوی قمارباز بودن همین گپ گفتن هفت و چهار اوکی بودن 6 3 5 اوکی اکای اچینجا 6 3 5 اوکی شینا بریم سه نشون اکای 4 رفت شینا نه شوی بودن شینا اکای مهرجان شوی پدر احمد بودن 6 3 اوکی میگم اکای 4 اکای سلیم و شینا من 400 رو دیگه اکای اکای انا دیشو 2800 شینا اکای یک اکای شکرین شینا 1800 اکای اکای 5 اکای طوفان شیپالان 500 اکای بریم شیپالانگو بریم یک گوز میشه نه کنهش نبرا 5 یک 500 اوکی در رفتیم رقم 4 22 5 11 6 22 7 10 یک 3 دادم 2 20 3 20 رقم یک اوشا 500 اکای طوفان رفت 1300 اکای شکرین اوشا بریم برای جبری کردن اکای 3 دادم بریم دل شکر اوشا مگه اکر اوشا مگه بریم دل شی همه دا بود دوری و همه دا پیشروی بریم اکو هم اکتا کنیم زینده و سربلند خانواباد وشه همه دا بود دوری و همه دا پیشروی کو اکادیون عدیلکی پاساف عدیلکی یک لایزنتون شی یک لایزنتون شی یک لایزنتون اون نبیدن دون نبسکتا اوشا اکتا مگه حالا که من رقمی 4 رقمی 2 توی شان تو هم اکسف شده زنده باشین سربلند باشین خانه آباد سربلند باشین برین دلشی اکل دیشو 2600 اکل روما شیپانجان 800 اکل ایشن شیپانان 300 اکل شکردین 3000 روما کجان برین اکل سلیم رقمی 4 شیپانان 300 اکل طوفان 500 داشتیم 900 برین دلشی رقمی 2 11 3 22 4 20 5 10 6 22 7 10 یک 11 اکو مرحمه برام داره رقم 36 تدوین مرحمه کو اکوی برادوی وارای داریم وراش رقم 3 و رقم 6 میرین در 3 نشون رقم 4 رفتیم جوش اکل سفر محدود خونه شینا یک 4 سوی بوش اکل سفرجون میشه استاب میکنه جون اکل شکردین من میدونم نه دوره گام نیست بری 4 وارا 4 همه درو ماشره نه اکل روما اکل شکردین یک اکل دیشو 2 اکل طوفان 5 اکل سلیم 4 خیلی کس میده 1800 چیست شیری جان اوشا او مگین شیل پالانگو همه شرک میدونم ای بولوی دردی هست بولوی غمی هست بولوی خنده هست بولوی شادی هست پایان شب سیاه سفید هست بولوی هر یک برای هست بریم او مگیم زنده باشیم دوشیم اکل سفردون در خمی خونش نکدونی ما خول نه او توکو با دیده بودن یا آدم شده رو برداشته داره یا آدم میگه شونگه کنون اکل کرول همیجا که کرول شیر بود کرول بود کلید شد زینده و شیر نه همه دا بود بوری و پشیاری کنه خواهن مکدنو او اکل شیر همینجا بود دار بعد دیدیم اکل خطی اکل تفونجا اکل سفردون من دلشی شما اکدنو شما شیر نه او اکل سفردون میرسین به شباد اکل سفر اکل مهرجون
بریم رقم سه نشون از 4 رفتیم. سه شد. خب اوشا رقمی 7 اکای روماجون شیرپران اکاجون 500 رقم 1 اکای شکرینی شیرپران 2700 اکای دیلیشو 2300 اکای 5 اکای طوفان شیرپران 600 اکای سلیموف او بریم کس میزن اوشا شیرپرانگو 1800 رفتیم 4 بو 24 5 10 دو 6 22 7 20 1 10 دو یا سه توز همین اگه اونجا میبره 22 میتن 2 22 داد 3 21 دو مرحبا اکرم برادرو رقم 6 رقم دیگه برکم نفسده این اکرم مهروجیدی ما چیکار کنیم شیدن کون موندری دیگه گفتیم یا بروالاش که تو درو والاش رقم 6 رقم 2 میرن نفسدی تمام اکرم میرین خودش اخیده میرین برام نفسدی شیرنر 7 تا پاب میگن رقم 4 اکای سلیموف 5 پاس اکای شکردین 1 بریم اکای سلیموف بجمیم اکای 4 اکای سلیموف 4 اکای شکردین رقم 1 اکای مهروج 5 خورده اکای ایشن اکای صفان همجا شیرنر من بدونم اکای مهروج کدام شما گیرم 5 خورده 7 پاپ خطا کرد دیل شد اکای روما 7 تا پاپ تون گرفتم بریم اکای مهروج 5 اکای مهروج رقم 5 اکای مهروج 900 پاپ شیرنر ریسک اکای من در رقم صدقه اکای ایشن سه هم میگی دوباره نفسده اکای ایشن اولی که اکای ایشن چه میگه اکای ایشن سه هم میگی اکای جون او اکای خوش ندونده شما میدون اکای ایشن سه اکای ایشن رقم 3 خیلی همه دا بود بولی شیرپلنگو 5400 میری درشی حالا اکای سلیموف اکای مهروج رکت هم میکن شیرنر اکای سلیموف اکای مهروج رکت هم میکن شیرنر شما رکت 5400 شما کدوم بدنم برین دلشی همه دا بود بریم میریم پلو اکو بیان اکای مهروجون اکای سلیموجون چانسون میباره چانسون دارم اکای ایشون جون خیلی 300 داری 600 گای پارت اکای ایشون بریم اکو میجونیم شیطانگا اکای مهروجین جون میجونیم اکای جون کارتا بکشون اکای سلیموفا پولش اومده اکای سلیموفا پولش اومده اوکو سلیموفا پولش اومده اومده اکای جون پولی خودم اگه شینر من پولی اکای گذاشته دارم پولی اما اکای هم بیارم شیرنر اکای ایشون خیلی شیطان 600 پارتوی اکای جونی ما اکای ایجو خیلی 600 پارتوی پولی هم اکای ایشون 600 پارتوی دلشی پس اونا 5400 او شیرنر او میگیم میشه پلنگو او میگیم هم کسا شده زنده و سربلند و آباد باشید شما را کلمه هم اکثر شده نه دوست اون باشه که گیر دست دوست یک عروض بر خود گیر دیگر بر دوست بریم در شده نه بریم در چی باش میشید اکثر مهرجان شده 5400 او شاید کسی شده 4 کسی میره یک میشید پلنگو ای دوستمی اکای شکردین برو خطا از برای شده نه بریم خیلی پلنگو بریم اکای مهرجان جان تمام رقم 6 نشون 6 نشون رقم 7 بریم اوکی اکای 7 یک قضیه که میره شد پلنگو 6 نشون 7 رفته شده 5400 او شان شده میده شده زنده و سربلند خانواباد شد برد بوری و کش درایتون خونیم بریم 7 و 4 رسمی اوکی بدای 7 اکای سلیموف خطیه کمبرو اوخی اسمی
یک خطم برین شیر پلنگو برین اکای سلیموف خطی رقم اسمی برو شیرنر برین رقمی 4 اکای سلیموف پول دوام آوش دگیم اکای شکردین 2700 باشه 1800 من شیرنر رقمی 7 اکای روما پاپ اکای سالی دیگر دونا اکای دیشود 1700 1800 دیگر دونا 500 خیلی میکنم اکای میروج اکای ایشین 700 پافتی 100 روبل دیگر دونا دقتی دکی بود ها اکای میروج پول دوام افرا پیچ شیرنر شش سه اکلیم هزار اوکی بدای اکای گوش شش سه رفت 7 4 رفت اکای دو کی بود دو بوزی اکای دیشود 2 7 اسمی اوکی 2 4 اکای دیشود 2 4 اسمی اوکی 2 4 یا کسی اسمی اوکی اکای شکردین رقم یا کسی اسمی اوکی شیرنر اکای مهروجدین پول داگه افرا پیش که شیرنر اکای مهروجدین افرا پیش کنه یا کسی اوکی بدای اکای مهروجدین ما فهمیدی یا او بگو شیرنر فهمیدی سامو چکا جون برین یا کسی اوکی شگای او تمام خیلی میکفونه شیرنر اکاجونو کس همه شیرنر 5400 او شوا 2 4 اسمی اوکی 2 4 اسمی اوکی بدای 2 4 اسمی اوکی 2 4 اسمی اوکی شد نه رقمی هفت همه دا برد بوری اکای مهروج رقمش 5 خطیش که اگه اسمی نمیشه نه اکای مهروجو خطیش که اگه اسمی نمیده اکا نه گاب نیست هفت 11 35 500 اوکی میگه رقم 1 10 رقمی 2 22 3 20 4 12 5 10 6 20 رقم 2 او شبکه رفتن رقم 3 هزار در رقم 4 بریم همه دا بود برو پیش روی او میگیم بریم شما رقم ما او شبکه را میگیم رقم 4 یست مشبت وکه همون 2 4 اوکی که تمام میدارشی دو زن میم رقم 3 5 پفتو همه که تفون 5 در بودی پفتو رقم شیده بریم همه سخت سخت نو زینده و شیپارانگا آباد بشین بریم دارشی همه که سخت سخت نو گل در بوله تریزه کس همونو سنه کس میگوش بریزه اکای مراجون شایدن رو افضان بشین بریم دارشی همون 14 یا سمیتین شیرنر 14 یا سمیتین اکای مراجون خوری بشن شیرنر اکای او چکت میتونی اکای مراجون چوب تاقا نموشه تو سهارا بدون شیرنر اکای دیلی شد 1800 داشتی جمعی 4400 بریم دارشی 1800 جمعی 4400 6200 6000 او دکار اکای روماجون اکای ایشون اکای شکردین 1700 اکای سلیموف 900 اکای توفون 500 اول میشه اکای میروجون به جنگ شده رقم 3 21 رقم 4
22 رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 رقم 1 22 رقم 2 20 بریم اکو مرحمت برای بدونیم رقم جمع 4 رقم 1 مرحمت برای 300 شیپالانگو برایش رقم 4 رقم 1 300 بریم اکا جنوی ما 5 سویگو رقم و مرحمت 5 رومات اکای توفون رقم 5 اکای روم رقم 7 خولیش اکای مهروجین گمرز اکای ایشن رقم 3 بریم اکای دیل شد خیلی دوند اکای دیل شد دو شد اکای دیل شد رقم 2 6 اکای دیل شد رقم 2 6 اکای ایشن اکای روماجون شما اوش اکادرون می پارتن شده در میرین دانشید کاس مدن اوشی با دانشون شما 1800 بود رفتی هم اکساق شدیم زنده و تربالند و شیران زنده و تربالند و خونه باشه همه در دوری و همه در پشتوی یا لایکی شما یا لایکی شیران اکای میروجو با اون لایک لعنتی از این اکای شیران خود او مگه میدارشید هم اکساق شدیم هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود تا تاونه دوستان ما کرد رقم 4 نشون خیر پامین اکای مهروجون همو گپ شوید دیوز هاستا گپ شوید چون اکای مهروجون خیلی باید تکرارش کشیدن گپ باید شوید اکای جون درش همه در کسا شوید اکای جونی ما زنده باشین دعوامو زده بود کرد احتمال تو اکای مهروجیدین میرین درشی آن اکی شیپالانگو رقم 5 میرین او شما 1800 بوده او میگیم او رقم 5 اکای توفون شیپالان 200 روبل دیگر دونه رقم 7 اکای روماجون 1000 پافت شده رقم 700 دیگر دونه رقم 3 اکای ایشن 200 دیگر دونه رقم 2 6 اکای دیلی شد 5400 روبل دیگر دونه چهار خط کی میره 500 میشه نه رقم 4 خط اکو برم با خرشه اون برم 4 خط 500 میشه نه شهر پلنگو 4 خط 500 روبل یک دوی نکردیم بخشا خیلی من گفت 200 میشه نه اینا میکافون میشه نه میکافونموش مکول همه در بریم پیش شهرتون خانم یک منتها میسین بوده دوام تشریدن بوده دوام بخشا همتون بخو تشنگی جلوکان سوخته گیرید روز سبوخه هر کاش سوخته گیرید گفت باید یا درو بی این مردم هم روز کدش میتونه میرین درشی شما نکدیم هم اکساق شدین زنده باشین سربلند باشین خانه آباد باشین میرین الحمدلله همه کفان شیرین هم ایسوکتو دکدمون 5 اکش بخشک آخر افتاد میرین 5 2 4 کش رقم 5 11 6 21 7 10 1 20 رقم 2 20 رقم 3 12 رقم 4 11 رقم 6 و 21 او شما رقم 7 میرین 6 خط کی رفت اگر رقم 6 3 500 اوکی شده میرین دلشی 6 3 500 اوکی شده رقم 6 با هم رقم 7 میرین او میگه شیپالانگو بود بولی فهمی در کار میرین دلشی هم اکساس شده زنده باشه سادالا باشه خانه آباد و سربلند و بنداش باشه او میگه میرین شده زنده باشه توی ما اوشا گم نیست
Akay Mehroj bigi bra. Akay Mehroj'un kişi ohi kholi ne şey falanjon darakan satta. Ama prak o ama prak. Ol peş ayakı ya odam diye okul akay şeyler akay karoldu klişe şu dönese. Hamu ay. Belki meş hava akay Mehroj'un hol beş an evet toz har da önce şeyler. Akay dilişo şaş hazır hafsa şaş hazır 500 milyon akay. 5400 داشت. اگر روماجون 600 اگر ایشنجون 7600 مکا اگر شکرالدین 1600 شدن اگر سلیم و 800 شدن اگر طوفان 100 شدن خوره میشن شروع نه میشن میگن گفت پلانگو 7 20 1 30 2 20 3 10 4 30 5 23 6 22 اکو مرحمت ورم ازون صدر رقم یک رقم 4 ورکم باشقی سی مری وردرو برات کلمه بکشین هرش داخلی کجون 5 اکای مهرجی 5 اخیر چیدن اکای رو هاف مین اکای ایشن سی اکای دیشو خد دوش پالوبه درو وراش رقم یک رقم 4 اکای مهرجی 5 اخیر می پارتیم اکای ایشن سی اکای رو هاف انا چندی 300 اکای مهرجون 300 اکای مهرج رقمی 5 300 پارتیم اکای دیلشو رقمی 2 رقمی 6 درو وردیم میریم دالشی 1800 اکای مهرجی دیلون می پارتیم رقمی 5 دواره اخیر میریم 300 روبلی شروع رقمی 1 نشون رقمی 2 میریم بگم بولو هر رقم هست بولو هر در جا بولو هر یک خنده میاد بولو هر یک موز غم هست میریم اکو میبینیم که بو وارا شیشه پارانو بو میدونیم وارا می جنگیم شروع می جنگیم در اکو ساتا اما کسا شو اکدونو اکا یوتیوب خودی رو اکدون خودی نیست شده نه که صبر میکنیم روی شاکو او شاکو میریم شد پرانگو او شاکو اکو شیرتون یارو قای آنها ها یارو که افکامات در شده میریم همه کسا شده زنده باشین او شاکو در 1800 رو بود دولو پیش یاری شده او میریم در اکادونوم صدقه رقم 1 نشونه رقم درفتیم او شاکو در شده آن که میریم اکای ایشن جون 300 اکای روماجون 300 اکای مهروج او اکای دیلشود 5900 میریم اما اکای مهروجون تو گلاون افیرا پیش گوشون چوک دقیقا نباشه که شما اکو هم اکساق شما دین زینده و سربلند باشین همه دا برد بوری همه دا پیشروی شیرون اکادم بزن او شما 1800 برای مصلحت ما که شیرون 7 4 500 اوکی ای 7 4 اوکی کدای 6 3 اوکی کدای بره درشی رقمی 2 20 3 20 4 11 5 11 6 22 7 20 1 21 شده کده با همیشه که او شاکه من دست رقمی لکت دلی شده ایروز دست رقت دلی شد مونه او شاکه را میگیم میریم او 5 پاسور جب نیست 5 پاسور اومد ما اکای علی جان که اومد میسیم شده خولی شام جنگیم شده خولی شام جنگیم 3-500 گب نیست اکای علی جان میسیم شده خولی شام جنگیم شده چی گفت اکای من همه دا بود بوری و همه دا پیشنهایی شده گب اکای علی جان شده
شما کو همه سخت شده دوست آن باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست رفتن شیطانگو رقمی 7800 او شما کس میزن شده میرسی اکی شیر همگه اکی شیر بوده اکی کرور بوده که دونیم اکی دی شد 5900 داشتی 5900 جمعی 1300 7200 7000 او نمونکا بریم درش اکی رومجون در اکان سرقد سر اکی ایشون 700 300 داشتی اکی شکردین 1500 شیرینر اکی سلیمجون شیپانه 700 شیرینر اکی توفونجون او بریم درشی او رقم یا اکی مهروج میرسیم بافکن اکی کرون اسکتی رقمی 7 10 یک تمام زکتن ده همین بوزه برون بوزشون 2 20 3 10 4 21 5 11 oşa şaşa 2 tuz bu اگر 2 tuz bu اگر 22 oşa بریم حالا اکای توفونجون پخته شینا اکای توفون پخته شیپاران هم اکساخته شینا زنده و سربالا موشه پس اکای شیر همینجا اکای شیر نباشه اکای مهروج بریم شان اکای ما هم اکساخ شدیم اکای مهروج اکای 5 اکای بریم درشید اکای مهروج اکای بکنیم اکای علیجان باید یک ادام خیلی شیرنر اکای علیجان باید یک ادام اکای سفر اکای شیرنر صبر میکنیم میشن اکای علیجان صبر میکنیم شیرنر بچه ها داشت خیلیش نمیدن شیرنر حالی خوری میشه اکای علیجان میبینید که دوباره شد میشه درمادن میگی چون نمیشه 7 میلیون 4000 تا اکای پاتو شیرنر اکای ایشون 5 اوچا اکای ایشون اینا در اکای اوچا انا که مینا پول ما اکای پارتوم شیرنر زرانی اکای مکچوشه 4000 پارتوین تا بوزه دامتی بریم اکای دیلی شو 4000 تا پارتون 3500 دیگر اون اکا تا 3400 دیگر مختار شو کنیم 7000 مینوسی 4000 بله 3400 کارتل بوزار اکای رومجون 100 اکای ایشون 600 اکای شورات 1400 اکای سلیم و شیپاران 600 اکای توفون او نه اکای توفونجون مخشون اکای جون 1000 اما اکای جون که بزرگ شیدن نمیشه اکای مهروج اکای 5 اکای چانس پارتوف اکای مهروج 1300 پافته باشه 1200 روبل دیگه اکای پول دو شینا خیلی بوزیا دوام میتیم همه دا برد بوری همه دا پیشروی پلی اکای 4000 پارتون تمام اکای راجع وجو اوقتی و اکای راجع بوت بافکم دکتا کوی رفت کی نبودی خیلی درجه هم اکثر شده رقمی 7 3 دما 1 22 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 21 3 کرور رقمی 6 3 کرور رقمی 7000 همونجا بدون دو کجا کجا بجو بریم اونجا 6000 رقمی 7 میلیون همه دا بود دوری و همه دا پیشروی زنده باشه کم بریم رقمی 6000 رقمی 7 بریم شما در کوی ما هم اکثر شدیم دوست اون باشه که گیره دستی دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست بریم اکادومی ما همه دا بود دوری و پیشروی تنفهمون بریم او بگیم بریم دوست اون باشه که گیره دستی دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست 6 میلیون اشکال سکن بریم او زنده باشه شرونه همه کسا شای یا لایکین بگیم بریم شیپارانو لایکین هم اکی بریم اکای دیلی شوجون دکر ختانه 3400 3800 اکای رومجون او اکای ایشونجون 500 اکای شکردین شیپاران 1300 اکای سلیم و شیپاران جون میوتا اکای 500 اکای مهروب شیپاران اکای مهروب میوتا 1100 بریم دلشی 7 11 1 20 2 11 3 12
4 22 5 20 6 20 اوش رقم 4 رقم 5 میریم. او انا ها رقم 4 دیوونه شد فقط پنج کی نگرزه رقم 4 زمین و رقم 5 کوه ها و صف شده زنده و سربلند خانوبال داشته همه دا بود دوری و همه دا پیشایی میریم. اوشان اکل رو مجموعی من پفتوی در رقم صدقه 4 رقم رقم 5 بود دوری و پیش دوی خون رکن هاو again خان میریم هاو زنده و شده نه مرا از این کنم نویسن گیماروی که دیگه آمودم که آوازات بلنده ای بچه ها خطی برادرها که بودی که آوازات بلند میشه میدونی که 7 تا پشت بوندون نخفم اکل دیشود شیپران 3800 3600 اکل رمجان اکل ایشن 400 اکل شوران 1200 اکل سلیم و شیپران 504 انامیوتا 1000 اکل مهراب 1000 آدونا رای نمیم بکو 7 تا پیلی در کنال 7 کس بودی 5 21 نه بودی میدونی که در بارمان رقم 6 20 رقم اکل رومای مو 21 رقم 1 21 رقم 2 10 رقم 3 20 رقم 4 27 برای بی وارا سویبو رقم کنید دسالی بدونین اکل دیلشد اکل ایشم بدونن تو رقم 5 شد 6 میرین اکل دیلشد اکل ایشم بدونن تو شیرنا در دسالی هزار ویش میکنیم 2 6 دونوان اکل ایشم سه میدونن اکل ایشم بدونن سیرا میریم 1200 1000 میشه بدونین اوکا ایشم سه میشه بدونن گار نیست 1000 اوش شما کسا میداشته نه همه در بود دوری و همه در پشتایی میریم من چرا در کجا بودم بخشیدانم دو چشم برم زنده باشین شده نه شما در کجا من بیل دارم از زمین عجب گولی نازنین دید که وزنها از بین باز دارم از در زمین میریم اکو یالایکی شما یالایکی این شده نه یالایکی شما چیگه میشه با زنده باشه شده نه همه اکتر شدیم برای کلون نکن فهم ایتر بید به هم بگو برای کلون شده اکل دیشود شیپران 3600 3200 اونا اکل ایشن 200 اونا میره دارم چی رقم 6 10 هاف اکل رومام هاف 20 1 20 2 11 3 11 4 22 5 12 4 روشن رقم 5 بریم اکل رو مجان چخالی چه کشه نه اکل رو مجان چخالی میکنه کجانی من میره 4 رقم رقم 5 همه در بود بوری و همه در پشتایی شان اکجانو او میگه میره گلی گنده مای خدا دختری مردم بله گلی گنده مای خدا دختری مردم میریم 4 اوشا ها رقم 5 میریم در چی شان اکجانو هم اکتر کنید زنده و سربلند خانوابا بشین همه در بود بوری و همه در پشتایی او کلوماجو همینجا به شما 4 رقم 5 اکل روما جون میریم اکل دیلیشو شیپران 3000 آد بمونا اکل روما جون خود بوشا که اکل ایشن 100 دیگر اکل شکردین 1300 دیگر اکل سلیموف 1002 1900 دیگر اکل مهروج 900 دیگر میریم دلش رقمی 5 30 6 22 7 22 1 20 2
22 بدای 3 10 بدای 4 20 بدای رقم 5 رقم 6 بدای بریم اکا علی حمجه اکا علی حمجه شیدر بریم دارش رقم 5000 رقم 6 همه دبور بوری و همه پیشروی او میگه بریم اکا علی هفت اخیر شیدر بریم دارشی اکا رمجان شیدر شاد اکا جان هزار آمد کامل بودی کدیو در بر ما بودی شیپالان زنده باش اکا جان خیر دست تماته همه دبور بوری گام نز اکا رمجان زنده باش اکا شاد اکا ساکا ای نرد بیم بریم رقم 5000 رقم 6 رقم 7 اکا علی بریم دارش شاد اکا جان اکمل رقم 6 دو اکا جان 2800 اکا رمجان شان اکا جان من اکا علی را منسی اکا علی رقم 7 2900 اکا ایشن او اکا شکردین 1000 او اکا سلیم و شیپاران 1800 اکا مهروج 900 1400 من دارشی رقم 14 رقم 5 تو رقم 6 20 7 21 1 21 2 20 3 10 4 22 5 10 4 رقم 5 رفتیم مرد وارد همه کویما شان اکا جلو سیم добро خوش کسی سیم добро خوش کسی شدن من دارش همه دا برد وارد پیشاری تا مفاهیم اکا جان ما هر جا که سفر داری قربان سر گردم قربان سر گردم هم اکا ایشون جون سه پفتا باشه راکت خدام بوده بوده بگین شدن او شان رقم چون اکا سلیم رو بگیم جانا نبورده جانان خطی جانان نمیره کی جانان چو پچ پستری میره جانان جانان نبورده جانان رقم 6 شده اکا جان 2600 اکا علی جان 1800 شدن اکا ایشون جان اکا شکردین جان 900 شدن اکا سلیم و 1300 شدن اکا مهروج 1300 شدن من دارش اکا مهروج جان خیلی جانان نمیره جو جانان قطع برم اپاس نه رقم 5 10 6 10 7 20 1 20 2 22 3 21 4 21 انا کاکا جنوب بو رقمی 2 او مگه من رقم 3 اوش شواکا جیل شد جان شاگرده مگه مایده بسید توقی تانسنون ایما اکای بیش مهروجون 1300 شنه خود میرم 1200 کرد من دارش رقمی 2 رقم 3 شونه زنده و سربلند باشین تو اکوی علایکی شوی علایکی یا اوخرمون اکای مهروجون او برای 1000 روبله رقم 4 شده اکای مهروج برای 1000 روبله رقم 4 شده یا خیلی دربی اکا جون اکای مهروج در اگه تیشه پرانجا بوزی پراسو بشید نه بوزی 600 روبله اکا جون ما ایفره خفا میکشه چند خوب خفایه دور نمیریم دو خود خفا بوده شیدن روز میبیشن نجوری چوب تقرانه بوشکا تو زده باشم تا جوش نخوش میدیم نه که زدگی تا کدوم بوزی پراسوی بواره رقمی 4 شیدن
وای رقم 4 زد. قولی نمیگه فنکم. اکادون یک منتها هم اکثر شده نه. بریم. شیر پلنگو رقم 4 22 رقم 4 وارد دیگه بعد وارد رقم 4 بعد رقم 4 5 دیگه با شوت 30 رقم 30 خرید دیگه اکادون 102 اکادون ما 1400 میشه کارت در بازی بعد باید خود دیگه را فهمید اکادون ما بریم در جان تو رقم 2 زده رفتیم اکاد ایشو 2600 3000 اکا بریم اکا علی جون 1700 شیرن اکا ایشی جون 300 پاور 300 دیگه مقدیم خود اکا شکرین 800 اکا سلیموف 2200 اکا مهراجون 1200 پرا اکا مهراج توغری اکادون تمام داشت گلام توغری باشه اکادون ما رقم 3 22 رقم 4 باز 31 رقم 5 22 رقم 6 21 رقم 7 20 1 20 2 20 4 اوش رقم 5 بریم شما در تو هم اکثر تو شفالانگو زنده و سربالا باشه یلکی بزنیم در شفالانگو یلکی او مگین شروع او مگین اوکو سلیم او شاشه نه بریم زنده باشه اکجون ما هم اکثر شکه او اکر رجب جون شهری نر اکجون ما هول پولی میشه پی روچیا نباد استاکا اگر اکر سفر نباشه نباد استاکا شگو تاکا دانگا پیت آنها با اخلونه ما اکر دیگرون دست ما کوی داد سفر دیگرون بعد آخه شیطان ما بچه لوزی صدرالله شهری نداشتم اینجا کانال کنی سال تو اصلا بریم اکر دیگرون دست ما پدن استغفرالله دوباره بگیره زکون بخل گردان بگیره برکنی و خیلی شاید بیار با میبیاد رقم 6 اکر دلشوجون گپ بین خون 3000 دوشی میمونه تا 2800 روبل دیگر اکر علی جون 1600 روبل دیگر اکر ایش رقم 3 اکر جون آقا میشیم اکر شورا شیپانه 800 دوشی شیدن تا 700 روبل دیگر اکر سلیم رقم 4 2200 دوشی شیدن 2700 دیگر اکر مهروج رقم 5600 روبل دیگر اونا نه رقم 5 11 رقم 6 10 رقم 7 21 رقم 1 12 رقم 2 20 رقم 3 11 20 آنها 21 7 رقم 7 اوکو اوش چاشه نه میرین دالش یوش خطی میرین دالش هم اکثر فکر زنده و سربلند باشین همه در بورد بوری و همه در پیشروی میرین مکجون خوشان شیرنا رقم 7 زمین دارش رقم 1 او میرین اکر ایشونجا رقم 3 پافتوری شیرنا او کور ایشونجا رقم 3 پافتوری شما میرین دالش یوش خطی اکر ایشون شیرنا پافتور کجون اکر دیشو 2800 و 2600 سه پافتور تمام اکر ایش رقم کشیدن اکر دیشو 2600 اکر الجون 2100 1600 شیدن انا اکر ایش شیپان راکت اکر شکردین 600 شیدن اکر سلیم و شیپان جون 2600 شیدن اکر مهرو شیپان 1500 شیدن para pa pa pa
Anaya. Merey. Aka eşliyor aka tarafami yak. Yak şerinar 22. D 11 3 رقم 3 21 4 4 10 5 5 20 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 22 او کجا ما وارا بدون شی پرانگو رقم یک رقم 7 رقم 300 روبلی میریم او که ایشون جوشی شینا او که ایش نما که جوش میری وارا بدون شی پرانگو وارا رقم یک 7 یک نشون ایدی رفتن شی پرانگو میریم کاس میزا او شا 1800 روبل میریم پول چاگر همه 2 6 5 4 پول شد اکا ایش اومد اکا جون اکا دلیشو 2 6 اکا مهروج 5 اکا سلیموف 4 اکا ایشون 3 دوارا بگیرم اکا ایشون میریم ناگه دا اکا مهروج دیگه و اکا پول پارتون میاد بگشه نه میریم کاس میزا او شا شد پرانگو 1800 اکا ایشون 3 دوارا بگی شد نه میریم خوشون اکا جون خوشون شد نه زنده و تربلند و خانواباد بشین اکا ایشون 3 دوارا بگی شد پرانگو شما در کل مگه در کل میهر بگیم برو زنده باشین اکر ایشون سه گاب نیست اکر ایشون جون ایشون را پیش میکن کام ترک سینر من در شما اکر جون ما دوست اون باشه که گیره دست دوست یک عروس باید خوب گیره دیگری باید دوست شش سه پانسده اوکی شید اکر ایشون رقمی شش سه پانسده اوکی شید نه اکر میپرسده رقم یعنی شما رقم درختین 1800 رو اوش بدان توشا کس میزن شرینار بود بولیو پیش روی کنه خواهونم آباد باشه کس زن اوش نزدگی اون باش رقمی 2 6 اکی دیشود 2000 رو شرینار رقم 5 اکی مهروج 1500 رو شرینار 1200 برای دارچی اوکو سلیموف 2300 اوکو ایشن سال پارتوی اکا ایشن باید 300 یا پارتوی دیسایش اونا میریم کاس بده 1800 شو اکا ایشن 6500 اوکی اکا ایشن 6500 اوکی اکا جون اوکی بده میریم خواهی همه دا بود بولیو پیش روی 1800 شو رقم 2 شرینم 20 رقم 3 22 رقم 4 11 5 20 رقم 6 20 7 10 1 20 ای رقمی 3 اشاق اکا رقمی 4 میرین 500 رقمی 6 автоматик گذشته میرین دلش خشون اکا خشون شیرین زنده و سربلند و خانواباش همه دا بور بوریو همه دا پشتایی میرین دلشی کو اکا دوی می یلایتی شا یلایتی 3000 رقمی 4 زنده و شکر و همه کسا شوی هر کی ما رو یاد کرد ما هم از خدای تو رو یاد کنیم میرین دلشی زنده و سربلند باشین بور بوریو پیش روی همه دا ای ناری همه که رقمی 3 رقمی 4 میرین دلشی فلانگو ای جانانا daha güzel tikaklar приедешь, едешь, поедешь. Акай дишо 2300. Акай Алиджон шепаран 2000 ака. Акай эшин шепаран 1400 200 ака. Акай Шукридин шепаран 500. У Косалимов 2300 шена 2200.
Akay Mehrojon 1100 рублей. Берем дальше. 4 11 5 21 6 20 7 20 1 10 2 11 3 20 5 او شاکر رقم 6 بریم شما رقم 5 و 21 زد نره رقم مهروج او میگه رقم مهروج اوکو مهروج اوکو میگه او 5 رقم 6 شارکو دوست اون باشه که گیر دست دوست ای او نره رقم مهروج در کانال رقم رو بزرگ هم مهروج رقم بزرگ هم موشی یا رقم بعد که نوش با انگلیسی مهروج نسگی بود همه کلو ما بزرگ شده Oşşava kalamin oşşava. Hala kumura kemiyorum. Valla ki akşam ya bozuluyor ki bana bir kırmızı mum var çünkü İngilizce kadar mehron olsan. Var bu dünya خوب داخل پنج رقم 6. oşşava kadar da şu an yakın mehron. İşte boşa kemiyor yani WhatsApp ya bunun. Ya saloma yagon çamen arası رو میکشیدن. اکای دیلیشوجون نمیاد 2000 سال شدن. انا اکای علیجون شیپاران 1900 شدن. Akay Eşinco 1300 şerinar, Akay Şükrüddin 400 şerinar, Akay Salimov şepan 1100 şerinar, Akay Meroj 1100 tahta da bozuyum gavret. Ne rakami şaş. Şaş siviyar. Valla şirka pika partın da rakami haf kan kamudroy. Si. Rakami yak. Da. Rakami 2 şerinar. Kam rakyaş da soruyorsan. Sonuçta rakami 2 22 سه 10 4 22 5 21 رقم 6 اوش رقم 7 رفتیم ای شما نشون زنده باشه شیپارنگو برد باری بود پیشروی کنه خواهانون میریم رقم 6 رقم 7 شده گلت رزا کس همون ناف کنه خوش میجاش بدم بریم دلشی تیلا تاوت میکو نریم پم تو رقم 6 و 31 دست و میوشکنی زد بریم درش رقمی 7 همه دا بود بوری و همه پیشرویش بکنیم شما نکدونیم رفتی درشی بریم زنده و سربلند و شوینا زنده و سربلند خانه باشه رفتیم اکایی 1900 2100 شکریو منوتاد 2500 شینر اکای دلشود اکای علیجون 1800 شینر اکای ایشن 1200 شینر اکای شکردین 300 شینر اکای سلیموف 2000 شینر اکای مهروجون 1500 شینر بریم دلشی 7 11 1 11 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 10 6 30 Rusi Pauli yapacak Rusya şuna Pauli yapacak Rusi номер 6 30 şerpalango номер 6 30 iz номер 7 hayedin 7 میشه hayedin میشه من کالوچیلا من دانشی او مگه میشه تمام شما کو شما شنا زنده و سامبلا باشه همه دا دور دوری و همه دا پشتایی شما کو جانو میلا با پیش ده دار هنه ها اوکی اکر اجاو خود اکن یا ساول او نی کایزن بعدم گام نیست اکای رجب عدین وافر همین خامل سر انو سحر میخزی سلام علیکم 500 بود پارتوتون نمیاد دشم استیمایی میگه رفته اکای علی جون شه نه در اکان ساخته شه فهم پول بیام من میگم دو
چوغوزی پارت کای پارت چک شپارت کنیم خاطر کو بینیم بریم اکای دیلچو شه پرانجون 2300 ادامه 2900 بریم دالشی اکا علی شه پران 1800 داشه 1700 شینا اوکی ایشن 1100 شینا اکا شکردین شه پران دسا اکا رجب بود خوری مشه شینا اکا سلیم شه پرانجون 1900 شینا اکا مهروج 1400 شینا بریم هاف بیستیاک یک بیستیاک دو بیستیاک رقمی سه 22 رقمی 4 10 رقمی 5 20 номер 6 20 выиграл номер 3 ого она ырсы дагачу рақами 4 рафтем ака алём астағфируллах ма то нагуфтам ки пулит наёмада то ҳоли ман напурзак ше параметра пул рӯга пули ма омада наёмада абад ҳамун че кароги тамом каҷон ту переживай гуфти капака ту ҳамун чек шоли партака алиҷон дами васат чек парту шена мерен далиши ҳамадан буд боли шена ҳоли та каҷон ман ту кай пафи то ҳоли ман пурсики напурзак шена пул омад наёмада ҷоатра ҳо омад наёмад ту як кабаси салом алик 500 ру партутун наёмад душанбе сити мега рафтагиар ҳоли ту ман одам астағфируллах шеёна ман даш рақами шуда рақами чо мешуна рақами чанд зад шеёна билин ҳишуда якашид акай мероҷи рақами чанд зад акай раҷабҷон ҳоз як рақам холӣ мешавад шеда назана бафи холӣ шавад шепалангом рақами се задун шеёна се зад рақами чо рафтем оша акара мегем билин ман ҳайрон да каҷоно да чен дурӯғгӯӣ оқӣ барои дустум пул мем далши як бо рақами халиш дурӯғ гуфти 2900 дош ака 2700 яна шена ака дилшоҷон ака ромаҷон 1600 ака алиҷон ака эшин 1600 дош 1100 дош 600 ака шукриддин шерпара мемата 100 рубли дигар ака ана салимов 1800 рубли дигар ака меҳроҷ 1300 рубли дигар мерем далш ҳама кисафа шена рақами чо 11 рақами 5 қисирай 21 рақами 6 20 ака раҷабҷон ҳози холӣ бошад акаҷони ман рақами 7 да бозӣ мекунед шерпалан 1 21 рақами 2 11 рақами 3 вале оша рақами 3 рақами 4 зиндаву сарбаланду хонободше ҳама дар бур гӯри ва ҳама дар пешравӣ мерен далш ҳама дар бур гӯри накун шена гул дар бури телевизор кас саймо дост як хош ҷош дада ака меро рақман гапа чӣ мефаҳмум навис ки салом алейкум ака ана ма пула пас куне ки ту мегӯ ки наёмада наёмада душанбеси мерафта ҳолиу ака ман надромада напурзад ака ма дар пул пастум ака пул гузашт нагузашт او کجا پولی نمیده باشه سه رقم ما هم اوده دا حیرون دا بچه یک تگی دست موسیو خیال بکنه اون عدلین بریم هیچ چه همه دونی سه رقم چون میشونه اکای ایشون آل شوا شاد اکادون ما اکای دیشو 2700 داشتی 2500 اونا اکا علیجان 1600 داشته 1500 اوکی ایشن 2100 من دلشی اکا شکردین 100 داشتی با 400 که پارتی 400 میشیدن من دلش اکا سلیم و رقمی 4 شد پلانجان 1800 داشته 1700 شیدن اکا مهراجان 1200 شیدن راست میگم برای یک گم شد ما باشی تو طرف میشه رقمی 4 21 5 20 رقمی 6 10 رقمی 7 12 1 22 رقمی 2 10 3 20
اکو رقم دو شیپالانگو با 22 اشتراک رقم 3 رقم 1 با 23 رقم 3 میری bu tura dus bu akemiyor bu tura sen kaç tane hol diyor rakam ki sevgili da para monku ba poçat başa palon verida rakam ya da rakam edi hala kısa şöyle ve zinde و سربلند باشن شده نه دوست اون باشد که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست میره درش بول شوین شید علیکم سلام اکا علی جون شوین نه خودش اکا سلامتی و صحب ها اکا ما پوچتا پای روم بگو خم یا برداری بس سلام ما این جون این چک شما خود بین پارک خود چک پارک شده یا از اصلا همین ده چهارده و 16 و 41 929 از بیلبان په نام تلفن 50 و 14 و 16 و 41 یک کاینگی نموشا اکال بیسون انا اکای علی جون با تیرا کای پاس اگه شینا کای پاس اگه ساعت پاس خیلی بگو اکادون ما میرین شیره شایطانی را یو رفیقی استغفرالله اکای انا میرین اکای دیشوجون 2300 شینا انا اکای علی جون اتخم یا 1500 شینا 1400 شینا و اکای ایش شیپان 2000 اکا اکای شکردین شیپان نونتا نحسا کارتا زد اکا اکای سلیم و شیپان جون 1600 اکا و اکای مهروج 1100 اکا من درشی آره که زراندون اروز گفتی نیامده حیران شدیم اکا اکا خط یا خوشو خیلی غاز نگون کوی کچش میرین الو رقم اکای علی جون اکا تو ساعتو چند زراندی اکا میپلا حالی به اکا جون اکا علی جون همین روز پنج روز اکا جونو انا حالی به اکا علی جون تو یا بردم من شب بازی کردم پرایوی نکا تا امروز شانه خما زردیز بیلبان که میبینم بعد تا همین نمره تلفن تا که خب نام تلفن تو بچه من کوبید داده پول گذرانده که گمونه نه برای که ما وقتی داده یا برسون گذرانده که کاری جون پرای میره تاجیک ایرانیا دشام استیدا اوخی هم امروز اکن 500 پارس بودی تو من داده چند پارس میشه نه گوش کن کجون گوش کن او بگه شنه تو مرا پول پارستی بارا ورا نهسده بود خیلی 300 پرای نکا پرای نه تو ما در رقم تا دوم تو همین خود نه من پول تو ابرا پارسایی بودم یا نه کا
من داتو پول زناندگیمو ایدم بیز برمن وابجا کدید آخی با چی وقت تو دام دو بار پول پارتگی یا شاوش پول اومدگی نبود نیریال بازی کردی بود انا دین برشته داور نه سربلا بود مدرمادی پول تینا درما ما گیت رقمی 4 بود 4 دادم رفت و ما گیت مکاجون ما با پول ترک بازیات وقتی بازی کردیم که نمیدونم پول تروی که مکاجون ما او ما دا تی اگه پول روی که نسبت که او تمام بود چوخ بود چی تو مکاجون رقمی 3 20 چو بسیار او با چی روی که مکاجون روی که باشون رقمی پا ما به هیچ پول روی نمیکنم متأخده 21 6 20 11 12 ها مکاجون رقم پام با 23 اوش رقم 6 ای 21 براش بریم حکم همه برام دوست صادقی رفت رقم ما بخشا کجونو اوقی کوری یا هفته پیشنه ما تو پول پارتگی مخ چی ما پول تنه رو تا برای پول میپافتم ایرون رقم 4 رقم 5 من دالشی این کدوم علی جون اکا علی جون ما تلاش نقطه مو اکا علی جون وینسی شیرنامه خط 20 گام از دکو دیگه واسط خطی تو همویی تو با اکا کی باشی دار اکا کی باشی دار ما تر در 20 کنه تو بخشو شهرمنده گوزم یا مرکوسه موتور اودای بخدو خلیج رو میکرده میرین اکا رقم 7 رقم 3 رقم 1 من دالشی 2 6 تو بود اکا دل شوجم 2 6 اکا امیجون هم درمش کنه اکا ما کور نمیشه بعد تو پول پارتگی من اکا تمام اگر خوب اکا ما به هیچ تو پول نپارتم تو خوب پول تا پارتگی نه بریم اکا وراش رقم 4 پا میرین اکا دل شوجم 2 6 اکا شکری رقم 1 اکای ایشون رقم 3 میگه که ایشون ناگه اکا جواب میتین اکای علی اکا رقم 7 اکا ایشون 3 میگه اکا ایشون برین اکا میجون خوشان شینا اکا میجون خوشان خجو هزار اول سلام میرفت رو بگیم رقم 4 شده رقم 5 رفتیم 1800 اوشا کدوم دا شینا زنده اوشین ام اکسام شاکو ام دا بود گوری و پیشوری تو خون ما کدوم ما جون دا بوله رضا دیگه من نفهمم چیه اکای راجاو جون روی که شینا اکا نه اکا ایش نمیده بدن اکا ایش افیا پیش میکنه شینا اکا ایش افیا پیش میکنه شما را که هم اکثر شما زنده و سربلند و خانواده شد هم دا بود روی هم دا پیشوی ای بخدان اوزان بوار کده و اکورت شینا ایما در شماتون یه مسیح اگر بگره که تاگی دورون که بوار نکنی دیگه رقم میچون رقم پامن شینا زنده و سربلند باشین هم دا بود بوری و هم دا پیشوی اون میگه میشه پرندو هم اکثر شده رقم 2 6 اکای دل شوجون شد پرند اکاجون ما میمونم تا در اکان صفحه که جوشه که 2300 اکاجون 1700 روبل دیگر شدن رقم یا اکای شکردین اکاجون ما 600 دیگر رقم 3 اکای ایشن اکای ایشن ما در 2000 دور اکاجون 1700 روبل دیگر اکا رقم 7 اکای علی جون 1100 دیگر نشیدن بریم او اکای سالم او میگه من درش همه دا بود بوری 600 اوکی رقم 5 11 6 10 7 اکای علی 11 1 11 2 32
3 20 4 11 رقم 2 osh şavaka ve rakam 3 burborí xohonu toşey palango hamada burborí xohonu akadyon ve hama kısa şakayım zinda و سربلند و خانوباش hamada burborí ve hamada peşayi merim akadyon ve yalayki raftim şona da kol tarta naratım şeyler gülü treza kas hamon notman koş milyon treza merim dalisi zinda و akadyon Yaxshanda kunez gul mezani alati دو خطیش کلافگی نبود دو تخمه شیرنا تخمه باشه هزار هرکن قدم خونه خولی شد اکن امیرجان شینا هول یکم رقم خولی سد نه که خولی بشه شینا بعد ایا آدم که خطاها اکن رجب بفشه پرانجو وقت نشان اکو یک نزنه که می دلش شیرنا اکن دیلی شد 1700 رقمی 2 رقمی 6 1700 جامعه 1800 3500 و 3300 دیگر این نرخ میشه نار بریم اکا ایشن رقمی 3 اکا 1600 گام اکا جون بریم دلشی اکا علی جون رقمی 7 اکا علی جون رقمی 7 1000 او دون اکا جون اکا میجوز مثل خوله میشه ای بچه جونون چلا مردای همین اکا میگم کدوم بوزینگار پیشینه من دروغ میگم بریم اکا شکردین رقم 1 600 و 500 دیگه شما هم گهاور باشین نقطه سرشا خوشونه اکای سلیم و رقمی 4 1500 شینر برین دلشی بله اکادو صدرالله که جون اکای مهروج رقمی 5 اکای مهروج 1000 او دون اکا برین دلشی همه تا بود بوری برین شیرونه رقمی 3 10 4 20 5 10 6 11 رقمی 7 22 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 او شبکه علی جون رفتیم ای رقم 1 شما دکو همه در نور بوری بود پیشتری کنه خواهونیم او زنده و سربلند باشه شیرونه همه کسا شما کدومی ما هر کنو رو یاد کرد از اون رو رفته بود تا تاونین دوستان رو گونه کمریم رقم 1 او شما مگیم شما کدوم شما شیرونه دوست آن باشد دیگه در دست دوست یک عروض برخون گرد دیگه بر دوست میره همه تا بور دوری تو شیرونه یا لایکی بزنید تو شیطانگو چیگه میشه 11 لایک بگن که گم همین لایک 15 تا کدام تو شیرونه اکادون همین لایک 15 تا کدام تو شیطانگو 15 تا بریم درشیاش خطی رفتیم او بگه شیرونه زنده و شیطانگو همه تا بور دوری و همه تا پیشایی بریم دلش رقمی 2 شخص بکن 3300 دیگر اکا ایشن 1600 1500 دیگر اکا علی جون 1500 دیگر اکا شکرین 400 دیگر اکا سلیمو 1400 دیگر اکا مهروج 900 دیگر اکا رجب اونجا همجا کجا نیما یک 21 همون آدمی که پرانک های خشمایی زدم خود میشه زدم یک دو خود میشه اکا همیجا نفهم شده گفتا رقمی 2 12 ها همه رقم پر رقمی جون رقمی 3 11 رقمی 4 20 12 لکه ای زنده و شکر رقمی 5 11 گرم رقمی جون رقمی 6 10 رقمی 7 10 اما اکا کجونه ما 21 زد او شکر رقم 1 او میگم رقم 2 اکا امیجون زنده باشه شدی نه او شواکو رو او شواک شما در کدوم ما شما شیطانگو زنده و سربلند باشین همه در بورد بوری و همه در پیشنهایی برین دلشی این نرکن شما گل تریزه کس همون نوست کنه خوش میجاش بریزه برین در کامبینومه او مگه میشه او مگه هر چی ما رو یاد کرد از اون وقت دار برین دلشی ای جانونا بهار شده است که چای می آیی گل دانای خدا لخسای مردانای خدا
بریم دلشی لایکین بگیم بریم رقم 1 ضعف رقم 2 شروع گفتی همون ماشا کاشا بریم اکر دیلیچوت شیپاران آمده 2900 اکر ایشین 1400 اکر علی جان 1400 اکر شکردین 900 اکر سلیموف 1300 اکر مهروج 800 5 بالو زد کن بریم دلشی 2 رقمی 2 10 اکر 3 10 وای فرانک رقم 4 11 اکر جوجو او بگیم رقم 5 12 جونم فرانک رقم 6 11 رقم 7 21 رقم 1 شرنا 11 7 اوشان رقم او چای واره او دست میگریخه واره بریم شما رکو اکر میجو وای فرانک وای من اول گفتم گفت فرانک اجرا کنیم ما گفتم نه قد فرانک فرانک به معنی میکنیم ها زارا فر رقم از اینجا و سربلند و خانوابا بشین همه بود گوری و همه پشتوی بریم درش ای او میگیم نه شما رقم سیم добро пожаловать جانونا باهوش داشتی سایمی اوی گلی گلدن خدا دختری مردم خدا و ایبلا هم تنگی یک خون شبکه سخن دادن خون شکر بدون اگر کامت از استخوان تیز بعد میخونید در میخونید در ما چیا تیز بعد میخونید اکا جانی ما اکا همینجا چیا تیز بعد میخونید اکا جان بریم اکای دیلیشو شیپانان 2700 اکای ایشین 1400 1300 اکای علی جان 1400 1900 چهارصد اوخیام اکای شکریدین 800 اکای سلیموف 1200 اکای میروج 700 رقم 700 رقم 1 این اکا سیدما 2 20 3 21 4 22 کون شقن چکا میکنم کون شقن 11 برمز 6 20 11 رقم 1 اوشان باسه پیسه دنگره باسه پیسه دنگره پیش عموز قرمی روی کنم اکا شما در کوه هم اکشن کنید اکای علی جون همجای شیرینه بریم کوه کوه یا لکه بریم کچگه میشون شیرینه رقم 7 اوکا میشون اکای زینده و شیرینه زینده و شکر جون کم او بگو شیرینه شیرینه خیلی وابشه او نمگی شما در کوه ترکم این دلشی میانه ها میشوا اکا میشوا بگم کوچ خیلی که همیز بعد شما دست من وارا گریخ هر چقدر که دست می ذکر میکن دست من وارا میگیره سه گل انا ها اکی سه گل جواب نده اکی انا میرو اکی علی جون زنده و شکر رقم 2 شارژ 2500 دیگه دونا اکی ایشین 1200 اکی علی جون 1800 اکی شهرت 1300 شرینا اکی سالیب 1100 شرینا اکی میرو جون 600 بود اکی میرو جون 600 بریم نمره 2 20 3 22 4 20 5 22 6 20 7 11 یک دیونه 11 اتوزده او کجونو بارم بدون 300 روبلی بریم همه کسا شکو بارم آنها سریع رفتین دلشی وارش رقمی 3 و رقمی 6 کوی بارم آنها بدون سریع سویبوش 4 2 6 1 7 اکا لیه دوره بفکریم بریم بارم دورو ها اکا دیلیشو 2 6 اکا سلیموف 4 اکای شهرت اکای شهرت 1 اکا لیجون 7 نگی اکا لیجون یکون ایتو بکنه 7 اکا لیجون بریم دلشی
13,800 uşağı ana Rusiya kayıp kaynaklanıyor. 13,800 yani 13,800 1800 uşağı katılacak. Ben dalış. Ha akar acaba 8 tane ama afol bir şeyler 8 tane akar acaba bu var. Buraya şey talağı var ama brin. Kas mezar uşağı şeyler. Ama da bu doğru kayış yarışına falan. Ben dalış. Au again. Canına daha hoş da sıkayım. Au again. Şaştı panfali okuyay. Arkadaşlar işte panfali okuyay. Ben akademide duvar taksimi çekeyim. Yine akıl. Duvar taksim. Karta en kömekli rakam çoğaltma daşmaya devam. Arkadaşlar o şahı harsar şerine. Hoş buldun. Hoş. Hakkı nasıl bir hikaye? Akal dilşocuğun hazırında sar şerine. Rakam çoğu akal Salimov akadyon 800 numuna. Rakam yak akal Şükredin'in hazır numuna. Rakam haf akal Alican'ın hazır 500 şerine. Merin dalşi. Ayşo canın dost bedorin ben fikrim. Ben canına bakalım telaş mekanın. Dali boşun şah. Elhamdülillah. Katmada o şah hazır 800 raftin. Rakam çor 20 5 20 yak 5 yak 20 de buraya ştraf durada rakam şaş. 12 haf 20 yak 10 de 20 3 11 Ukrayna bu rakam yak 20 o şatakar yom dar rakam yak. Bu 5 kayıp koyma kadar. Au megen şey falan ga. Şoma da ko hazır aksa o şata. Ben dalış zindan sarbalan konobo için ama da bu doğru ve ama tiştari. Ben dalış. Au ana ka alimu au bu. Vot eta drugoy de la ko alijon vot eta drugoy de la. Zindan sarbalan için. Nuna akıcınıyım nuna. Ama akı şırına rakam yak vereyim. O şah kazanmaz şırına. Zalagı da o şah nazaragı da yomboş. Yomboş. Du şah şaka hazır 700 şırına. Aka dilşod. Aka eşin hazır 100 şırına. Aka ali hazır 500 3300. Kartı da bozu 3200 diğer maka. Aka Şükredin 900. Aka Salimov 700. Aka Mehroş 500. Ben dalşı. Yak 11 de 11 3 20 yak 4 20 5 22 6 10 7 11 این 5 خالیشی 5 او شارکان شخص بریم این 5 شوی تریکار زدی 5 زن شرف دلار بریم او میگه شیطانگو 13 آدم مکان نالدرمدگی تبرز کلای کزنه تبرز که همه تو یک خویش اکگونا دو تبرز کلای کزنه شیرون در هم رای در 14 15 20 تا شود یک گلی گپ نیست هم یک ایزور شمه کشیم همه ها مرا آدمی میگه باشه پاس داره آوازات بلند کل شما آواز بلند ندید مخلوق کلیم 13 مرده بوله شگیری کل مونده خاله از مزه لینگوی دختر دمزه انها گفتم بابای کن شما اوه قدنا آمی وزنی تگی نیستین نه درشید
اکل دیشو دو شش اوکو 1500 شینا اوکو ایشین 1000 شینا اکل علیجون 3100 شینا اکل شکرگین 800 شینا بلین اکلشون گلی کردیم بخشش اکل اکل سلیموف رقمی 4 600 اکل مهرجون 500 دوشی 800 اکل شکرگین بخشی دو بیزار شما کشم شینا رقمی 6 10 7 اکل عجب همجا شینا 21 1 20 2 21 3 12 4 10 5 دیونا شد 5 22 5000 رفتیم شروع خشان اوش شوا سر بگیم اوش شوا اوکو اوش چاشه نه اکل میهوجا او دیگه شایه او دیگه یک گل کنم جمع نیست اوش شوا کنوری که میدن اوش شوا نظرگیو вообще رو هفته نمیشین آموخته میشین اکل علی شیجان علیک سلام خوشحال شد نه سازش با علی شیجان سلامتو ساز این نه دلشی شاد اکل علی جان خوشحال شد نه اکل رقم 26 نمر 296 1300 اکل جان اکل ایشون 900 شد اکل علی جان 1000 شد اس 2 اکل شهرت 700 شد اکل سلیم و اکل جان 500 شد اکل میراج 1500 شد نه دلشی اوه 4 گل شد گاب نیست نمر 6 11 7 21 شد بود 1 10 2 11 3 12 4 11 20 اوکو بو رقمی هفت رقم عدی رفتیم رقمی 4 ایدو گلی بسنن گرم نیست 4 گلی بسنن گلی بسنن شدن نه پرجیوایتی بابچه شدن نه پرجیوایتی melin dalişi. Holy koru boru. Ayri gol yaptı. Duvar şeş goli. Voho ana hadi uçan goli. Gable. Sukhar teşkil talago. Sukhar ve ay davlat Afrika. Düm şer spela mekenim yolu tutu. 8 gol. Tamam arkadaşlar Sukhar kı. Ya de çor ya de se çor goli. Melin dalişi. اکل دیشوجون 1100 شد اکل ایشون 965 800 شد اکل علی جون 3400 شد اتو 3500 بخشیش اکل شورا جون 600 شد اکل سلیمو 400 شد اکل میراج 1400 شد نه هم اکساق شد اوش چاچورا اکل سوجون خوشان کجون اکل 1 22 2 11 4 چنده 3 11 4 31 5 21 31 دیگه برای ما 6 10 7 20 و کار رقم 4 اوشا بری خشان هم بخصا خشان آمده شیطانانگو زینده باشین شده نه او مگه فقط شده نه او مگه جانونا بهاش دستی کمی آی گلی گندم های خدا بختر مردم های خدا 14 رقم 5 هم من بود گوری و هم مدت پشتره شده شما در کجامه من هم از سخت کنید دوست اون باشکیگیر از دست دوست تک عروض باشد یا دیگر بردوست ها تو میگن چهار نمیدونم ساری پامارو تا یکون فرسه خودتا ها میگن کو برگرد بختری نادکتری میگیریم تا در تای دانتون بالی سمتون میدوزم تا رقم 14 میدونم رقم 5 ها دیونه سالکن اکل دیشوجون در رقم سرخن 900 دیگر اکل ایشین 800 دوشه 700 دیگر اکل علی جون 3400 دیگر اکل شکریدی 500 دیگر اکل سلیم 900 400 دوشی کرده زد
Акай Меҳроҷ 1300 рубл дигар. Акай Салимҷон 400 картад зад. гап нест. қабул намекард ягон девонахона рақами 5 21 девонахонаи ман мерам мегӯяд шуд пад миёд ти девонорам девона мекунӣ. рақами 6 12 рақами 7 20 рақами 1 11 рақами 2 13 ау 3 20 4 11 ош шавака рақами дувар аном ятри мерем. шумо дар кӯҳама қисақ шуд зиндаву сарбаланд бошед. ҳама дар бурдборӣ ва ҳама дар пешравӣ мерем. далаши ҷонона баҳо шудааст когда приедешь едешь. ана акӯ гуфт ҳамун рӯзҳо тик ва ушон слон пришел каду рафт. слон пришел мегӯяд тик ва ушон. анаҳа тиквета каду тиквета каду фикрет бад накунед. мерем рақами дуза ош шавакам рақами се тутачак мекунем мерем далши. ҳама қисақ шакума зиндаву сарбаланду хонобод бошем. бурд болитона хоҳонам мерем далши. дакай дилшод шепаран 900 дошти. рақами хирда 1300 рубл поздравляю ака. акай эшинҷон шепаран 9600 рубли дигар. акай алиҷон 3300 дигар. акай шукриди 400. акай салимов 800. акай меҳроҷ 1200 мерем далши. 3 12 4 20 5 22 6 22 7 10 1 20 2 20 уколоно анавара медорем рақами 5 рақами 6 300. о ака алиҷон ҷон шуда 7 гирифтааст мерем. вараши 5 рақами 6 ака али рақами 7 акай дилшод рақами 2 акай шукриддин 1 акай салимов 4 анака акай эшин акай эш рақами 3 мегир акай эшин дагира акай раҷабов ман акай эш кам эфир кафой бахтирму барами дерҷометаде ки ака медроям акай эшин 3 шумо ако шумо де зинда бошен 1800 ош шакас меда шерина ҳама да бурд бори ва ҳама да пешравӣ мерем далши. шумо ҳама қисақ ҷонона баҳо шудааст кайми ой гили гардумай худо духтари мардумай худо анаҳа гили гардумай худо духтари мардумай худо ҷонона баҳо шудааст кайми ой анаҳа мерем. ҳама қисақ шуда ҳама қисақ шуде зиндаву сарбаланду хонобод бошед. ҳама дар бурд бори ва ҳама да пешравӣ мерем. о анаҳа акай меои тадрас аймуна мега анаҳа ма чӣ меяка рақами 5 нишон дод рақами 6 мерем. правильно я нишон додам 1800 ош шавад кас мезанад. як ҳақ окей буда гап нест. рақамиам акай али шепаран 3000 дигар машинад. рақами да акай дилшод уко дилшод 1000 дигар машинад. акай шукриддин шепаран 100 дигар мона. акай салимов шепаран 500 рубл дигар мона. кас меда 1800 ош ҷон шава мерем далши рақами 6 32 ме айтиайда рақами 7 21 зад рақами 1 21 рақами 2 21 рақами 3 10 рақами 4 11 я валиди се валиди мага 20 шаш ош шавака панасад мерам байни се даметин ош шавакара мега шерина ҳама да бурд бориву пешравӣ. ана акай меҳроҷ ҳаме аку
همونسویا که زد کنم باید خرسم بشی بعضی اونها شما بولن که پرابلم با همونسویا ماشین هم خیده خیلی بگو دعوایمون بالا هنده اما ها او بگیم اکو یلکی شوا من در شکل 15 تا لایک کنیم شویم پر لایک چه نمیدونیم 15 لایک زلی پابراتski 15 liking دلایل تیم بریم اکد لیشوجون اوکی پازمی 2300 میشه 1000 داری در اکانت هم میدورم 2100 رو دیگر اکد اکد ایشون 1600 اکد لیجون 2900 شینا اکد شکرین او اکد سلیموف 400 اکد مهرجین 1100 بریم درش او کناجم همجا اکدون رقمی 20 یک سویاک آنها 2 20 3 22 4 11 5 11 6 20 او کو بو رقم آنها یک او کو اوشانیم یک و سویاک رقم درختیم شما رقم هم اکثر شما زنده و سربلند و خانواده برد بوری شیطانگو برد بوری همه که سخت شاید خدمه ای نارتو شیران دوست آن باشد که گیر دست دوست یک عروض برکل بیر دیگری بردوست اکای شکرین اکای ما اوشی شما ای همه چیزی کنیم خوب یا اکثر از کمی دومه اکای شکرین همجا اکای شکرین اکو آو بگیم شخیره که آو بیو کام شده پناه کنال به آو مونه کنال به آو مون بریم رقم میدرفتیم دانشن کرده مایده بیشین تاپ تی دیلا اوب تی اکد لیشوجون شیپانه 1900 شیرن اکد ایشونجون 900 شیرن اکد لیجون 2800 شیرن اکد شکریدینجون کارتادا 500 آو بودی میمونن اکد سلیموف 300 اکد مهروجون 1000 من داشت رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 22 رقمی 5 21 رقمی 6 10 برات دست از این کن کارتا ای دست نمیغلط رقمی 7 20 رقمی 1 20 او کجا برای بدون شپرانگو مرحمت انا برای 300 روبلی بریم برای رقمی 2 رقمی 4 اکا علیجون رقمی 7 گاب نیست اکا دیشو رقمی 6 گاب نیست بریم رقمی اکای مهروج رقمی 5 اکای شکرین رقمی 1 اکای ایشون رقمی 3 اکای ایشون 3 میگی شیطانجون من آو من صوت اکای ایشون 3 گاب نیست کاس میدونه 1800 باشه ای اکای رقم جون کرد رقم تا اینو تو من باورش دیگه کشی شی نه سه تا دیگه چه اکای تو دیگه بریم اول اکای ایشون اکای رقم جون خالی میشه به جان شیطان آو میگه شیطانگو آو میگه زنده و سربلند و دوشن شد شیطانگو من داشتی همه که سخت شد خدمه من خان نگو با خواب رفت تو خواب رفت متوجه خیلی تومتون نگو تو خواب رفتی که تمام میجگونه تا خود بینی انا کلیک شیطانگو دنیشون رقم 3 بریم 2 و 4 برکباری او شاکر صدا شدیدن زنده و شکرین ما اکای دیشود رقمی 6600 اونا رقمی اکای لیجون 10500 اونا رقمی 5 رقمی 5 اکای مهروج 700 روبل دیگر اونا رقمی اکای شکردین 200 دیگر اونا
акай эшинин 600 грамм рақами 3 битарсонам шаваная битарсонам бу рақибин ку мер я дихай бузбали аст вақт докя ка мер далши у пеш канал бисомеши мер рақами 3 да 4 21 5 21 6 22 یک کیلو برای پرشتن 6 گیری 7 امروز 10 یک کیلو برای ششنی نه 1 22 20 اکو 6 یک برای کن نفسری مرحمت موفق سرای بچه ها یک دکتر بوز برای شنه کلونی کم کلونی کوشش بلیاستان دوی بخلو 2 7 4 5 برای شش پلنگو رقم 6 رقم 1 اکای دیشو 2 اکای جون رقم 7 مهروج 5 اکای مهروج اکای سلیمو 4 من نمیدونم فهم زیر مختی که خیلی گوشتم دی امورا میگم همون میجونا اون را اکای ایشن سی هم میگیری اکای ایشن سی هم اکای ایشن سی من اون را کود دیمونو میکنم باید بود فقط اوکی دارم گلاونوش اکای دیشو فقط صورتای سینش نمیم اون خواهی سینوش کنم من مردم رو خیلی جوازم من گفتم خود فقط داری سینو تا صورتش خیلی ریالی شکم شما خیلی بینیم نبینیم وقتی ای گفت نمیدونم گفتم خیلی بگونه خیلی نبونه شما خیلی وقتی دیومه نگم مورا اما چند ساعتش نمیگه اکر میجون توی ساعتی اکر عجب بخدا کنم 2 ساعت شدم جایش شما اینجا هفت میریم اکر سالیم و خود 300 و 600 یا 300 که پس از پاپیم ان اکر مهروجون خود 500 پافتی برای آمادگی پلیخده ان اکر سالیم و یو اکر میجون میشان فینر اونم او چاکر میجون توش ساعته ادام توش چوری سهارا بدون فینر وارش نشد وارد نستاده اکر یوتیوب هم رقم پوشید اکر یوتیوب وارد نستاده هم رقم پوشید کس مده 5400 او شابره شه پلنگو اگه موسی برین برین اکجانو برین یاسیمیا یکیمیا دسمیا بخدو برین خوبه نه اومد اکر سالیم جون چند سوره که نمیدونم که aynı pul ona geldi. میبینیم şeyler tabii من حالا که شروع مرحمت میکنیم رقم 6 نشون رقم 7 بریم او شاکت مدام 5400 برین اکو هم خدیه اودم خدیه اودم را دو اودم خدیه اودم را هم خدیه برین انها افت دیگه پبی آماده رقم میدو اکای دیلی شد 1600 دو شیره 700 دو دیگه دون اکا رقم 7 اکای علی جون 1600 یا که 1500 دو شیرینار رقم 5 اکای مهروج شیپاران 300 دیگه دون اکا بریم دالشی اکای سلیمو 300 دوی با 600 پافتا جون پول دم آوش نکا اکای ایشن 600 دوی با 300 پافتا 400 پافتا 100 روبل دیگه دون 5400 شامبرین شد پلنگو برین ما با حضور شما فکر ما نکنین گلاون شما برین ما میکفم شاکا جونو هم کسا شد 5400 شامبرین اکا جونو خوب برین اگونسونی برین شوینار
بریم او medruin شلونار medruin medruin tam papalan بریم şey palango 3 و 6 اکنیمازوری اوکی 3 و 6 2 و 4 دسمی اوکی شدگه 2 و 4 دسمی اوکی انا 3 و 6 اوکی اکدی çocuğum 3 و 6 3 و 6 اوکی شدگه 7 1 اکنیمسی اوکی شدگه 7 اکنیمسی اوکی شدگه tamam 3 و 1 اسمی اوکی 3 و 1 اسمی اکی انا شکلین برا وخیت کارتا دا وزیا اسمی که خاطر رقم 3 برا تو ویگ هستن اکی شکلی یک سم اوکی شینار 7 اوکی شدگه 1 3 اوکی اکی من میکفونمش را دیونایم اکی مهرش خطیش کنم اکی 3 و 1 اوکی شد اکی مهرش خطیش کنم اکی جون نرامی میکفون شینار کفون های همه دا برد بولی میریم اکی جونو میریم های میکفون شینار کس هزار او شاشرونار همه دا برد بولی و همه دا پیشروی رفته دارشی کن ماهی کن ماهی تمام بریم 7 21 1 21 2 20 3 20 4 10 دو توز موندگه 6 موندگه شیرونارن دو توزه که مقصد مردم تلقه بگیرن 5 12 ای بچه های برام شب و ورکنی 6 نه پیکی برومد 21 ای آش رقم 6 31 ای اوووو بروه جا کنو شوز رقم 7 میریم برد بوری و پیش روی میریم 6 و 31 او شوا 3 در اکنیم هزار چی برای چی پاشی رقم 6 هنوز اگه باکنم او شوا کرم میگیم میریم درش اوووو جلد بولوی تریزر کس هایم اونوز که خوش جوز بزن سه در اکنیم هزار گاب نیست اکا این سریم و پاستوری شیدم رقم 4 اکا پاستوری شید پرام او که درجا شلد دوست جو 6 قطعه اوزان رفتاده 6 توقع قطعه اکا رفتاده رقم 6 رقم 7 رفتن شده نه تمام اکا سلیم جو پاستو بوشون از دمی رقم میشه شید پرام جو میره دلش میرسیم رقم خوریم میشه شید پرام جو جنگیم اکا دیل شد 700 دوشی جمعی یکیم هزار دوکه 3900 میمونه تا انا میشه 4 3900 جمع 700 3600 در رقم تامین کنیم 3400 دیگه تا 4400 رو دیگه مکان اکا ایشین 100 دوشه 1500 میمونه که اکا علی جان ما 1500 ماشینا اکا شکریدین 100 دیگه اونها اکا سلیم راکتا اکا مهروج 200 رو دیگه بین دالش همه که سخشونه رقمی 7 20 1 20 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 22 12 اکادم بو رقم 5 اوش شبکه‌ای مهروجا اکی مهروج او میگم اکی ببین اکی سلیم و شفاعت و رقم تکیجوش شد اکی سلیم و جون بو کو سلیم و جون رقم تکیجوش شد بریم
Oşşava kamen dalış. Akar Racab tizet biraz. Akar Racab. Akar Racab savcı akacağım. Çünkü akar salimcom ve jakı ya kudrat şeyler. Akar salimcom jdat hak. İyi doşun jdat mekun şeyler vereyim. Bak şu kadar çakşak kamen jdat mekun. Akar Racab hamca akar Racab. Ne? Akar Racab ne doşam ya 5 dolar şey pancom. همینجا بود رقم انی خالی بشم میرین دلش او برد بوری ها اینجا آشار رقم شد اکر عجب بود میجوه و پیش علیشه جوی خود هستن اکر علیشه جوی از خالی هستن که شیرپران صبرونه که میشه به جنگ اکر علیشه تو سهر درجه شیره چوکو تو نقا نبوشه نیوز همه بدورای اکر دیشو 2200 اکر ایشن 1400 اکر علیجون 1400 اکر شکردین اکر سلیموف کجا شده که پول اکر مهروج 200 و کارتا 800 میشه کارتا 12700 کامی اکر سلیم جون یک سیکوتا جدام میکنیم شیرنا اکر جدام میکنیم پولش اپارتویا می جنگیم اکر دیشو جون انا اکر دیشو جون بیگش 5400 بود مینوسی 1500 5400 مینوسی 1500 3900 میشه که 700 داشت شکل پرایمی نکرد جون 700 داشتی بعدی ورا پشای ورا انا 3900 جمعی 700 بشه 4600 کارتا تا درو 4400 بود پرایمی نکرد جون درو رقمی 5000 4400 در رقم تمرین نکرد 4200 پرایمی نکرد جون پرایمی نکرد من دالشی من 4200 گرد نکرد جون بریم رقمی 6 11 رقمی 7 21 1 21 2 20 3 10 4 20 بدای 5 یک دیونه 12 او کجونو ورا 7 یک ورا که ورا همه شپلانگو 300 روبلی انا کمه شپلانگو ورا 300 روبلی رقمی 7 رقمی 1 وراش 7 رقمی ادین میرین دلشی جوش کل شپلانگو میرین اکاجونو میدورین 2 6 اکل دیشو 2 6 پرکن شپلانگو اکل مهروج همجای خود بوچی شینا اکل مهروج 5 اکل عجب 4 اکل سفر مفکن نیستن اکل عجب 4 بریم اکل ایشن 3 بگیرو اکل ایشن همینجا اکل ایشن اکل همینجا نگه دسته میتونیم گرب نیست علیک سلام اکل جون خوشان شینا اکل ایشن خود بوچی شینا نه باشد اکل همینجا نشتم اکل عجب در موضوع پراسفان چون اکل شینا رکت هم بکنید بگی شبو 7 نشونه رقم یک میرین اکل ایشن همینجا اکل ایشن بریم شما اکل هم اکساف آباد و سربالا موشین نباشد که در اکل همینجا هم اکل عجب جون ایدمی چویشون ایدمی رکت چه شما اکل ایشن سر گیری کرد اکل ایشن ایفیل پیش میکنیم اکل همینجا دیلدار رو دوازده بلند دوازده پراسفان شیدن هم اکساف شما خدانو زنده و سربالا و آباد باشین اون بگی اکل سلیم جون شیدن اکل جون ما شما در کجان در اکل فرصت زنده و سربالا باشید هزار رمک آمد بودی کرده بود در برمون بودین انشاءالله و پگر جنگ شده آبای خیش در اکل سفر هست امروز آشی تنشان شد پرنگو به همه در بوری و همه در پیشتری میرید شما در کجان همه اکسر شده او اکل می جون لبا جون اکل جون ما اکل می جون خالی می شاشیدن
نوبت اختار کردیم ما نوبت اختار کردیم جو اولی خوری میشه نوبت کردیم ما رقم یک میره شیرنا او شوا 1800 کس میره شیرنا چی گفتین در این گپ با اخرونه ما چی گفتین اگر جواب تو روی که چون نمیده اومد شیرنا اگر دلشو 4200 داشت 3600 رو میگه پرایوت کا پرایوت رقم 5 حوض بشه رقم 5 اکای مهروجون اکای مهروجون 400 گل شیدن رقم 4 اکای رجب بوف اکای رجب جون 4 دا بازی پاسو اختار بوکرادا رقم 400 گل اونا بوکو ایشن اکای ایشن جون من 1300 روبل براد سالس های هم دا بور بوری بریم که خوری اوخاکا هم خوریش نبا تکتر شی پالانجون بریم که سیزم او شاشیدن 1800 رقم 1 10 2 10 3 21 4 21 5 نکنه سر 22 دو شبو 6 21 7 21 5 او شاخکان امیرو جون رقم 6 میریم اکای شکردی رقم 1 پاپر شیدن اکای شکردی جو رقم 1 پاپر رقم شما رقم ها مقصد شما زنده باشین میریم داوزی 1 پاس اکای امیر جون رقم 1 همگی شیدن اکای امیر جون رقم 1 اکای شکردی جون شیدن اکای جون ما شما رقم جون هزار آمد که آمد بودی کردی و در بارمون بودی توی وقتا خیر در تمام شما رقم اکای امیر جون شریفو اول اکای امیر جون کن بچه اوچا بگی نگیم دستم تگرم نیست اکای امیر جون دامه جایی دیگی اکای تمام اکای امیر جون اکای تکی پای اگر اخده 5000 اکای شش رفتیم اکای امیر جون سب اکای ایشون جون اوچا در اکای جون سب سب بچه بینه بوده که سوال بشیده بچه بوزی کنه و خیلی تو خطر بی این اودام بوشه تو شش سر خطو میرم بخدو اون بوشه اکای دیشو شپاران 3600 داشت 3400 میمونه اکای ایشون 1000 میمونه اکای علی جون رقم 1 1300 اکای شکریدین شما در اکانت اکای رجبو 300 اکای مهرو 400 داشتید 2100 میمونه اکای کارتا در بازی بریم اکای امیر جون چانس بار شیرن ناز ببینیم شا اکای امیر جون اکای تا میکنیم اکای امیر جون اکای امیر جون رقم 1 اکای تا میکنیم بریم خوبیم اکای چانس پاس اکای امیر جونی مو اکای امیر جون اکای تا میکنیم میبینیم اکای جون پاس تا بشه پرابلم منه شیرن اکای امیر جون چانس پاس شیرن پلیس نمیده دما یهو نه پارتو اکای جون بگی پاردون نیاز اکای جون خوب بچه اکای وای پارتو اکای امیر جون اکای امیر جون شریپو اکای دا اوچا هم پارتو نه پارتو قبل از اکای علی شیر همش نواد اختار شیرن می جنگی شیرن اکای امیر جون می پارتو شیر پالان کاس میدن او شیطان شا اکای امیر جون شریف با پاره از پایین بهم 100 پارتو اکای علی شیر همینجا اکای علی شیر اکای همه در پولش تیپان اکای امیر جون 300 پارتو 300 گشون 300 پارتو 200 گشون اکای علی شیر همینجا اکای علی شیر همون نبات اکای امیر جون مو میشم بریم اومد اکای جون 200 گرد اومد رقم 6
دا آمد اکه عزیز دم آمد پدر رقمی 7 11 رقمی اکه امیر جون 22 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 12 اکه امیر جون آشان اکه به درش رقمی 1 بود رقمی 2 او آشان اکه می ادام اکه به تحضیب دار بریم شان اکه و همه در بود بولو پیش روی زنده و اکه امیر جون پولی خودم اگه شکنه هر کسی مثل آشان شد پناهو زنده و سربالا موشن رو آفرون موشن بوزی ارپش های او میزون شاگرده مایده بشین توتی اوتی توتی ها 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 شما در کدوم ها مقصد شما شدن زنده باشین میرین دلشی او میگین جانانا بهار اکه دلشوجان 26 اکه 3200 اکه ایشن 900 اکه علی جون 1200 اکه امیر جون 207 اکه عجب 200 اکه میروش 2100 دیگر برین دلشی رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 21 انا ها رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 20 و کادونا بو رقمی تیری رقمی شتیری می شان رکو ها مقصد شده زنده و سربلا موشین روز بولی تا خونو شده تلانگو میره درشی کادونا یلایکی شان یلایکی 2000 رقمی 3 اتوی 3000 رقمی 4 3000 رقمی 4 اصلا با 20 توتی دیگه توتی ها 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 میرکو شان در کاو تاتا بود بلو پیش روی همه دا رقمی 4 میره شده زنده و سر بلند خانه آباد باشین اکه دلی شد 3100 روبل دیگر دون اکه 3000 دیگر دوخی اکه ایشین 1400 دیگر اکه علی جون 1100 دیگر اکه امیر جون 600 دیگر اکه رجب 100 دیگر اکه مهروج 1900 دیگر برین دلشی 4 11 5 10 6 11 7 20 1 20 2 20 3 11 اما که شد پلنگو 20 20 20 توتال دوستان نکن پرید اکو مرحمت وارد 100 روبلی دیگه بگی جانون دیگه کاوله دا بگی وارش رقمی 7 1 2 میرم اکوی برادرو مرحمت صدی های 6 متر بافکرم 5 بافکرم متر نو اکه 3 بافکرم اکه 8 متر اکه راجب 4 درو اکه راجب او کوراجب 4 بگیم شده میریم اکه ایشن 3 اکه دلشود 6 اکه مهروج 5 اکه راجب همجا اکه راجب رقمی 4 ای اکه راجب جو افی چه خوش دارو اکه راجب خود شد فرام خود اکه خود 100 روبل داری 100 همه فرق میریم دالش رقمی 7 نشون رقم 1 میریم بول بولی شد پلنگو اکو هم اکفت شد پلنگو میریم دالش او شما اکو را میگیم او شما اکو را میگیم زنده و سربلند باشه خانوار باشه همه در بود دوری و همه پشتری بین دست همه کسا شما کدومه دار دوست آن باشه که گیر دست دوست یک عروض بر خود گیر دیگری بر دوست
تو شعر یلایکی شو یلایکی اکاجون ما یلایکی میزنی میری درش یلایکی یک لایک چی گناه تو که شرمی تو نیومد میری درش رقمی چند شد 7 میشد رقم یک میریم 1200 او شاکت پیدا شده نه رقمی 3 اکر ایش اختر نشه پران 1400 و 1200 رقمی 6 اکر دل شد اکر دل شد 3200 میاد 10800 رقم 5 اکر مهروج 1700 رقم 4 اکر رقم 5 اکر 1700 اکر رجب 150 به رقم 1500 7500 اوکی 70 72 یکی شعر زور میگوید گون شوی خیلی شعر نمیبرد آخی ما دوید ما شعر زمان اصلی 22 میریم رقم یک شعر نه دو جا نداد کو 22 دو 10 3 11 4 11 5 20 6 11 7 11 رقم یک اوشا رقم دو رفتیم هم اکثر شدیم میریم کدوم بزن اوشا شپالنگو به اونه شما اینا همیشه را شوی نایت گرفتیم برای نمیدون تایدنی لبگری جا بگردی لبگری لا لبگری جا بگردی لبگری جا بگردی لبگری جا بگردی لبگری لو آخه همیشه را همه خونده اونه شما نکنه شعری رو بیمعنی روشن اونه شما برای یه ازار رقم رقم دو زنده و سربلا و شکل هم اکثر شکل گلی تریزه کس همون نسخه خوش و جوش برده زنده و سربلا و شکلانگو دوست آمو تسیبی یادتی دو در پایشانی و در درمان گره قیمه چانسوس اول در که امیرون که ایسا روش شیده چانسوس شد نه کار تازه بخی اول دوجه چانسوس داری یاز ایسا روش شیده ایسا روش بکنیم رقم یه دو رفتیم اکر امیرون ایسا روش بکنیم به نفتریجوه گفتی یا پاکه پول نمیگه زرکزانی مو پول نمیگه اکر دلشوجوب دا 1600 کن اکر ایشین 1100 شیرینم اکر علی جان 1000 اکر جانی ما اکر امیر جان 600 دوش میشه 1800 1700 دیگر اکر علی امیر جان اکر امیر جان 1700 مونا اکر عجب 700 پاف شپارم 500 دیگر دونا اکر مهروج 1600 روبل دیگر دونا بریم رقم 2 20 رقم 3 20 رقم 4 3 10 او 5 22 6 22 7 20 1 21 رقم 4 اکا او شاترین که با 3 تا 10 رقم 5 می جان شجر مایده بشین اوکی او میگه شد فلانگو او میگیم آفرین میشه اکو هم اکو میشه فقط دوداش مونده میری 4 رقم 5 زنده و شده هم از سب شما اخبر من دوست آن باشه که بیاد دوست یک عروض برخود یا دیگه بردوست من درش او میگیم اکر میرجو او میگیم که شده بازداد تو باید من درشی اکر دیشوجو اخترم 1600 دوشی 1400 اکر ایشین 1100 دوشی 1000 اکر بریم اکر علی جون شیپان 1000 دوشی 900 شیرن اکر امیر جون 1600 اکر میگیم منتا اکر عجب جون 500 دوشی شیپان کارتا در 1000 بو کارتا در بوزه شیرن اکر مهروج 1500 انا همین دار شرکمی 5 10 6 11 7 20 1 10 رقم 2 20 رقم 3 20 4
4 22 4 آشا رقم پرخی شان اکو رقم 4 و 22 ماشا شان اکو ما همه در بود ولی و همه در پیشروی بریم دالشی زنده و سربلند باشه پرنگو زنده و سربلند آباد باشین همه در بود ولی و پیشروی فهمونیم بریم دالشی آفرین او بگیم با بگم که او نمیشه نه کارتا اکازن که او بی باسه میکنه حالا که شده رقمی 6 بریم رقم 5 شد او شاکو رو بگیم زنده و سربلند و خونابو باشیم بود دوری اکای دلیشو شیپانانجا اختن 10400 روبل دیگر اکا ایش 900 دیگر اکا علی جون شیپانان 800 روبل دیگر اکا امیل جون 1500 روبل دیگر اکا رجب 1500 روبل دیگر اکا میون 1400 روبل دیگر میره دارشی 5 33 6 20 7 11 1 خاکی خمه سه واله 2 20 3 21 4 10 ای رقم 1 او شاباسه واله میره دارش خیلی 15 میره خیلی 15 کی سه واله دار رقم 1 او ششاکا میره دارش شان اکو ها وقتا شون زنده و سربلند باشه تو در این خانم و بولا شا او مگه میره دارشی یک لایکی شود چی گناه داشت 5 بزرگ 5 جرات فرمان بولوش برون همون 5 بسته ولی زدنه بسته مویقفت رقم 5 زد این درشی رقم درختیم اکا اکا دلیشو شیپاران 2000 اکا جون ما اکا ایشون 800 روبل دیگر اکا علی جون 700 روبل دیگر اکای امیر جون 2000 دیگر اکای رجب 1400 اکای مهروج 1300 این درشی 2 23 رقم 3 10 رقم 4 31 رقم 5 11 رقم 6 20 7 10 حالا رقم 1 10 رقم 4 با 31 او شان رقم 5 رقم شان رقم ها مکسب شان شرنا ولی جانانه بها شده فکر مهروج کار میزده باشن گل دانا راسته بها شده سکر می آی گل دانا ای برگرد که این شب به تو قرارم ای بایه ای برگرد که این شب به تو قرارم ای بایه اکل سراجه وجود آواتن خود رو میرا شده شان همه حساب رقمی 6 همه دا بود برو هم بالا پیشروی روی نرزینده و سربلند خاناباد بکنید رقمی اکل دلیشود 7 باز میخید اکل دلیشود 1800 شیرنر اکل ایشین 700 شیرنر اکل علی جون 600 شیرنر اکل امیر جون 2000 داشتی 1900 شیرنر اکل رجب 1400 داشتی 1900 دیگر شیرنر اکل مهرو جون 1200 شیرنر بریم دلش جون شاگرد مایده بشی توتی دل اوتی توتی 5 10 6 20 7 22 1 11 رقم 2 11 رقم 3 20 7 او شاکا این اکل عبودینی گمونه خیست شینا عبودینی گمونه مش خیست انا اکل رجب و 1000 دراف شینا بگی او شو چاکا جون میرم این رقمی ادین
شما تو هم مکتب شوشی فرانگو او شارع کمی هفتانی بود بولی فهون در کلما شانی او مگین چون اکر جو گلش کشیدن بریم هفت زن کم یک بشه نه زنده باشه اکر جون زنده باشه نه زنده باشید در کم سکم چورا گلی گوتا اکر گبره تو سخان ککر برم از جنگل افریقای کو شهری سکمه دم شبو کرنگورو میتون تا کرده جبو بریم این اکر چور گلی او اکر میرجام 5 گلی که نکو سخان که نه سخان آنها اکر دلیشو جون 1600 اکر ایشون 600 اکر علی جون 1100 شیرن 600 شکرم اکر امیر جون 1800 شیرن اکر عجو شیپان 100 شکر 800 شیرن اکر مهراد شیپان 1100 شیرن правильно اکر جونو правильно بریم در شرخمی یک شیرن 12 رقم 2 شیرین 11 رقم 3 20 رقم 4 گوز دایکو روش برونه سر 10 رقم 5 رقم همسایه رنگ خربزه 11 رقم 6 31 که برو من رقم 7 می برویم 11 6 او 6 رقم 7 می و 31 یا او بگیم شیرین زنده باشن که هم از پاش کنیم جانان شب وقتی که در بری و توی ما سیگارت میسوزم یک وار میکنم خلی روز وقتی که خطی او دست با دست با بکردم اکتب مانم میسوزی که چی با مستی انا ریپم خونشه پرنگو 5 ایزول کش کنیم 5 ایزول کش گرد نیست 5 ایزولش میکشیم شما در کجانو زنده و سربالا موشه میریم اکر دلیشو 2 6 اکر 1600 شی 2000 لونه شید پلان اکر ایشن اکر جون 500 اکر ایشن همینجا اکر ایشن خوب نبوده باشه اکر جون اکر علی جون 1000 او نون اکر ایشن همینجا شیدن اکر امیر جون 1700 شیدن اکر رجبو 700 شیدن اکر مهروج 1000 شیدن بریم دلشی 7 21 1 20 2 22 3 نره 3 4 22 بوده برای جزی کرد رقم 5 20 رقم 6 20 اوش رقم 3 بسته تا دو من درش رقم 4 برد بولی اکودا خونو پیش روی ای جون اوش کربالی بریم 3000 رقم 4 همه سخت شد تو یالاکی شیطانگو یالاکی میزنه میره درشی ای هر کی مورو از تو جدا میکند جان زندگی یک خانه خراب میشود جان سر زلفیت نشد ای سر زلفی دیگره هی سر زلفیت نشد هی سر زلفی دیگره ای او چه هم زلف بابا زلف نیست کدوم زلف بابا بریم شما کدوم ما زنده و سربالا باشه همه در بود بوری همه در پیشروی همه کسا شما که 3000 رقم 4 بدون شیطانگو بدون تا 4 سحرم بجنگی ما با شما هم با موهای بریم در رقم 3000 رقم 4 شما در کدوم همه کسا شیطانگو زنده و سربالا باشه ای بلا 4 5 گل بوده کو خوش مونده شیر اکبر ندیدیم اکر دلشو جون 1800 نشیرنم 1800 او کجانو بخشیش اکر ایشن 500 1000 نشیدن اکر علی جون 900 نشیدن اکر امیر جون 1600 شیدن اکر عجبو 600 شیدن اکر مهروج 900 شیدن سه کرو او ها اکر ایشن سه کرو دیگه رقم 4 21 رقم 5 10 رقم 6 10 رقم 7 20 رقم 1 21 رقم 2 22 رقم 3
22 اکا رقم 2 رقم 3 ورقم مرحمت 300 شیر پلنگو ورق 2 3 ورق رقم 2 رقم 3 شیرین هم میدونید 300 روبلی 7 اکا درو ورق گاب نیست 4 اکا درو ورق گاب نیست 5 اکا درو ورق 6 درو ورق اکای روز رجب 4 اکای مهروز 5 اکای دلشود 6 اکای علیم 7 اکا امیرجان اکا امیرجان یک میگه یک کس میدن 1800 شام برای یکم سوشید فلانگو باید نیختم میریم همه در برد ویو پیشروی شما در کوها مکتب شده 1800 او شوا این زینده و سربالان بسوشید فلانگو 74500 اوکی بدای 74500 اوکی بدای گرد نیست 74500 رقمیان بریم اگه اونسوی بریم میبینی که باره بواره شد کم وقتی هست تو بگیم کم وقتی شد پلنگو کم وقتی هست کم وقتی هست میریم درش شدن حالا که اکاجونه با که باشین رقمی دو نشونه رقمی سه میمون 1800 شارفیم بریم اکای عجب رقمی 4 اکای عجب رقمی 4 شد پلنگو 600 دوری 300 دیگر اونا اکای 5 اکای مهروز 900 دوری 600 دیگر اونا رقم یک اکای جون 900 دوری 600 دیگر اونا رقم یک اکای امیر جون 1600 و 1300 اونا بریم خیلی کس میدن 1800 شرف نداشت 2500 اوکی 25 25 جواب اکای کفونیم 25 نه ساعت فید رقمی 3 11 رقمی 4 10 5 20 6 10 7 22 1 22 2 این نره 3 تا 10 او شواکت ترینکا رقم 2 در رقم 3 بریم برد بوری اکرم میگن 2 5 همین پاز بابا برای دامه اوکی جلدی تا در میکنی برای تو بزن درش او شواکت او شواکت میگن زنده و شپارانگو برد بوری همالا من دالشی 2 در رقم 3 همه کسا شده همه کسا شده زنده و سربارا مشین من دالشی نه من رقم 3 حالا که 1800 دو 1800 3600 میشد در رقم همیتون 3400 شیرنر اکر ایشنون 1000 دوری 900 دیگر ما شیرنر اکر علیمرو اکر علی جون 500 دیگر اکر امیر جون 1200 دیگر اکر رجبو 200 دیگر اکر مهرو 600 دوری 500 دیگر من درشی رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 31 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 2 31 اکا من همه با وراس سالو رقمی 2 رقمی 5 میدونم اکا وراس سالی رقم کو صاحبو رقم میاد بجمونه بریم وراش رقمی 2 رقمی 5
دو پنج بله. اکای علی جون 7. اکای رجبوف 4. اکای امیر جون 1. اکای دلشود 6. اکای ایشن 3 همه دور اکای جون 1 7 6 4 پرشید. اکای ایشن رقم 3. اکای ایشن 3 به خیلی کدوم از او شاشرنا 1800 رفت داشت زنده و سربلند باشین. همه در بود دوری و همه در تشریعی بریم شما در کوی با همه قصد کنید دوست اون باشه تیوی را دست دوست اور بیسه که همه کاره اون توجه میره زنده و شاکردون و همه قصد شما شرنا هر کی ما رو یاد کرد از اون رفته بودن داشت. Hey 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 la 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 hey hey la la hey hey la la تو خود گفت بودی دوستت می‌دارم برای با تو بودن شبی قرارم بیا کنارم بیا کنارم دلچی انا که شیر پلنگو رقم 5 نشون رقم 6 من 31 او شاه 1800 کس داشته به نرخ میشه پلنگو زنده و شمیری رقم هفت اکای علی جون اکای علی 200 دیگر ماشینا رقم 4 اکای رجب جون 100 می پارتوی رقم 1 اکای علی مراد 1200 دیگر دونا رقم 6 اکای دلشود 3400 300 دونا شیرنا اکای ایشن اوکای ایشنی ما 900 600 دیگر دونا ببین 7 1 500 اوکی 7 1 7 1 اکای امیجون جواب اکای شیرنا 36 اوکی شگای اکای امیجون جواب اکای تی جواب اکای تی انا حتی تلفن از خود ببرم جواب اکای تی بکنیم اوکی 7 اوکی شد 7 اوکی شیرنا بریم 7 اوکی بدم گاب نیست خواهیم بریم اگه برد بوری کس میزن اوشا 1800 رفت رقمی 6 20 7 20 1 12 2 11 3 21 خالا برمانه 4 21 5 10 اکو مرحمت برای نهصدروبلی رقمی 3 و رقمی 5 رقمی 3 و 4 برای که برایش 900 روبلی کو اکو برای که رقمی 3 و رقمی 4 که در برای نهصد مرحمت صاحبو رقمو آدمای بیرون ایماده باشم اکا علی رقمی 7 دروارده اکا علی جون رقمی 7 در خود اکا 700 گای پارتوشه پلان 6 2 جوش داده اومده اکا دلشود رقمی 6 رقمی 2 ببین درشی اکا علی جون 700 پارتو اکا دلشود اون خیلی پولش میرسه رقم 1 5 صاحبوش اکا مهروج خود 500 و 1 5 1 5 1 بله اکای مهروجون پاس روش شیدن پاس میکنیم اکای امیر جون رقم 1 پاس روش شیدن پاس میکنیم کارتنا میکشیم میدونیم شیر پلنگو همه پولشان 5400 اکای امیر جون 1 دروار اکای امیر جون رقم 1 دروار یا 4 اکای وای خوری موندی سای اکای مهروج اکای 4 خوری مون شیدن هست نگو خود ایبیرن بودرو یا نه دوشه هوش خدام از پاپش بگو اکای مهروجون نباش اکای مهروج کش گیری تا اکای مهروج رقم 5 گیری تا اکای مهروج فکر کردی با گیری شا میخوایم میپارتیم اکای علی جون 700 میپارتیم اکای مهروجون 400
اکای میوش نباشه پام پیشگی برا خام برا خیلی خرم خوب برا خوب برا میرم اکای مهرجون 400 پارتو اکای علی جون شیپاران 700 پافتن یک بعد کارتر کشیدم دیگه شروع آن اکی رقمی سه نشونه رقم چون برین 5400 آشار شروع دار عدیم رقیتم شما جنو وارن 900 شروع دار من پاپی کارتا میکشم وارن 900 شیر پلنگو اکای علی جون پارتویا و اکای خیلی 400 دیگر اکای مهرجون میگید 50 اکای در 900 رولا اکای علی جون 7 همه گرفت شیرنه ها اکای علی جون آمادگی اکای علی جون خطاب شیرنه اکای مهرجون هوا تمام میپرتیم اکای مهرجون خود میپرتوی برد بریو پیش شوی ده هم اکادونو برای اکادونو برای این شیپارانگو اگر اصولی خوب ایتون شیرنه برای خوب شیرنه 5400 دیگه شیرنه زنده و شیرنه همه در برد بریو پیش شوی شما اکادونو زنده و سرباران و شیرنه همه در برد بریو همه در پیش شوی خواهان و شیرنه زنده و برین اگه اصولی شیپارانگو برین طاقت طاق شد می اکا جان برین رقمی 3 رقمی 4 رفتیم اکا امی جان خوبت گیر شدن چی بلو انا کمی رقمی 7 اکای علی جان ایما اکا علی جان 900 پارد خد 200 هم شمیرسه شیرینه اکای دلی شد 3100 شکا جان برین 3100 minus 1800 1300 دیگر نشیرینه 1300 روبلی دیگر برین درشی رقم یک اکای امی جان خود آشنین شیپاران آشنین اکای 5 اکای مهرجون خود 500 پافتیون 100 روبلی دیگر بمونه شیره در دست ما برین بکپون شیر پلنگو 7 دو کش لگیای 7 دو کش لگیای بو کی رفت 6 3 اکنیم از رو کش لگیای برین بو کی رفت میگه ایش کنارم رقمی چو اکر عجب فهمیجه خطیش کنمی شیرنا رقمی چو خطیش کنمی اکر عجب نرم بکپون شیر پلنگو نه بوشم بکپون شیر پلنگو رقمی چو برین شیر پلنگو اگونسوی برین نه باشه کپون شیر نه یا کپون شما میکپون یا کپون شما میکپونی کپون به یا کپون اکر علی جون اکر مهرجون اکر مهرجون برین اکر عجب همجا اکر چور شیرنا 20 5 20 6
22 7 21 11 2 12 3 10 6 او شوانته اکنیم از رقم سرا автоматик ака амирҷон пафтои ака амирҷон рақами як пафтои шайна мерем яким аз рақами сератин дарши ҳама сашто шайна зинда бош о шоата мегем рақами 6 та ака амирҷон рақами ки шайна пафтои шепаланҷон мен дарш ҳама да бур дури пеш яйтуна хоҳонум ау зараги ош назараги даём бош та он гарми рақами сада яким ҳазор рафт мерем рақами 7 ана ка дилшод 1300 дошти ҷамъи 1300 ҷамъи 3900 мекунем 5200 мета 5000 олака ака эшин 600 дошт ака хитамона 2000 дигар шеринад 2000 акаи алиҷон акаҷони ман 100 дигар шеринад ака раҷабов шерпаланҷон душнека ака раҷаб ҳамҷа рақами 4 ака раҷаб рақами 4 ҳамҷа ака меҳроҷ оошдем мерим ака амирҷон 500 500 400 дигар шумона мерим далши ака амирҷон душнека 400 дигар мона тамом гап нест акаи аминҷон ҳамҷа ака аминҷон ака аминҷон шернар ҳамҷа ака аминҷон шернар ҳамҷа ака аминҷон не амирҷон не аминҷон ака аминҷон дилдоров ҳамҷа ака рақами 4 бутум шернар ака аминҷон дилдоров ака рақами 4 бутум шернар рақами 4 мегир ака 400 дошти 300 дигар мон мерем далши рақами 7 21 рақами 1 шеринад 11 рақами 2 20 3 20 4 10 5 20 6 22 ош рақами 6 рақами ҳамада бур дори акаи меҳроҷон рақами 5 шеринад пафтора каҷон мерем ҳама сафшо шефаҳано зинда сарбаланду хонободше ҳамада бур дори ҳамада пешкавӣ мерем 5000 рақами 6 ҳама саф шонем 6 рақами 7 акаи меҳроҷон ма хол буд чӣ бало акаи меҳроҷ ма хол буд чӣ шеринад ау ака меҳроҷ бихел шерпаланд бикашо мен рақами 6 рақами 7 ака меҳроҷ ҳамҷа шеринад акро ҳама сафшо шерпаланго зиндаву сарбаланд боше обод боше мерем рақами 7 ҳама сафшо акаҷон оша рақами 6 акаи акаи ана 3000 партон мерем акаи дилшод 3000 таме партон 2400 дигар унака мерем ака эшин 1900 дигар ака алиҷон шерпаланд номата одакаҷон ана ака амирҷон шерпаланд номата 300 дигар шеринад ака меҳроҷ бедор биракаҷон ма 400 дигар меонад ака аминҷон 200 дигар меонад бо ман гуфтум ховуд буд чи ака бо ман гуфтум ховуд буд аз шеринад рақами 7 10 1 рақами 1 21 шеринад рақами 2
20 رقم 3 20 چی خواهمه 3 رانو بو سامی رقم 4 10 5 21 6 bu 22 مثلا 2 تا دیگه 22 او شاکا من برای جدید نکن بله دارش شو اخبار من 3000 مکتب پارتی عملا اکا 3000 tabii ki şeyler 3000 tabii ki اکا بله دارش bu شاید رقم یا بوری خمره شد فلانگو همه کسا شاید کنیم و دوست آن باشه که گیره دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست بله شد فلانگو بگیم همه کاری جون شده است تو فقط سخن که کجا سخن که شده بریم شاید اکا تا دوست آن باشه که گیره دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست همه تا بوری شده زنده و سربلند باشه شاید پلنگو انا اکا دیگه شاجا مختار شاید نمیمونم 2400 داشت 2800 روبل دیگر یعنی دلشید اکا ایشن 1900 داشت 1800 یا شاید انا ها اکا لیجون اکتا میشوه اکا امیر جون شاید پلنگ 200 دیگر شاید اکا مهروجدین شاید پلنگ 300 شاید اکا انا امیر جون 100 شاید من دارستیم خود میرکم ببینم یا نیست بریم اکا رقم یا اکای علیمو یک 21 رقم دو 22 اکا را جاوجون خشون اکا خشون سودی خو اکا رقم دو دکجو اکا جون دا بعد دیواره که نیستی رقم 3 11 رقم 4 21 خود خیست اکا جون 5 10 6 20 یک او شاید رقم یک بریم آخه اکا را نوشگی چواکم 235 ای بابا به اگر اکا جاوجون تو دارید حسنت صدر دیگه او اکا ارده و وقت دوما حیرون دا اینا سی خود رفت نام برومدم یکی من دایتو پلو کنم او نمی نیستی او ما دانال دم وقت رو پلیتر دواره خفایت اون قکیش کلمی شیر نه جوان و اکا جون ما روز دستی اکا خوب بودون اکا جاوجون تا همین خفایت هم شیر نه تو یا برو خونه اوز ما اکا جون تو پل پارتر جون نه پارتر شیر نه من دالش دواکا و سخوات را خفایت هم شیر پلان جون او اکا علیو ما تر شیر نه ای بانم یا الله باشه اکا علیو داری تا حیرون اکا جاوجون تا حیرون دا من تو دامی بارا که جون کنون دل در فرده خطی آدم بارم تو شهر جوان دادی بعد دیوارم اکا علیو اوتون دا همینجا جوان داد خلیت تو کار نباشه آواج بریم انا اکا دیشو 2600 اکا ایشن 1700 میشه بریم دارشی اکا علیو سال دیگر دونا اکا مهروج دسال اکا علیو اکا امیجون او اکا امیجون سال رو دیگر بریم دارشی او من میتونم وقت تبارم خوب بودی رقم ده 20 رقم هم دیونه خیلی رقم میشه رقم دختر 22 رقم میجوان تو ساعت قدم میخواد تمام متر ایده شده رقم 4 32 اتو 33 رقم 5 20 اتو 700 یا رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 او شاکر رقم شو من دارش رقم 1 تو 700 یا رقم انا امیجون من دارش 1 14 رقم 5 برد وری همه دا اوش شوا کنی اوش شوا گفتم من خوب کنم گفتم یا خوب اینی میا همه دا برد وری نامروش همه تو دا که عجب بود اکر عجب بود نامروش همه تو موش این نامروش همه تو موش
بابا ایزونا کشم مهدک زندو بودگو ها بگو بو رقم 4 او شاکر رقم 5 رفتیم هماندن بوری شوخال نمر شده بخدا داو اصلا کوریت چرا خطیش گام بدن اون نمرون پیشنم خدیفه دیگه دافی را اکل لیشو 2400 اکل ایشن 1600 اکل علی جون او اکل امی جون 70600 شیرنر اکل مهرو جون 100 شیرنر اکل ابی جون او بوده 500 میلیون خطر زد من دارشی 5 20 رقم 6 بسیار او برای چهشه خنسم 7 20 اینا دیدی یک اینا 22 رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 او که بود رقم 1 و 22 او شما رقم 2 بریم برو پیش روی خشار اکو هم اکتافتر شپرنگو کو یا لایکن میون شابش کن یا لایکیا یا لایکن میون شابش کن 14 صده 13 لایکن کو گیره 15 16 تا چه شده نه بریم اکر یا میجون او شاکه می دارشید کاملا خیلی شد نبوشش اکل کاملا که میجون مونو به جنبان به لرزان مشکلی شده او زنده و شده گلت رزا پس همون نوتنا خوش میگوش بلدن یاد نیست اکر میان اکی یاد زده اکر میدوه اکر او میرسه رقمو خورمشن می جنگیم جونا بگی دیگه او چند رو می جونا بگیری که گو شیرتر بواک نکی اکر دیلیشو 2400 اکر ایشن 1500 اکر علی جون شیرپاران جون ایما که باشن او اکر امیل جون 600 1100 شیردن اکر مهراجیدین شیرپاران انا او اکر امیل جون 400 شیردن بریم رقم 2 12 اکر رجاوجه چیز با سیل شوید 10 تمامش میفورد رقم 3 21 چی با درون رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 11 رقم 1 10 آن که 21 شپاراگو برام داره مرحمت 300 روبلی میریم اکو برادر رفتیم شون اکو همه کسا ای نار تو مینیم میریم منش 2 رقم 3 و رقم 5 300 مرحمت اکر علی اکر دیلیشو 2 6 بریم اکر دیلیشو 2 6 اکر جو راکت هم بکن شیرن اکر جون به رقم 1 7 1 4 سوی بوش نگیره اکر عجب گام نیست به اکر امیر جون اکر امین جون اکر امین جون 4 شده رو وردای اکر امیر جون رقم 1 سوی بوش اکر جون کجوشی اکر جون مگی اکر جون پاس شیرن یا اکر سوی بوش آمد اکر علی جون اکر امیر جون رقم 1 میره اکر زد چی اوش تماشا شدن 3800 روبل 3800 رو اوش شما شده و بریم اما کسی نشون از چون میره شکارانگو شاده هم اکساس کنید زنده بوده شکارانگو هم آدم بود بوری و هم آدم پشنوی بود بوری و پشنوی کنه خواهون بریم او شا 1800 میریم ای زنده بوده کدومی من برای نگونسی شده برای این خوب اکو شکارانگو یا لایکی بزن تبرد خیال دموی بری از مجال که نمومدگیان اکو یا لایکی بدم لایک 13 تاکو 15 شما خورش رفتم گاب نیست خورش رفتم گاب نیست بگیر تو اوج دانتم هول به وقتی بعد داری خدا اکو یا تشنه وقتی تاکتم من اگه شیر پالانگو که باشه رقم سه نشان تا رقم 4 بریم من اگه رقم 2 6 اکر دیلیشو 1600 اونکا رقم 1 اکر علی جون او اوش شیرنر رقم 4 اکر امین جون 100 رو بریگاد اونا
رقم اکا امیرجون 1100 داشتیم نه 800 روبل دیگه دونم همه دا بول دوری همه دا پشاری کس بده آشاشه پلنگو 1800 روبل بری 6500 اوکی بدای اکا ایشن 6500 اوکی اکا ایشن اکا خوب روشی اکا ایشن 6500 اوکی اکا امیرجون خطر میخواست برو شینا ببین اکا امیرجون خطر میخواست برو شینا نباشه میکفون شینا همه دا بول دوری همه دا پشاری کس بده آشوشوا 1800 بود رفت اخمی چور اخمی چور 10 5 21 6 21 7 20 1 21 2 11 3 10 اکاجونو مرحمت برای 600 روبلی بدونی برای 600 شریدن برای 600 روبلی اکوی برادر مرحمت برای 5 6 1 بریم 600 کیم جنگا کیم جنگا اکای دیل شد رقم 2 اکای علی جون رقم 7 اکای ایشن همینجا اکای ایشن ادامه بیر ای میدون مرحمت اگر میخواست بوزینگر باشن اکای ایشن نگه گرم نیستید اکای دیشون اگر نگیرم چور سوی بوش رقمی 4 3 اکای ایشن جوامت شیدن اومد اومد نباشه سید اکای دیشون بهتر بریم اکای دیشون 2 3 چورا هیچ کدام 600 روبل نمیگه شیدن چورا دا 600 روبل هیچ کدام نمیگه شیدن او پرینس جان دختر جان سلام علیکم خوش آمدید کاکتی رقم 4 دواره 600 خوریم و شیدن گیر چور اکا همینجا گفتن چورا گیر بریم شگیری خدا خیلی دختر جان رقم 5 4 6 کس بده 1800 شا برین شد پلنگو اگه گفتیم برین این در 3600 شما پرینسیس چکر دختر جان بریم همه دا بود بوری شد پلنگو بود بوری و کش دوید شما همه کسا پنج شده و 6 نکن میشه پرینسیس صبر کن میشه مفروض یه رقم خولی میشانه که اکا دا اوش کرده باز خولی میشه پرینسیس شگر دختر جان شگر دوستین صبر کن خولی میشه رقمو خولی شما جنگیم خواه نیستی دای سوال بگوز وقت دست بریم یعنی میرم اکاجانو 3600 آشان خزه بزنم برین اگه متون شده نه حالا که 5 شما دو رقم 6 رفتیم دختر بگو که اکای رومه دیگه تو نیستی ختم بوزی نمیکنه میگم میگه پرینسی همینجا میگم نه خیلی ما رفت میگه دیگه بوزی نکنه سی باشد کام بودو رو کنم اکای دیشو 2 3 1600 دوشی شیرپرم 400 اونا رقم یا اکای علی جان اوش نیم رقمی 4 گیریم اکای امیر جان 600 داری 200 دیگه اونا که بریم خوب نیست خوب نیست تا بریم خیلی شروع در کدوم در 3600 اوشا بریم رقمی 6 رقمی 6
22 7 22 1 20 2 10 3 10 10 11 اکادون و ورش شیپارانگو ورش شیرون ورم بدونیم 1800 ای اکا اکیموجون شیپارانجو بودرما دا ویفیرو شهینا دا بوزیم بودرو شیپاران بریم اکا و ورش 1800 روبلی بریم ورش رقمی 6 رقمی 7 کو 1800 هم خصاصا شیرنا دا 1800 هم خصاصا شیپارانگو دا 1800 هم خصاصا ورم بدرویا soybu rakamı pas uşa pas mekan şerina pas uşa pas mekanı verin pas uşa pas mekan şerina ana akai mehrojon akai amirjon xtonin akai tamam vara şakaya jabujon vara şakaya bir akai acaba badi vara kholi rakam afkın taksim işkin gab bacholar taksim mekanın akai mehroj akai amirjon javob taksim şokunu brava şerina akai mehroj akai amirjon javob şerina ها اکا مهروج چی میگه اکا جون اوکا مهروج گاب بی خود از موند اوکا مهروج جواب تشیدن ها یک چارگی چه اکا مهروج تقسیم شو کنی یک چارگی نفهمی شیدن گب تا ما تقسیم شو کنیم بدون اکا میجون بوزی اکا میجون پس یا بدون اکا تقسیم شو کنیم 4 روز بودی پس ادام دارم بریم 4 روز بودی پس ادام دارم انا اکای مهروج جواب نداد اکای علی جون باید تو تقسیم کنیم روزی شیدن اکای علی جون تقسیم کنیم روزی شید پرام شاه شاه هفته او من دلش شگنی همین سوی 5 جواب نداد سن اکای سوی 5 جواب داد 5 دیگه ما باشه تقسیم کنیم من خوشا هم اکتا خوشا نیست همین دلش شگنی حالا اگر این خموشه اکای 5 مخولی ولا شیرنا اکای عجب همجایی همه دبیر بوری و همه کشکاری همه اکساف شده پرینسیت دخترجم جایی نشید خولی شده اکر اجاوری و خولی شده میری صبر که ای خیلی صبر شده پانجو همین کارتر کشم تو اکر جان دخلته شرط دست و اکر میها پرینسیت خوی دخترجم خواه رفت دخترجم میری درش همه اکساف شده تو دنایش دکی میری درش بوزه سر میکشه دار اکر علی جو پافتوری شده اکر علی رقمی هفت اکا علی 1800 تو 1700 کارتا دا بوزه شیرپالان به دالشی اکای دلیشود رقمی 6 رقمی 2 اکای دلیشود در رقم صدقا خد دوری اکاجر ما که باشی 400 روبل میمونتا 2000 میشه 2000 نمونه کارتا دا بوزی در رقم دوری میریم اکای مهروج رقمی 5 اکای مهروج نیست اکا جون اکای امین جون اکا الامرود اکا الامرود رقمی 7 اکا الامرود 200 100 روبل دیگه ماشینا правильно اکا امیر то есть رقم 1 то есть رقم 1 حالا که میریم اکا ایشن رقمی 3 با چند اکا ایشن 1500 400 خود چند نموشه پاس میکنه که بریم اکا رجب رقمی 5 بتون شده هاب شو که اکا رجب 5 بتون بچه ایفیلا پیش شده اکا رجب 5 بتون اکا امینجا خود اومش رقمی 4 اکا رجب رقمی 5 بتون ایفیلا پیش کن
بچه هم این هم میجوانه دیگه دیفلوش داره خفشه سا فیه پشکن اکا بچه پرنسس همه جای دختر جون اکا عجب و افیره پشک رقم 5 بتون شیدن او اکا عجب و رقم 5 اخد 300 پاوند 200 دیگر اونا اکا همینجا رقم 4 با میشه میان درسی 7 10 1 10 ay بی 2 12 3 20 4 22 5 با 22 6 10 میرم اکو براش رقم 4 رقم 5 برام بدرویم میرم برام داشته پلنگو برا پرنسا برا داشت براش پلنگو رقم 4 رقم 5 برا کرد میرم اکد لیشو رقم 2 رقم 6 اکا همیجون 4 دا بازی پرنسا بازی داشته نه او دا برا خور بود اکا جون میریم اکا علی رقم 7 یا کسی توی باشه پلنگو اکا همیجون باید دا بازی پرنسا خوری نیست اکا جو وقتا گفتم دو میریم اکای حکیم جو سوزی خوب اکا جون سلامتی سوزی سینمانات اکا حکیم جو 800 رو در شیر پلنگ دا دست ما دور اکا جونی ما ما تا ای فیلم خوب بود رقم داریم شگیم بریم اکا دیشون سهم گیرید اکا دیشون 2 6 3 اکا امیجون رقم اکا دورم بگیر اکا جون بریم اکا امیجون رقم 100 رو دیگه هست بله اکا امیجون 100 رو دیگه داری شیده رقم یک هم تو خواهی خیلی میکنم 200 رو 300 دیگه داری دورم بدون اکا امیجون ما اکا او نگفتم شیده نه بریم رقم یک خوری مون شیر پلنگو یک اکی میگه ادامه بین ای مردم هستم که شیر پلنگو بریم کس میدن او شیر پلنگ رقم یک شیر نه در کمه گیریم اکا جانو رقم یک هم میگیریم وای وی رقم یک خوری اون دوباره 300 شیر نه یعنی اکا رقم چندش کندو چون نشون پنج بریم اکو یک دوباره 300 خوری هیچ شرط نگیره یا اکا سه رقم دوباره نیوی گناش لیسن اکو میدونیم شیر پلنگو میدونیم میگیره رقم میگه شیر او کجا رقم میگه اکا حکیم رقم یک دوبرو پژال و براد موی اکا حکیم جو خود اکا یک اکا حکیم دوباره 300 روبلا خودی تو اکا جو سلامتی سوسی اکا حکیم جو با خود برکو شیردن امروز آشا قدم ازش شیردن رفتیم 4 نشان اکا پایمن برد بوری هوا رفته درسی آشا 1800 بشیردن برین و خگوس میشه پلنگو باید که برین اون میگه رقم 2 6 3 اکای دیشود 1100 دیگر نشریدن رقم یک اکای علی جون 1400 نشریدن اکای حکیم جون 800 دوندگی به سال هفته او هی اکای حکیم جون 500 دیگر دونه همه شریدن همه دا برد بوری همه دا پیشرفت هیچ که قطعیش کنه اکای اکای سه رقم دو خوش قطعیش کنه میره همه کفن شریدن کدم از او شما 1500 1800 رو بود همه دا برد بوری همه دا پیشرفت رفتیم رقم 5 21 رقم 6 20 7 11 رقم 1 12 رقم 2 11 3 20 4 10 رقم 5 او شواکه رقم 6 رقم 1 رقم 3 رقم 10 او شواکه را بگیم این دلشی زنده و سربلند باشه اکو رقمی باشه مرحمت میدونیم رقمو خودش دیتا رقم بگیم
رقم 4 مخوری شیشه دارد ترکی. اوهو اکا حکیمجون افینا پیش شیشه دیدن. بریم. اکا حکیمجون یک روز خوشا گمونیتونه در شد. همه دا بود بوری و همه دا پشتایی گمونیت. او شاکر بگه خیلی پانجا. بریم درش بود بوری اکوی ما. پانز دا خیلی شاش. بریم درشی. اکایلی اکو افینا پیش کشه. اکای رجب همجا کجون. رقمی هفت اکای علی جون 1300 گرم شده. اکای دلشون اکای امیجون خودی شا گرم اکای دلشون شده 900 دیگر. اکای علی جون اکای امیجون آقای دیگر. رقمی سه سوی بشه سر. اکای حکیم دبوزی فرانسوی سیام میگیره کجون. اکای ایشن 1400 دلار کجون من سلط یک طرفه دمونی اخشو. اکای رجب همجا اکای رجب بود. من دلشی. اکای حکیم رقمی سیاه بتون شیدن. اول اکجون دودامو ببینم تا اکد دیشولو که خطبه خوش شما شیرنا. آدمو ببینم رقمگیر هیچ کنیسا که یا اکا کسی رقم نگیرم. اکا رجب همجا اکجون. او اگه خطبه بتونیم نه باشه خط نخیم مجبوری بتونیش. برای نه بازی پراسو برای بوچ شیدن. برای رقم 15. اکا رجب همجا شیدن. خب بچه جواب اکا. اکا حکیم شید پایان رقم بتون اکجون. رقم 5 سه مخوری. بله اکا میجون خود تایمر اولمون اکجون. صدر دوشه اولمشی. اکو رقمگی باشه مرحبا رقم 35 خوره. اکا امیجون 206 خود همه برای 206 و دیواره یا خود دورو وارش بتونیا. او داوره نداره وارد مخه کمی وارد بود شده کمی جون. او وارد بود شده کمی 15 و که بعد دیواره یا خود همه برای 106 او میشه پراوی نکه جون. بو رقم دیگه 5 مفهوم خودش میرین. خب بچه را که عجب همینجا هست نیز با خدام یک و بوجدا. من خود نکردم آه بچه همین اکیز. یا هم تشکیلان بچه ها فرمون خصوصی را خونیستان. اکن عجب سوزی خواه که؟ الو ای بچه خود بود چه که؟ بود رو بازی که کدوم رقم شو رقم؟ چند رقم جا؟ 5؟ تمام اگر 5 رقمش بود رقم چه خیلی تمام دست 5 رو دیگه وارد زدیم دو رقم بود رو بازی که خی. ای فیتا پیش اکر جابلو ای فیتا پیش شد نه؟ نه کم اکر میلیون تو اکر جابی که باشه 1900
رقم 3 رقم 4 خوره شیرپلنگو رقم 4 مدوزی پرسوی خوره کی میگیره که جانو اکای دیلیشو جون 3 مت رقم متا انا 800 دیگه اکای امیجون همین تو بگو شاکا چجوش نمیکنه یک منوت اکای خوب بوده اکای امیجون давараи 600 була рақами 4 вардӣ правила камиҷон правила 800 дошти 200 мондагӣ буд 4 вардӣ вараи 600 вараи ана 600 була 3 тақсим кардем 200 дошти баъд дива як худ дига бурдем на рақами бо вараши давара надорвардум 100 дошти давара надорвардум рақами 5 вараи зав правила 100 мондагӣ буд ини ход ҳама оо шака правила камиҷон берем ако ҳама да буд бори рақами 600 рақами 7 рафтем рақами 7 11 рақами 7 10 рақами 1 20 ако рақамги марҳамат 2 12 3 нафаҳмид 22 4 30 5 20 4 оша рақами 5 ака раҷаб хил 1905 рақам дагим карта зара камарада мерим 4 мохула шепаранго рақамги марҳамат ако ака амирҷон рақами 1 пафтои шена ака амирҷон рақами 1 пафтои ака ҳам ака раҷаб хил ҳозир ако медон рақамо холӣ мудасан шеро нар укоҷоно медон рақамо холиян 4 хола ака амирҷон пафто боша ракета мекашед нар мерем далаши ҳама да бур дорию пеш равӣ ҳама ака амирҷон пафто мерем рақами 4 хола марҳамат ҷаноб زنده و سربلند باشه ها در برد بوری رفتیم ها در برد بوری و همه کسر شاید زنده باشه که من هر کی ما رو یاد کرد از عمرش به اخدا بود من درشیم زنده و سربلند باشه رقم هم اکه علی جان 1200 شرینر اکه دلشو جان 800 و 500 شرینر بریم اکه امیر جان اکه تا اکه رجب 800 یا 1000 تای پرتون بریم درش همه کسر شاید که جان زنده و سربلند باشه ака амирҷонҷон акита даркан садқа ҳам як лайк чӣ гуноҳ дошт ки шарми ту наёмад бигем ку ҳама сахшибака партон ки бо қарздор монамона зинда бош шерина ака амирҷон 500 рақами 4 хола иш канамея шепаланго 400 дига додамем далши 5 10 рақами 6 10 рақами 7 20 1 22 рақами 2 13 рақами 3 21 рақами 4 22 рақами 2 оша таҷон ба 3 10 мера рақами 3 ака алиҷон шер нар ҳамиҷа таҷон ако рақамги боша марҳамат акаҷон медонем рақам мегирем шерпаланго мерем ҳама қисақшон шерпаланго дӯст он боша ки гира дасти дӯст як арӯз бар худ гирад дигаре бар дӯст рақами 2 рақами 3 ако рақамги марҳамат рақами 4 мо холи яй ака алиҷон рақами 7 ҳамиҷа шена ака алиҷон рақами 7 ҳамиҷа акаҷон якам хубраям ки ин ҳам макоя хоб буд ку бо тухтам хобуда чака рақами 2 рақами 3 бурд бори амада зинда бошака зинда бошака мерем рақами ҳам ака алиҷон 1100 акаи дилшод 800 ака картода будӣ акаи али амирҷон рақами 1 300 шена
اکه رجب و شیپان 700 نشینه این درش 3 11 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 12 رقم 1 21 رقم 2 20 اکو بارم بودیم مرحمت 300 رقم 4 رقم 1 برکه 4 نشون رقم 5 مرحمت 300 رو بولی بریم اکو بارک رقم 4 رقم 1 اکو بارادرون کس هست 2 3 6 7 5 بریم اکه دیشو 2 3 6 اکه رجب رقمی 5 اکه علی جان رقمی 7 او شاکت مدن شیپالانگو 1300 روبلی اف دیگه 1800 رقم 5 الحمدلله میره شدیدن همه دا دور دوری و همه دا پیشنهایی اوی اکای مهروجینی بچه تو کجاش وقت کارته ترا خیلی داشتی پاس کردی مکا خوب بود شاکه جون میره مقصد پاس کردوش اینا میره دلشی بولشی اکای مهروجینی به رقم خواهی رقم تو بزرگی شیطان بزرگی موشن این بچه ها چند خود یه نیم ساعت گذاشته اکای مهروجینی میره رقم 5000 رقمی 6 لطور 5 رقم 6 بریم به جانانه بهار شده است پاپ پریوید پاپ رفتم اکای مهروجان پی 5 یکی سوی بگیری شیرنا اکای مهروجان صبر بکن شیرپان جون اکای دیشو ساعت پارتو اکای رقم میراجع و شیرپان 400 رقم 5 اکای علی جون 800 دیگه اونا اکای مهروج مردک بود خود بود روشی میریم کس میده او شاشرنا 1800 بود میریم دارش رقم 6 11 7 21 یه رقم دنجود باکا 22 رقم 2 20 بعد دنجود رقم مهرو جون رقم 3 20 رقم 4 20 5 20 رقم 1 اوش چاکه رقم 2 بریم با اکای مهرو شیر نداشته بودی اکای مهرو رقم 4 خوله میگی شیر نه اکای دیشو جون پافره که جون بریم اکای مهرو 4 خوله بودی رقم میریم هم اکسان کنم یعنی بله 4 اکای رقم ما اکای دیشو جون پافره رقم بوده میریم همه دا بود بوری و همه دا پیشه های شیر نه شان رقم جون ما اکای رقمگی مرحمه با خود رقم خوره بشن یا اکای رقم 2 انا اکای رقمی 7 شیر پانجو 700 دیگه اکای علی جون اکای دیشو جون پافره شیر نه رقم 1 اکای جون ما میمونه تا 2000 ریال کارتا دا وجود 300 داشتی اکای رجب و 300 رو دیگه رقم 5 اکای مهروج رقم 4 اکای جون خطا میمونه شیر نه باشی 400 رو دیگه 500 پافتی اکای مهروج یعنی در رقم که بوزی کردن شیر پالانگو یا که در رقم که بوزه میکنه یا رقم واقعا بگیر وقتون تیم یا کسی رقم داره یا که در رقم بوزه میکنه شیر نه اومد اکای دیشو جون کد رقم میکنم اکای دیشو 2 6 اکای امیجون 3 میگیری اکای امیجون اکای امیجون 3 رو بتون شیر نه 3 اکای امیجون 3 شیر نه 1900 اونا اکای دیشو جون اکای دیشو شیر پالان 800 نه 100 مینوس بدی 1000 پاف 900 700 دیگه اونا بریم 3 اکای مهروج دو دیگه رفت شیر نه 2 10 3
11 4 21 5 10 6 22 سه اختر کمی جون کمی ها 22 کمی 10 آقا اکر کجون ما وارا بدیم مرحمت 300 روبی به شروع وارا بدیم 300 روبی را کجون ما هم اکر شما دین این در تو میبینید بریم وراش کمی 6 کمی 7 او اکر دلیشو 2 او کراجب 5 نه وارا بدیم شه پلنگو 5 2 درو را کجون ما اکر میجون یک 3 درو اکر مهرو چورا میگیره که اکر میجون اکر میگیره کمی 3 اکر مهروج چورا دوباره میگیره کجون اکر مهرو چور اکر مهرو دوازی پراسور اکر چور اختر شدن موضوع کن شاید اینطور اکر هفت میریم کاس مثل او شاید شدن 1800 رو بود همه در برد بوری همه در پیش روی خواهانو شدن بریم در شید بریم اکر جانب یک گونسوی بریم کلی کور برو لب گلی جب گلی لب گلی نوار کاس ازا اوش شود کوئی ما حالا که شدن که باشه اکر میافت رفتیم اکر دلیشو جور اکر میده اکر 400 دیگر دونا شینا رقم 5 اکر عجب او میشین رقم یک کسی اکر 1900 و 1300 دونا شینا رقم 4 اکر مهروج 100 رو میگم شید پلا اکو کاس میده 1800 او شوا رقمی 7 20 1 22 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 20 یو بارم شاید 3 تو درجه میبوره بابا رقمی 5 22 6 21 اکر جون وارا صدر مرحمت سویبو رقمو وارا رقمی 6 رقمی ای یک 5 یک 5 وارا 900 وارا رقمی 1 رقمی 5 میدونی شروع یک نشون رقم رفتیم کاس میده او شاپرشان 5400 ویگی شروع کوی وارادرو کیا شیر پلانگو وارادرو هستن نباشه خیلی باید نشون کشیم اکر امی جونجون خیلی 1300 شیدن 1300 اکر مهرو 4 اکر دلشود 6 اکر امی جون خیلی 1300 شیدن دو رقم دوباره درو ورده 1900 دو رقم تمیز کردن شیر پلانگو 1309 بریم اکو وارا میدور اکی علی جون نمیدور اکی جون اکر علی جون 7 سنه دو شیدن میریم اکر جون رو در رقم دیگه میریم شیر پلانگو و دوباره بریم مایدون وارا درو باشم مرحمت وارا میدور 900 شیدن اکر علی جون رقمی 7 اکر علی جون رقمی 7 میریم رقمی 2 3 2 را پاپ کی میگه شیر پلانگو 2 را پاپ کی میگه خطا کی علی جون خطا کی دل شد
Dura pap kime gerek ediyor? Boşa merhamet odamı verin aymaydan. Du se davaya sadrullah kholiye. Medul mako bozum mekin şerpalango. Du se. Na boşa mekin şer. Akam mehroş khil şerpalan. Saduri 800 partoy. Akay du se pap begin. Du se ki pap begaşırına. Akay dilşojon khil برای رقم 500 دیگه پارتو برای رقم 400 دوری. Akay alijon khil 200 دیگه. بریم اکو دو سه هیچ کپاب نمیگه دوباره 900 پارتو دو سه بگی. نه باشه اکای دیشو خود نمیگیره اگه رقم دیگه شنا گیر میخوای. یک نشون ایده رفت میشه نه. میکشم پارتو دیپیجوال براد نو. بریم اکادونو دو سه دوباره 900 خوله اکو رقمگی دو سه خولی یای. دوباره 900 درا هیچ کپاب نمیگه خطا کن. درا پاپ هیچ کپاب نمیگه شده. Akad dilşo döneme gir akama girip bu kaşemeli şeyler. Akad dilşo döneme gir şey falan. Benim akadonu du sen hiç kanal PUBG hiç kanal PUBG. Çık akad dilşo hamaşa bir şeyler. Akad dilşo du sen hamaşa bir girin. Akad cevap te خدمت میگیریم. تمام akad خدمت میگیری. 400 دور 2300 گرم پارتمن دالشی. Akad dilşo 2300 دور پارتشر برین دالش اوش akad من akad riskar se rakam orada. رقمی چور اکی انا مهرجون اکی ماست 900 پاوزی 100 دوری 100 میسه شی فلان جون رقمی شش اکی دیشو 6 2 3 400 دوری 2300 رکتا کجون رقمی هفت شی فلان 200 دیگه کرکتا بریم به پارتوی میکنیم هم آدم برد ولی او پیشروی تو نخواهانو شیره نه او میگیم او اکی دیشو پارتویان دادوستا 5400 او شما کسی میده اکی دیشو دا پولش اومد اکی دیلیشو دونا پولش اومد آشا کده بدن 5400 رو شده هم دا برد بوری بود پیشرویش من خونم برین اگه اونسی شده برین شده اکی دیلیشو پول مگه اکی سه رقم برین ختم کن زپاس برو شده یا رقم تا ختم بی ختم ختم اکی علی جون پولی خیلی مگه شده پول اکی اومده از سریت میمونه اکی دیلیشو خمو او شده اکی امیجو خود 1300 رو شده 1300 رو شده پارم اکی مهرجون خود 100 رو اکی علی خود اوی بریم اکی دیل شد برو شینا بکن کنیمش اکدون 6 5 اسمی اوکی اکی دیل شد اکی دیل شد 6 5 اسمی اوکی کفو مکامی زد اوشا گاب میدیم که اوشا میریم رقمی دو همه دا برد بوری همه دا پیشروی 6 5 اوکی بودن 6 5 اوکی بودن میریم رقمی دو یه میبسین خب یک 5 برا کردم یک 5 برا کرد ایدی میریم راویدم یک نشونی الان 23
21 11 20 21 20 20 او رقم 2 3 رقم دوباره او شاکه من درشی 5400 خیستا قگیلی او شاکه من بودی فرانسه دوام میکنم هم در بود بودی و هم اکر اجا و پاسپور شدم رقم 5 شپاران پاسپور کردم من 2 دلار رقم 3 هم اکر سخت شاکه دونو دوست اون باشد بگیر دستی دوست یک عروض آسد بیاد دیگری بردوست من در هم در بود بودی پیشایی هم اکر اجا و جو رکتا میکنم اسم رکتا هم اکر دیشورم قول رکتا میکنم 2 دلار رقم 3 هم اکر سخت شاکه دونو او میگم میریم شما نکن هم کسا شما شیرپالنگو شیروی نر اکای رقمی هم شیرپالنگ همیتا او اکالی جون اکای لیشو سرسم تروی کنم 2100 دیگر ما شینا 5400 بود ادر رقم داریم 2200 بخشیش 2200 اکای علی جون اکای علی مرود نه اکای نوش اکای علی جون اکای علی جون رقم که 3100 روبل دیگر ما 1300 شینا اکای مهروج او اکای جون اکای nar to'minmay anamitayosh xatimen dalish oxiron dast shkaka jon akasi azu tarika akay anaraja u 500 pavshti 300 pavshti 200 digar muna berim raqami 3 10 4 4 11 5 5 10 6 6 12 7 7 10 یک 11 رقم 2 21 رقم 2 با 21 او شاکر رقم 3 اکای مروج اکای علی جان پافته توی کم دست میمونه چور فویزی دیگه دارد دارم تا اکای امیرجان خالی کنی شهران تو فقط سخن کن 2 زد میمونه رقم 3 بوری کن خوانو شهران همه دا بوری خوانو برین درشید برین درشید بینده باشین شیرپالنگو اکای مروجون شیرپالنگ خدو نگهبون اکای هزار آمد که اومد بوزی اکای مروج کود واسه سال پریوید بنای شیران بنای پریوید یا مهروج برین درشید اکای رقم 4 خالی شد اکای امیرجان پافتوی شیران اکای امیرجان در رقم 1 3 4 خالی شد ما رفتم خوالینگ اکای امیرجان خوالینگ کنی رفتی در واسط پریوید بنای اکای 4 رقم خاله 3 رقم خاله اکای علی جان شیرپالنگ جان اکای رقم 1 3 واسه خالی شدن اکای رقم گیر هستن مرحمت 3 رقم خاله شدن 1 2 3 4 خاله شیرپالنگو ادین دو اکای امیرجان در واسط برسیم امیرجان پول تپارتون 1100 برای پول تپارتون شیران خوب اکای خدا نگهبان خوابای تو شیرپالنگ مهروجوکو خوالین شده تا بنویس بریم کی زد دو دادن اکای دلشود اکای مهروجی تو را کپات سوخت دیگه فقط سیل کپارتوی بو نگی زبلا کراتون که خنده چه بشین او میگه اکای خوابای خوالین بینی بود در خواب جونان با 18 پیس بدرویا
اکا اکمدون رقم خوره اکا دل شد خطا 2800 میمونه مینوس نکردم 2800 اکا رجا خود 200 دوری بود تمام میدونیم شیر پلنگو رقم میگه رقم خوری یان 1 2 3 7 هم افی خوری هست زنده و شکر میرا جون زنده و شی خدای نگهبان اکا در پناه الله باشی سه رقم خوره در پناه الله و شکر جان خوبای خوش شیدن زنده و شی خیلی تمام میخواه سهر ایفیه با دهینیمو ده اصلا میتون سیلکت پاردون جنگیدن باشیم جنگیدن باشیم با بگم بدروی میره اکا جون سه رقم خوره شیدن سه رقم خوره دو اکا جون سه رقم 1 3 4 1 3 4 خوره شیدن گرم شد خودم میدونه یاد برایش میکنم و میگم که سلام میگم خیلی اکای مهرجی من میریم اکا جونو تا اکا علی با بشو اکا جون من خدا نگم اکا علی جون با پنه علا باشی ایس ابیزات کنه شیپانگو سهر سلیکتو میپارتم میدونیم می جنگش نه تا اکا علی جون میپارتم تپل تشینا اکا امیر جون توی اکا جون در واتساپ نمبر اسکرین کرد یا اکا امیر جون دارم بوزی کرده بود کو اکا امیر جون نمبر توی کوفی اکو چهار رقم خورش اکا علی جون با خوش شو اکا جون من زنده و شکر هزار رحمت کنه بازی کرده که میریم درش خواهد خلوه که نباشم وقت کم بکن شروع میریم عدیم خوکنی اکای خوب خوش تمام اکای جواب جون 200 دوری بیم پول تا پارتمون شیرنا یعنی اکای رقم یک سه پاس میکنم بازی میکردیم چون هم خوریش میان خوریش نه اکای جواب پول تا پارتمون که خوب خوش اکای جواب جون در پنه الله خوش اکای در خود شیردن باید بینی میجگانه بینی با اون سینوی شیلتش در خود دوره قبل زکای جوابجون یه روز ایفی دیر ساردم تا ساعتای 7 کم روز جمعه گفتم شما یا ذکر کنین یا خدا یاد بکنین بو در یه میلیون رفتیم کانال اسمیل کرده تونا قطعی میجگانه چسبونه خدا نگهبان کجا شهر اینا میدونیم پگاه سیلیکان پارتون شهر یک لایک چی گناه داشت که شد فیل خرم میگوی فیلا میخیلی چی میخیلی های او خب اکا خدا اکای دیل سوجون پولی ختم روی کنه شهر اکای دیل سوجون پولی ختم روی کردن های همه کسی در پناه الله خدا نگهبان باشه شیپالنگو زنده و سربلند باشه همه در بول دوری همه در پیشایی در پناه الله باشه شهر نه ای زنده باشه ای نر کنین او میگه میریم اکای دیل سوجون شهر خوبای خوش اکای جبجان خوبای خوش شیپالنگو همه خوبای خوش سهر می جوی می جنگ اکای دیل سوجون سیلتان پاکن بود رو خدا نگهبان تو